یه دیگه شد پات احمق یاد. چی؟ یک. اینه نکدن یا؟ این نبود خی. تیرمون در پیو. وقتی اونجا ایکس میگین کو. او سخنه میشید و ایکس میخوادی باید نیخی میبرمانی نه. پدرش نه الان. نه خلاص. من بالوش تمزم نکنم. می‌دونم اکاجونوی ما یک هزار نکته میشه در خیلی هم ایلهام رقمی یک که بخیرم یا او برو چوشا آشکلا که ترس کنه خانتا او مگه میرم اکاجونوی ما می‌دونم شی پلنگو رقم میگیریم اکاجونوی ما می‌دونم شیری داره همه دا بود بوری و همه دا پیش راوی گلا دا او تا که حکمه سا کدیم می‌دونم اکاجونو شی پلنگو می‌دونم رقم میگیریم شیری داره شی پلنگو می‌دونم رقم میگیریم شیری داره رفتیم خوش آمده اکو همه کسا خوش آمدین بریم اکاجونوی ما می‌دونم رقم میگیریم شی پلنگو همه دا بود بوری و همه دا پیش راوی می‌دونیم شیری داره می‌دونیم رقم میگیریم شیری داره خوش آمده همه کسا اکاجونوی ما گلا دا او تا کدیم که کنکونه سر کدیم میریم دلش شیر پلنگو او میگیم رقم گیری سر میکنیم در رقم سرکا رقمو خولی بودن مرحمت رقمو خولی شیروی دار میدونیم اکاجونو رقم گیرو میدونیم رقم میگیریم گل برامد از زمین عجب گلی نازنین دید که وعدت ها از بین بود برامد بر زمین اکو میدونیم رقم میگیریم کو شیروی داری رقم گیر مرحمت اکو همه کسی غیرت میکنیم میدونیم رقم میگیریم بوزیاد از چینه گفتی گپا میریم اکاجونوی ما رقم گیرو مرحمت او مگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدت ها از بین باز درآمد بر زمین میدونیم اکو میدونیم رقم میگیریم پیش روی خواهانیم کو شیر پلنگو بوده این کوچیگر میشه اکاجونوی ما گل دلی تریزه خسته ما نوز کنه خوش میگوشون بریزه ای او رقم گیرو مرحمت دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدت ها از بین باز درآمد بر زمین ای جانانه بهار شده است و کی می آیی گلی گلدانه من ای گلی گلدانه من میدونیم رقم میگیریم رقم بازی را سر بکنیم ای لالا ای اکای تیگر سلام علیکم اکای تیگر سازی خوبه که سلامتی ها سوست اینجا من است نصریات خوبه که جو خوشان در رقم صدقه میریم شیر پلنگو رقم میگیریم مرحمت مرحمت اکاجونوی ما گل برآمد از زمین عجب گلی نازنین یکی وعدت ها از بین باز درآمد بر زمین خدا باشکر اکای تیگر جای نوی فیلم سهار دیم خو خستیم سهر دادیم و کشتیمش
Yani bu efir ne asar diyoruz. Eğer xov renktim. Xov kadar ne kesin efir saati. Küçüğe beşte boşa. Diye ama sos ince kacım. Gılı treza. Hep reza. Kasar onun üstüne hoşum coşum bu reza. Merema kacanoy ma. سرگرمی تو رقم 2 3 7 6 5 4 خالی یک میریم اکا جانوی مای گاوه دکه تیگر جان شنه ترا امی بدن دما بسر بخیلون چخ چخ که وکمه دا بسر میشه اکا جانوی مای همش میشه نیمه اکا تیگر انا شوارا سهر 3 ساعت سهر دودم ya gap میگم bu خانده اگه بخیر دو خود رفتم 3 ساعت بناشه فکر کشتم تون بیو کی نشد بگم میتونم از سر جو کار امیدوارم که اون چه میشه با هک میشه آخه بدون رکور رقم شرونار هو عظیم بود ضربات بعد امین میریم رکور رقم گیر میریم دالشی هر کی ما رو یا کار از او بش بر خدا زنده باشین شرونار اکو مرحمت رقم گیم بودم تمام کتیگه جون گرد شدن اولی که کتیگری قبول کنه خواهی یکم که خود بریم و خدا نبود اصلا یا karta partok vuruşu اون چه اون تا 500 باشه با میبرین تو خکا ولی که قبوزی برای وقت جونیم یا بوزی از هر که مثلا دامو بودورم پرش که خود بریم وقت جون شتابی بمینوز بریم مذاکره اون سون کوکیم خیلی میدوریم وقت جونیم میریم اکو رقم گیریم ها؟ خدا دارم تمره؟ کجا؟ خونه که بریم اخی جان کبکر جوش دارم دفعه چه جان تا گردم من یک کبکر دارم نه بخی جان کبکر همون نه بخدو نی جازوش نکن یا تا دارم خود چاگم بو نه من خدمش شوی بگم والا شوی کی رنگش میره بخی جان نکن خب یا تا چیزه جان تا بگردم و چه ساعت کار اگر بیاد کار تا بگی یا بیاد من پشون در اکفور بعد همین قبق به کبکر یکی نمیم نغموتون دما حیرون دا بخدو اکا جون رو رقم بگیریم او مرحمت اکو رقم گیر شرینات مرحمت میدونیم رقم بگیریم کو اکو رقم گیر بودوریم شرینات دوشته مردم لیودی میریم اکا جون رقم بگیریم شهر پلنگو رقم بگیریم بوزی را سر بکنیم او میریم اکا جونو ما میریم رقم گیرو مرحمت چیروی دار 2 3 7 6 5 4 مرحمت اکو خولی های گل بارمد از زمین عجب گلی نوزنین دیدی که وقت هوا بی بود برود
میدونیم که رقم میگیرین شیرینار. کوه رقمگی مرحمت شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم. رقم میگیریم بازی را سر میکنیم. کوه مرحمت کنیم شیرینار مرحمت اکجون ما مرحمت میکنیم رقم میگیریم. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین برد آمد بر زمین. ای زنده باشه شیرینار. کو شیر پلنگو رقمگیر مرحمت اکجونای ما دل جانوی ما میداریم رقم میگیریم بازی را سر میکنیم. بازی را سر میکنیم میریم دلشی رقم میگیریم اکجونا رقم میگیریم. توی در این خانه مبارک شاه لب گلیجه بگه دلو گلیلو. ای خالای ازم ازم داریم رقم میگیریم. 2 3 7 6 5 4 ای اکو میدونیم شیر پلنگو میدونیم او میگیم شیرینار. کو اکو رقمگی یا حرکت کنیم. کو چی میشه شیرینار یا حرکت میکنیم میدرویم. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین برد آمد بر زمین. او میگیم شیرینار. اکجونو میدونیم رقم میگیریم. این نردونو اوهو یکه گلگلی پیدا شد. مبارک شا یکه 2 6 اکه گلگلی شا یکه میدونیم اکو 2 6 دروم رقم 7 3 4 5 اکه جلاد شا یکه اکه جلاد شا یکه رقم ساعت اکه جلاد 3 گلی تقریبا 7 4 5 اکه جلاد جان شا یکه جان ما 7 4 5 مرحمت اکو میدونیم رقم میگیریم بوده سر میکنیم 7 4 5 او میگیم گلی تریزه کس همون نوز کنه خوش میجاشو بوده در اکه جلاد صدقه اکه جلاد جان خود اسمون سوندوری 700 رو شیرینار دینگل موندگه اکه جان ما پراویل اکه جلاد جان میریم اکو مرحمه 7 4 5 میگیریم بوده سر میکنیم شیرینار. tamam hoca اکه جلاد داری سیکته پارسازی میگیریم اتو اکه جان. tamam yoz بودش اکه جان ما اکه گلگلی خیلی 300 رو خرزور اکه جان. میریم اکو 7 4 5 میگیریم بازی سر میکنیم 7 4 5 اکه گلگلی جان خیلی 300 رو نیست. میریم گرد ابوره 300 ریزه کس همون ناز کنه خوش میجا جا بوده ایزا. میریم اکو میدونیم شیر پلنگو کو اکو رقمگیر باشه مرحمت کنه شیرینار. نه اکه جان پود اکه خرزور کنه خوی خر چیز هست که گلگلی جان اول ممنون شیرینار. اکه چیز هست که اول ممنون شیرینار. میریم اکو اکه جانو 7 4 5 اکه گلگلی جان اختیاری شیرینار مجبوری نیست اکه جان میگه اکه قرضون میشه بوده میکنن. اکه میریم دلشی 7 4 5 خولی های اکه گلی میگه که من قرضون میشه که بوده میکنم. نه اکه ما چی بگم اکه را میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وحدت ها از بین برد آمد بر زمین.
Nerem dalişi. Akome dönüm rakam. Ona şu rakam peki kıyışıyla devam bakılıyor. Ona şu burada şansı peşinden seni fır duran bozi brava. Ona şu çıkalı bu da kacalocu uruzu kaymış ama kacalod. Ya kacalod uruzu kaymış ama. Uruzu kaymıyor ya. Beşa oluyor. Ona şu çıkalı bu da kacalocu bakılıyor. کاش میکردم بخدا خدا زوره با وقت ساعت 12 یک شام میشد میگفت اونا شروع فیلم وقت میشه آدمو پس نمیکنن که خوب کنن خوزی زور آدم میشن که آدمو برن بازی کنن با اون یک خیلیش میدونم میگه پرنس میمونن که پرنس میمونن که اگر قرض منه ساکن بازی نمیکنه اونا میکنه که میریم دلشی همه دا بوری با همه دا پیش روی Ve kemi şaka to saate diğer hattında uçağın da bud. Nişte ki başı şaka. Diyelim hemin ki bud sahar bafşe kona şaka. Aşağı to saate diş. Nim şaka kabi seyir hattında kal. Selam mahkeme şadım efira. Dıvu çulu haş bud mahkeme şud. Dıvu çil da uca. Dıra kan kholi şud. Ya dı kongilitun çile haş da uca. Pula partotan sar şon kadın. Hemin to seyir hattında kal. Seda efira poli cambaz kadın. Hemin şaka. Söz baş da bud. خدا باشکر همین شما هم خواهش شد بهتری میشه دا میریم Kay Gülgale amcayı دیدن چیکارش کرد جلاد اما همیشه یانشد با همه خکی داخت رفت دا بزرگی علومونم دیگه بگیم رقمو خولی نشد همه پر شد دیگه می خولی میشه odam زد o odam بود ya اون تنش شکی بود اونم شکم شکی باید میشه دا او بگیم دوست آن باشد گیر دست دوست یک عروض برخون گیرد دیگری بردوست میریم اکو رقم میگه 7 4 5 مرحمت اکو رقم گیر 7 4 5 شروع میدونیم اکجون رقم میگیم شیر پلنگو اکو رقم گیر مرحمت میدونیم رقم میگیم شروع کو اکجون رقم گیر رو میدونیم رقم میگیریم الکسان میگم نه اینا بودیم بعد اولانو دیگه ما کسی هاش خالش که اکوخی همه خشیده اکجون همه خشیده چوک نمیش بریم اکوخ شده اکد رقم داشته باشی رقم زن ورق کنمیشه اکجون تو دارم بازی پرستوی دا بودو شینا نه نمیشه اکجون دامو اکای توجیک بچه نمیشه شینا میریم اکو رقم درونیم همین تاکا واراشی با خبره در مدام میگه خالی زنه وارکی نمیشه اکای مونیچ خالی که اونا شو برا تامی خشید و خیدایم پلاجی نموندیم شینا اگر این خینا بودیم کاکا خدمت که خالی با اچرد میشد خیلی همین خیلی کنمی ای بخوام میسیده مدام اکای مونیچ جون شناختون تاکا ما خیلی اکای لبوی خمیشون شینا دام خوشایی چی باید چند خشید کنه کدی اکای دام چه سه روشده افیریم کو چند کپیش افتاگی هفت دروما میرین 4 5 همین اکای گرگالی همین جا هست اکای گرگالی دو شش میگیر اکای گرگالی هفت درو
4 و 5 اکای مهروج گرفته های. بریم اکای گلگلی همینجا هست. اکای گلگلی نباشد دو شش پاس میکنیم و اکای که قرض من رسول کنم بزن میکنم. اکای گلگلی همینجا اکای گلگلی این تو صاف شده و داره اکای جلوجو صاف شده بلکه رقم چند دادم اون تا گابر درق هم میگیره اکای جلوجون اکای جلو درق هم میگیره شیدار آن سه بودن تمام گابر سکه های میریم اگانی اکای دام رقم گرفتن اکای میرو 4 و 5 رخه دادم رقم درا کی میگه رقم درا میروش پی پارتو رقم در خالی بون درا کی میگه اکای دام درا بتون تا اکای بویمرو درا گرفت یافتی اکای الهام بیک اکای الهام رقم گرفت گای اکای بویمرو رقم درا گرفت میریم اکای جالود 6 3 را گرفت میریم اکای مهروج رقم 4 و 5 را گرفت میریم اکای بخا رقم 7 را گرفت میریم دالشی 1 2 3 4 5 6 7 انا کی میریم اکای بخا 307 200 اونا اکای مهروج 607 400 اونا اکای جالود 700 500 اکای بویمرو رکتا میریم دالشی یا تو سواد میکنیم من اکای از هم از اون رو مکم تو بگیرم با بوزه چند اکای لحمه زازن کشوی اکای بویمرو 300 پاس اکای یا تو سواد میکنیم اکای الهام جان بازی سب بردم بگیرم اکای جان نه وایفی از هر دگیم نه سر دادم و شاید سلکت پارس ندارم ولی خوب اکای جان مایدش بریم دالشی تو سواد میکنیم تو اکای جان براش همه کسا شما اکای جان من زنده و سربلند و خانواباد باشه اوه رقم سه برما رقم سه میدیم همه در بود بوری با همه در پشهای شید پرانگو همه کسا شما در اکجان ما دوست آنی مهربون رو میکنه او مگه شید پرانگو میدیم دالشی همه در بود بوری با همه در پشهای فهونه رقمی سه نشون رقم سه میدیم شده در می جانجیم در اکجان صد انا اکای الهام شوی پان 1200 داشت اکای ما 1100 اونا اکای بویمرو 200 اونا اکای جالود 500 اکای مهرو 400 اکای بخد 100 میریم دالش شوی پانگو رقمی 3 11 رقمی 4 12 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 21 دو رقمی 2 باشه 11 اکجون ما بور رقم 1 اکای الهام اوش میگیم 1 رقم 2 رفتیم او میگن شیر پلنگو میره اکو میته رقمو خلوشا بازی میکنه در اکادمی صدقه ای دیگه باشه شیر پلنگو دوست آن باشه که گیره دست دوست که عروض برسل گیره دیگه بار دوست او میگه میره یک اوش اکای الهام میگه او میگن شیر دار انا اکای الهام 1600 کارت زد اکای بویمرو جون 100 اکای جالو جون 300 اکای مهرو جون 200 اکای بخا جون 100 میون اکا میریم دالشی رقمی 2 30 رقمی 3 30 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 باشه که جنما 31 یک اوشا اکا میون 38 که 30 نمار برون اکو
Siyon Omar Burma Aka İlhamcuna o şabunu giyim. Ya gad böyle böyle. Kavde gülü treza. Treza. Ye kasayımın noskunu. Ye koşmu coşmu burada. Verin dalış ya kacanı mı böyle. Dalışi. Yaptın. Ya zara kavde çıpas mekana kacanı mı. İnda boşa kacanı mı. Ama kasa. Kuş olmaden. Aka İlham'a 2000 memuna. Akay boymu da o akay calo da sad duruluş memuna akay mehroca o oş memuna akay bakharam o oş memuna mere rakami 2 10 rakami 3 20 rakami 4 istiyar rakami 5 20 rakami 6 20 rakami 7 رقم 1 بابیسده اکای ilhamcı o şu çay se bor padriyat bir tiş mere akay ilham o şu çava bu megan ki ne meşaya se bor padriyat akay basa akay merot akay boymrot pastori pas var mere akay bakada okşoya rakam satsa akay merot pas kan çor payım pas şey bu rakamı koluşet mere bakacağım ma ku akay boymrojo pastori akay جلوجان خود پافتور اکجان اکو می نویسیم 1 پافتورای میریم اکای جلوجان خیلی پافتورای 36 کو اکای برون پافتوری اکای الهام جرس برو کو 2600 کارتا دا بازی اکای جلوجان خیلی دیگه صد دیگه پارتو دو کارتا دا بازی میشه چاک کارتا بگیریم با اکا همین کامیرا اوفی Akay merdican akış olmadan megin, akay bakar akış olmadan megin, akay boymu pafto boşa pafto. Ma boşa icra mekenem xay, boziram mebarیم. Au megin bo silke paftan girim ma davuşa. Akay jalo diye buna şobara. Ya pırmeşe oxami buzanan. Şoma ya hama kasa akay canı ma zinda boşa mi xaboz mekenem. Daskiri mundan zinda boşa akay canı ma. Gillet gili treza, reza. Kasayımı noskuna خوش می جوشون برeza. Au بگیم رفتیم اکجان ما میشم از 14 سنتیال که خجالت گرین بید میشم جک پوتو وازبین مونستم دا 12,000 میمونیم دا 3,000 دلوبوی ترینکه هزاری از 14 یا 15 سرش میتیم اکجالو جون همین کلینتو که پسن دا وقت نبودن دا بر من انشالله تو چنی زوراسم یوردان شما دستگیرشون داریم دستگیر مسئله اون سوش دوباره نمیرسه دگون خودشون نمیخوایی ما دبار تونستون میریم اکجانو 2,754 خورمون کو اکای boymu çora gülte dira pas akay boymu dira pas mekişe na میریم اکو کم ترک صبر میکنیم کو انشالله اوز بچوز میدونن شه پلنگو اوز میدونن دینم همین خیبود باز گرین بیچید اکای boymu çori خولیو دیو چور شرینار ده پاستا اکای boymu çora داخل افور میکنیم iki uşaq bu saatdir bu parkda میریم راکت میکنیم اکای boymu راکتنجا یک saatdir bu parkda یا رقمی بودیم ده رقمی بخونم بیرم این نهمی رقمی پرشاد چی دار کنه بخونم خیلی گیرسا موزین میاملو چی ها پرشکو موزیکندم میکنم کجونه ما میریم زینده باشیم قلب هرمت از زمین عجب گلی نازنین دید که وزت ها و از بین باز دارم بر زمین او اکای جلوجان خیلی پلد که دستمت اکای جلو نه صدر کارتو دا بوزیار اکای boymu ما چرا داخل افور میکنیم شهردار اکی میسیم بچه بودن اکجانه ما میشه بودی انشالله نباشن چخچنگ اکای boymu جو 300 کارتا 200 کارتا جا بوزه خیلی سه رقمی خالی جان داریم
سه رقمی خوری جاندانه مرحمت 7 2 5 4 وقتی دو همه اکای بویمود آنگرم مثل ای اداموی peşinden اکای جالو کلش автомат همین ای اداموی که ما yakın دانو اصول شتا بودم بگیم ای anamı vaqt اکا خاتمه بوزی کرستای زنده باش اکای بویمود جان زنده باشی شیری نر شیری میدان در واتساپ نه سیزه 5 زنگ بود رو اینجا نه اکای جالو روز یا سوشی داشت نمیدونم کی ما بگه یگان ده همی چند قد کار کردم اتا اینا 4 ماه 20 روز 4 ماه 10 روز میشه اکای جالو ما خدم ایزاش یگان 7 8 ماه شده کنار شدن شا 7 8 ماه پیش ما اون آدمی که ما برفتم که در روزا افیا ساعت با محکم کرد و همون کار میکرد انا با ماشتم تا اکای تشویق تیوی خودش تا ساعت رو پافگا کرد اکای تشویق توشا براتی سکنیل دست ربله یا بری جانو ای آنها هم یاد نمی‌کنم ها صورت شمی ای بعد دیلای برن دو هفت 5 تشکیل برات 5 زاین کدای 100 بخیم اکا پافتگر 2 هفت تاگان کد بوشم مرحمت یا بری جانو چونی نکنین اوخی دختر شهروانده نکنین بس کنین ایزای مومی حرام اشیره نه و بس کدوم کنین ما خواب بزه بیدم دیگه من نمی جانونا نمیدونم جون سایدله نمیگیره فقط شعرش نمیخونم بس کنین اکا جانو در روز شما جواب نمیتونین برای کارتون نرین 2 هفت مرحمت 2 هفت یه تشکیل برات موی تی ساعت مون پافتگی یا نه به شکر کوی ما التماس داود دنیا کو ما میفهمم چی گپاین نکنین ازدواج مسخره گون کسا نکنین شویدار سه روز هیچی نخورده فقط آب خورده ای من کاردارش نیستم دیگه 3 روز هیچی نخورده 4 روز هیچی نخورده من یا بنده مومنی مسلمان کار در هیچ که ندارم کار ما همیه خیلی کار کردیسم دیگه کاردارش نیستم بگم کو اینه چی گناهی که میتونی کرده کو گناه میکنی الله بخشنده مقصد توبه معلومات که میبخشه چی بود این عجیله کی بود این بانم یارو بچه زنده این دختک خدا بگی قطعی صورت رو ته یا صورت سودمونی یا بی نوشیگی بچه با این دختک یار الو Что? О, эфир опять садом хып حرفتی tamam gol فایل بازی سرشم 5 اختر برام یادم گام قبول سلام برات اگه رقم گیر مادا کلان تیوی اینا دو اخد دکا مرحمت اکای کلان تیوی اینا دو اخد دکا تمکنه مینا میرین دالش 7 اخد میگیریم 5 پولش اونگر میرین tamam اکای کلان تیوی دکا تمکنه اکای تشکیل номер 5 брат у тебя ты вроде 100 рублей отправили да میریم یک زنه اکای میریم میدونیم اکای کلان تیوی دکا تمکنه انا دو اخد 5 اکای تشکیل توی تشیک توش اختوی
Teşiktaş nowy świat u ciebie brat. Ana nowy şay. Akay İlhamcan 2800, Akay Bormacan 200, Akay Calacan 900, Akay Kalontivi Akay Takacan Akay da xidit yori canon. Yori canon Akay teşket ağameşim Akay Kalontivi Akay şera buza baray. Verem dalişi yoş sadqay roh gashtaнош. Ако mesela kamu xole bozukne baxdo mardum ki joshne ludi. Akay jalojam ya ruzga sabr کنم 14 kaya il paga ina ha. Ay paga kajon sar meşe 14 15 mundage men safshne bu khunum. Gırımbit. O zakay jalo iPhone men mochashova. Kadoy bozma چیزای ساز پرودوم که درست کار کنیم درست جمع کنیم سانه 14 سنتیمتر و 15 سنتیمتر در کنار از ترینکتی یک خود بودی سفارش و هر یک ترینکتی بچه دوم بود بریم Akay kalon اومد 97 روبل پارسا دیدم آره ما جام چیزی خدا Akay kalon اومد Akay kalon تیوی در چهار کفو تشکیل براتیز دست نومد پیاد و تیبیا برات شخص откроем Akay kalon اومد Akay بیا خود بکفونیم Akay kalon بچه بیو آره میدم 7 هی اكو مثلا رقمو خله شیپالانگوان که خود اکشون رقمو پی بیسو خله 7 خله اکای کلون اومد اکاجون bu pagami açıyorum ya ki tamam. O ki rakam خله اگر این بودا فروفونه بود odam نیست. Akay kalon TV havja akay kalon TV. Aka buzi bu durjon tabu dardım şeyler. Xta da mujda kesin. Akay kalon اومد یه باشه واتساپ نمیشه خب ببین دیگه بوسی کنه جون تو میگم برای پدر واتساپ هم اودال چه خداموز Akay رقمگیر میدونی رقمو خله 7 مو خله او akay اومدم akay شما شما سلام علیکم akay جون رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 3 دام 4 بار پادریات او شواکایا من وقتدو نمیدونم کارتا دیگه چاله بکشم 4 بار پادریات رقم 1 زدیم او شوا رقم 5 پافتوری رقم 2 پافتوری اکو 7 2 5 وقت یکتا چی داشت چی داشت یا که ilhom وقتی چی سوره واقعی خونده اکو رقمی مرحمت 7 2 5 خالی من بفکرم یا که تشکیل پافتور میبرم 7 2 خالی امی میرم اکو رقمگیرم مرحمت 7 2 5 7 2 5 مرحمت اکجانو تو شیرپلنگو بداریم رقم میگیریم بوزیر نشینیم 7 2 5 اکای ilhom 3100 اکای بویبرود 100 اکای جلاد 700 7 2 5 بو خالی او چند بوزیر رو برا تزن جکپوت سر بتیم وقعد چما تارو کسی جکپوت سر بتیم که من بوزیر بودم نکن دیگه کارتان سوری دارم هم کای کجا پارت تو میکفون شینا اکای کالونجو کای کی پارت تو با بوزیر میکفون شینا چی گفت اکا اکا خدمت یا اکا میشه اصلا در اکا میشه خم نسترینی اونستا با کی پول پافتا بوشا
بریم اکجانو 7 2 با فکر پای پول پارتوفه 7 2 پای هنوزو 100 پارتو بود پای مو پول پافته 7 2 خوله مرحمت اکوی رقمگیر تمام اکا کارتا رو که مالش نکاکه بود نه شکای کلان تو فکر ترک تو یک رقم خوب بار وقت بانی خالد جزاین چیدان تو بازو اکو 2 هفته خا خودی خود میگیریم بریم اکای تشکیل همینجا تشکیل رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 31 رقمی 5 22 بوده رقمی 6 10 بوده رقمی 7 20 بوده رقمی 1 باشه که جای ما 10 بوده رقمی 4 شما رقمی 5 رفته تشکیل برای نوتی پافتور 7 2 5 بخیر خولی من سرطان اکو رقمی رو مرحمت 7 2 5 7 2 5 کارتر علیش بکنن زران ما علیش کردن میگم تو راوزنا بریم اکجون ما 7 2 5 رقمی 4 رقمی بول مجون شد بریم 7 2 5 شروع مرحمت میکنیم اکجونو همین اکی کلان تیوی میگن 97 پول لازم یک چی بخری افتادن در کارت اخرون پول بشه همین آدمایی که در کارت اخرون پول تو از خود نکنه همه در شما نسیار در کور تو میشه من نمیومد در کور زپاس همه وقت مونه خولی هستن 7 2 5 خوله میری 7 2 5 شروع مرحمت اکجون کارت علیش میتونی علیش میکنه شیلا تو صوت تقدیر نداریم شکلی شیلا خالش که مکنه نداری میشه اکجون رو افتادن نومه چیدن در کور نیست یک کیمون پدرش نمون همیشه میشه همش میرم اکو رقمگیر رو 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 17 18 19 20 21 میرم اکو 7 2 5 خولیه 7 2 5 به تشکیل براتی پاسوی رو پاس 7 2 5 خولیه شرینا اکای سومون 7 درا گرفتن میریم 14 اکای 5 میریم اکو رقمگیر 5 خوله تمام اکای سومونجا اکای تمکنی اکای بوزو دا اوش جون شما میگیم رفتیم دل دعا تا کرده که فون از سا کرده او میگه ایدال شیشه پلنگو دوست اون باشه که گیره دست دوست یک حالا با خود گیره دیگه با دوست اکای الهام جون 3106 3000 او اکای بوی مرود شیرپلنگ جون 106 600 اکای جلو جون 500 اکای تشکیل 5 باشه انا номер 5 у тебя брат акай сомонҷо 7 да мегирем акай сомо 7 шуда ракета акай тешкит номер 5 тешкит рақами 5 оо акай сомо 7 ракета чӯ мебошад 7 ракета бад наратам дар мебошад ау мегирем ин акай ҳасан акай сомо ҳасан ку акай сомон пули дома шерпалам акай сомон 100 рубли дигар мона омад яка худуд мера рақами 5 мешон 7 та рақами 5 11 рақами 6 11 рақами 7 акай сомон 22 рақами 1 20 рақами 2 20 рақами 3 30 рақами 4
12 رقم 3 اوشا رقم شما میریم تشکیل پافتوی برا اکای شما هر رقم پافتورک میریم اکو میدونیم شیر پلنگو او میگیم گل برام از زمین هی عجب گلی نوزنین دید که 3 زر رقم شما میگفتم میریم برسیم اکای شما هر رقم پافتور تشکیل برا کی پافتور او میریم گل تریزا سر کنیم نوز کنم خوش جواب بریزا اکای شما جواب تشکیل 3 زد رفتیم رقم 4 اکای جلو چاش درسته میگن چالش زد اکای جلو جون اکای هم 200 اکای بویمرود 500 اکای جلو 900 اکای سومون پی جواب تو خاک جون هر رقم پافتور کا 100 دیگه می پارتویم اکای تشکیل پافتور باشه رکتا اکای سومون 300 چوک پافتور دو رقم دو 400 به چیکاری شد خودم حیران میره میکافونه درگیر او شاه رفته رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 31 22 میشه شکست خوب 1 20 رقمی 2 21 رقمی 3 باشه پلنگو 20 اکاجون ما بو رقمی 7 او شارگا رقمی 1 میریم دالشی اکای تشکیل برام بازیکن باشه 700 نفر از یک خود رفت اکاجون ما بازیکن از بیشتر نبافیرم میریم دالشی رقمی 7 رقمی 1 میریم همه دا بو همه دا پیشگاری شیرا گل دوا کار کردیم که فوتبال ساخت کردیم تشکیل پافتو باشه ایشو سکیم راجون ایشو راکتا میریم همه دا بود بورا اکاجون ما خشن در رقم ساخت 7 رقم 1 رفتیم گلی تریزا هی تریزا کس کارمون رو خوب بزن آن اکای میریم اکای الهام ختمون شیپلان 1800 اکای بویمروجون 400 اکای جلوجون 700 اکای سالمون 100 مینوس بدی 300 روبل دیگر اونا اکای سومون اکای تشکیل اکای تشینا میره دالشی رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 میره مکاجون ما بور رقمی 1 و 22 او شاید رقم رفته اکای تاشد 5 ازش پاس میگه رقم 5 خولیا بچه باشن مرحمت میکنیم شید پلنگو گل میگیم برام از زمین عجب گلی نوزنین دید که وقت ها از این بود در اومد مردمین یک تا اوشا میگیم رقم ده میریم ای زینی باشن شید پلنگو هر کی مور یاد کرد از این بود برخدار بود شتان دوستان رو آقا مسئولید میرم اکاجونوی ما زنده و سربلند خرابادشن رفتیم درش اما اکای هونجون 2800 بود 3300 اکای بویمروجون 300 اکای جلوجون 500 اکای سومون 100 همون خولی رفتیم درشی رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 بدبخت 11 رقمی 6 بیسته بروی 20 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 14 رقم 5 بریم رفتیم در پراشورا 14 رقم 5 بریم دیگه کارتون رفتن میگیرم اکای سومو هر سه رقم پافتور رقم 5 خوله مرحمت 5 خولی یا 14 رقم 5 اکو 5 خوله شروع میریم دالشی گل تریزا هی تریزا کس همون اوستا خوش و جوش بره اکای سومونجو هست پافتور
Akay somon saat دیگر hareket میکنیم. شاید از 300 رو بوداری 100 دیگر hareket شد. چهارجون آشاجون. ایو میگه من شده زنده باش باشه پلنگو. گلت تریزا هیچ تریزا رزا پس همون باز کنم خوش میجوش بریزا مرین دالشی اکای ایلهام جون 3300 داشتی 3200 اومد اکای بویمرو 300 داشتی 800 اکای جلال 500 داشتی 300 اکای سومون 100 رکت رفته رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 باشه 21 ورادروها 200 روبلی اکر عجب خوش اومدی ورادروها مرحمه 200 روبلی اکر عجب جان خوش اومدی شینر میدونی کدا ورای 200 روبلی کی میدونه شیر پلنگو میرین دارشی شیرینر میرین دارشی وراش رقمی 6 2 4 ورادروها 200 روبلی 6 2 4 هیچ کنه استای هیچ کنه تو هیچ نباشه باید نمیسی کمی کشم میره 7 3 5 خولیا کار اکای الهام یک چمه داره اگر بودره یک کمه داره برای که اکای الهام تگه بازمیت پیش بر اکای الهام یک چمه داره 3 و 5 سوی باش میدونه جواب تا کجانه ما 5 خولیا دا اکای جواب میتونشن اکای جواب رقم 5 میتونشن 3 اکای جلوجان میدونه شیرینه یا پاس کرده کجانه ما 7 جواب میتونی اکاجانو جواب میتونی شیر پلنگو اکای بولمو 7 دروردای 3 اکای جلو دروردای اکای جلو 3 اکای بولمو 7 میره اکای جواب 3 سوی بجدو 5 خوله اخیر دو دیگه 1200 روبل میره فای دالشی بولشیم میشی گل برمان از زمین عجب گلی نازنین دید که هوا بین باز برمان از زمین 1200 اشک شود در بازی پرسان 5 خوله اکاجون بگیریم مرحمتش کنیم میرین دالشی هر کی ما رو یاد کرد از اون بخشنهار بود تا تاونه دوستان رو گم نکنید اکای عجب پاز بید 5 گیر روژه گیر کن در چی گیریم تکر سامون جو 50 همه پرش ویش اکای عجب کنید اکای سامون در چی گیریم تا شینا اکای سامون 7 دیختا کجا نگیریدیم این 5 بید شینا نفهمدین دختا اکای الهام شیر پایان خطا میمونه 3000 اکای جلود 100 روبل اکای بویمرود 600 روبل زرگیر هست پسودیم تمام گابرز اکاجو میریم زرگیر آش جان شما گابرز اکاجو گابرز 1200 آش اکاجو رقمی 7 21 رقمی 1 3 داما 2 21 3 22 3 کارو نمیبو اوش زد 11 3 کارو برو 3 تو دامون گرد 10 نه یک دو شاکر هزار سر بریم دارش اکای سومو پافتور اکای سومو افیت افتش کاکا اکای سومو 7 دو پافتور شینا میریم اکای سومو 7 دو پافتور یکا با میگن که پریز نوکما ترینتر نمود بروادن میگن تو شو پاس اکای سومو 100 به پافتور کجانی ما شوی با کجان اکای 100 هزار اما ولی بولیس 100 میلیون کجان پاتو میریم دالشی اکو 2 خولی من مرحمت اکو رقمگی 2 خولی یا اونه 2 خوبا با خولی شد میریم دالشی اکای الهام 4100 اکای بولمرود 500 اکای جلوجان 100 حرکت
акаи сомон пас кардак, акаи раҷаб буфа рақами 5 метр, акаи раҷаб ракета. Гавз каҷалоҷон. 2-7 такм. Акаи раҷаб ҳамҷа акаи раҷабуф. Мерем ако марҳамат рақамгиро 2-7 холе марҳамат. Укои рақамгир. Акаи раҷаб ки ҷошиди шенар. Ма ака партия. Акаи раҷаб 500 партия 200 рубли дигаш мона. Мерем. Рақами 2. 22. Рақами 3. 11. Рақами 4. 10. Рақами 5. 11. Рақами 6. 22. Рақами 7. 20. Рақами 1 боша. 10. Қариб босе валед биёр. Ако вара 300 рубли рафтем. Ку каре ку. Варадурҳо кай варадурҳо 100 мерем варадурҳо шерпаланго вара 300 рубли. Мерем далиши. Ана ҳам вараши 2-6. Акаи раҷабу 5 дуро варда. 3 пас кард. Давараи 300 рубла 3 пас кард. Як акаи илҳом медурорем, акаи илҳом як ҳам медурорем. Ку акаи боимо ягон рақам мегӣ шенар. Ака хуб ҳартутуни омадаги акаи сомонҷон 100 домаш шенар 1000 амака. Акаи боимо ягон рақам давараи 300 рубла медуро ака. Надури байни ин ака мекашем 4 кас вигиш 1000 рубл. Мерем. 7 3 5 марҳамат 7 3 5 давараи 300 рубла. Акаҷоно медурем шевина. 7 3 5 7 3 5 ку шерина. Акаи боимуроҷон пас боша гуфт пас кар. Дин нишон дор ай се мерем. Ав 4 дум ай аками 4 рафта 3 холия. 7 3 4 холи бутои. 7 3 холи монда 5 дум ага 7 3 7 3 холи бут 4 дум 1200 занагира ош ҷон шава мере дарши. 7 3 зиланкош агон кангоша марҳамат акаҷонои ма. Мерем далши болши меша верма 4 5 6 1 2 1 2 3 4 5 6 ана ки мерем акаи раҷабуфҷон 100 мепартои шеринар. Акаи илҳомҷон 3800. Акаи боимуроҷон 200 занагира ошиҷон 1200 рафтаи рақами 4 4 боша 11 5 20 6 10 1 20 2 21 рақами 2 ва 21 ош шавака меган аз ҳари картои наҳа мерам рақами са акаи ҷалоҷон хез минус плюс минус нест акаҷон ой шена минус нест дар рақам сатқа шумо акаҷони ма акои рақамгир боша марҳамат акоз бес ки ҳама рақамон холӣ шуд. Акаи раҷабуҷон пафтои шена мерем 4 1 12 5 12 ама зинда бош акаи ҷалоҷони ма ту вахше хаш пешва накун. Мерем акаҷоно акаи илҳомҷон 3700 акаи боимурод 100 акаи раҷабҷон ракета мекунем 5 акои рақамгир марҳамат 7 2 3 6 акаи ҷалол ҳаҷа меқачақчақ рангирем. Акаи илҳом 3000 хушомад ака 3700 дори шерина 7 2 6 7 3 6 7 эй бла 2 3 6 7 хола шерина. Мерем акаҷонои ма медурем рақам мегирем. Мерем акаҷонои ма акаи илҳомҷон хел 3700 дори шерина ута 10000 масалан ки тамом 1700 он ака ина 10000 бира. Акаи илҳомҷон номротам парту шерина. Мерем акаҷонои рақамгир марҳамат тош қати
گلت گلی ترزا ترزا رزا رزا کس همون نوز کنه خوش می جاشون بله ایجا گاب نزی نوز دکا بخلو فراموش کردیم تمام این نوز جمع دکای جلو جمع که بیست جمع میخده به همه به کورموز می پاکم تا اکا ایلهام 10,000 برافت اولی هولی اکا جانی ما انا اکا ما واتساپ دارم اکای دیل شد نیست بونوشم اکای انا اکای دیل شد بله اکای جلو جان روی کدوم شینا بگی شاب اکای جلو جان روی کدوم شینا تو سخن بریم اکای جانو 2 3 7 6 خولیه مرحمت اکای ما 2 3 7 6 2 3 7 6 اومدم او شاکر هجا حوز 1700 دیگه شینا دو دست ما کارتا دوزیان همین شما اصلا انشالله کانال با پشت شده همین در دستگیری باشیم یا اختابات شدنشا انشالله اکا جونه من همین آباد شما در دستگیری شما شدن فراموش نمیکنید که آدمایی که در پسکت موندن رقمی 2 3 7 6 مرحمت 2 3 7 6 حال جکپوت از هر بتیم نشتر باشه در 12 5000 میمونه مکه الهام در لوبویتا تو در لوبویتا انا ترینکا 3 تا دم 3 ولی 3 کرور 1000 روبلیا در 3 تو انا 3000 میمونه انا ویگش کلان دوزی آیفون 14 موندنه 14 ارگینال коробка ای امی 15 ای پاگه دیگه سر میتین ترینکا جکپوتو یا آیفون آخر مودمونه کدومی که مقصد در ایسوکتو میکنیم که در مدتی ها سوال میشه خیلی آره خالص میکنم که جلوز 14 میمونه در مدت یک ماه کدومی که مقصد در کانال کی 20 پول روی کردگی انم خواهش ایسو میکنیم کی 20 بازی کردگی بریدگی نیو کی 20 سوم روی کردگی بول داگیش ایسو میکنیم یا یگم ایده دیگه قطعی حلش میکنیم میریم اکا جونوی من میریم دلشی یک شاید صبر میکنیم میشه همش مقصد کانال نبود که توش من بسیار بوی میتونم تمام اگر آیفون خیلی نگه کجر اولی 20 ایده ها داریم مرده بری کام طرف پروت ناو سارد دیم وزی همه ورادروی کلون پریز میتونیم خیلی ایده سو داریم اولی ایده کلون هست آدمی که ورادروی که همه کلون مخالی میمونیم اکا جونوی ما هم آدم بوی میدهی در پریز میتونیم 20 بوی میتونیم کی 20 بوز میکنده که نه در رقم که مقصد بشون میشه این خیلی ایده همون 20 را پروت ناو کلاس هنگه اگر مگرد کار کنیم دیگه پاگه دیگه جکپوتی سر میتونیم انا 5000 و 1000 بلویا پاگه دیگه او را سر میتونیم زدگی رو اوش شدنش بگیره اول 2 3 و 7 6 کوپر کنیم اکای جلال میگه اونا شما یک 12 ختمه بزنم همین کارت را کشم 12 برای اکای جلال هوپا 5000 در کارت یکی جلال رفت یا اکای بوی مرود رفت یا اکای الهام دا رفت کسی میدونه اوش شا میگیم با گل برمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بینای باز درمد از زمین آیفون 14 همه ساز بشه مردم جنگل برای آیفون 14 تا تو در روسیه همی 100,000 میگیری 100,000 اگر در مدت یک ماه بمونی نرمال میشه همون خیلی چک جلات هست نه ما همیشه خاطی ادمین کانال مصلحت کردیم توغری کردیم اونجا هر چی نرسگیم باید کشیم واتساپ کشیم برای که همه دست لیکا براوا
آره جکپوت سر میشود یا پاگه میز همون داووداو شکر سازی یا پاگه جکپوت سر میته برای جزء مسئله کردیم کام طرف کار که مسئله خماته کاروس کنیم بو ایشا با ما اخره ما سر میتیم گفت یک ماه مسئله وقت میتیم با اخیر در ایسا میتیم کدومی که مسئله بیسو بوجودگی درباره کالاندر آمدگی با آیفون کدومی بگیره آیفون وای میکنیم کدومی که بیسو پل روی میکنه در نمی سو میکنیم فرق نداره او بریدگی نیست بو یکی اگر 20 سوم روی کرده باشه انا در همون روی میکنیم میتیم شد آیفون انیقه 100% انیقه و خیلی مهده میمونه میشه 14 20 روز و 15 روزه میمونه میشه بگیره کدوم میدن شد انا جکپوتو یا پاگه سرش میتیم هر چیزی شود که امید داریم که میشه میگم چوفی ای دل برای آتنی عجب گلی نازنی هی کی غزت ها قربان باز در ما زمین ای دوست بیا که همدرد شویم ای دوست بیا که همدرد شویم دوستانی مهربان را گم مکن پس آنها یخی چانس نکنه جبو همین پس کنم رفت قبل ذکر جواب خیلی توخ باید کن قبل اکر جواب تو بخ بمه نشه و اینو میشه جای اکر بولمون تمام کنیم ما های اکر بولمون خیلی اکر الهام سهار کل پارتا بود بازی نشد دو فکر که دو مدی من اکر بول الهام قطعی مولا یا اکر بولمون قبل ذکر جواب جو شدن احکام مرحمت 2 3 7 6 500 رکام 500 رکام 400 اکر جواب شخالتیم اکر جواب 400 ایسته بوزا بنا اکجانم مرحمت 2 7 3 6 5 خولیای مرحمت سوخا فروتی اکر سوخا فروتی رقمای خولیای مرحمت 2 3 7 6 شروعنا میدونیم اکجانم هم میدونیم بوزا گرم و جوشانش میکنیم اکر ایزاد 3 درو واردای میریم اکر ایزاد 3 درو وارد مرحمت اکو 2 7 6 5 شروعنا 2 7 6 5 میگیم سر میکنیم تا اکر جواب جو شینار 400 لبوی ورده بوده شیطان جو میریم اکجانه ما 2 7 6 5 مرحمت اکر ایزاد جو شما شینار 2 7 6 5 اونای همه رقمای اون برای بگیرنش اولی بیستی اولی با اجرت میشوم با سلام تومتون انشالله آدمایی که میدونم به رقم خورد با برانکو با سلام تومتون همه تاش نقطه کنگیم 2 5 جوش دا اکر ایشونجون گابلس 2 5 درومات 7 6 7 6 شیرونار مرحمت اکر کیلو اکر ایشونجون شما شیرونار 7 6 مرحمت 7 6 اکر جانوی من 7 6 میگیریم 7 6 میگیریم شیرونار 7 6 میگیریم عجب گلی نازنی اکر ایشونجون شما 2 5 اختر 7 6 خوری مودسا شیرونار 7 6 میریم اکجانوی ما 7 6 خوری جای کو یا غیرت کنی جون تمگردم یا غیرت کنی 7 6 هم بگیریم خودشان شد براد 100 روبلی اکجانوی ما بازی 100 روبلی 7 6 خوری های مرحمت میکنیم میگیریم بازی را سر میکنیم قریب بازی سرشایی پلنگو صبر میکنیم
بازی سرشاری شد ساعت هم 6 رسایی کم ترک دیدم که مردم ایسا بودورن جنگیدن سر بکنیم میریم یه اکه ایزاجان چول داری شده در سلامتیت سون این کم خوب هفت شش گلی ترزا اکه سوخا فروک شش هفت گیرید میرین دالشی اکه سوخا فروک که راکت هم بکنیم اکه ایشون راکت هم بکنیم میرین دالشی او بگیم پیش های برمادن رقم دل زد رقم سه تو تاش بکنیم اکه سوخا فروک که راکت اکه ایشون جون راکت شریدن میرین دالشی افشا افیر او نشون دیستن کارتون پرشد همه افیر اون چونه کرده او اکه ایشون هزار پارتون زنده باشید میرین دالشی اکه سوخا فروک که شیر پرانجون جواب میتن شیری نر میرین دالشی اکه ایلهون تمونا 1700 داشتی 1700 داد اکه بویمروجون 100 داد انا اکه ایشن رقمی دو رقم 5000 پارتوتی 800 اکه جون میرین انا بکی اومد اکه ایزاجون رقمی 3 900 پارتوتی 800 اکه سوخا فروکی راکت همه کنیم بوزی از سر بکن شروع نه میرین اکه جونوی ما دو پا اکه ایشن 800 اکه ایزاد رقمی 3 800 بمونتون میرین اکه ایلهان جون رقم 1700 میرین اکه بویمورو جون رقم 100 میرین اکه بله اکه ایشون جون ماشینه اکه سوخا فروتی که جوشی در کجانی ما رکت هم بکنیم شیر پلنجون اکه سوخا فروتی رکت هم بکنیم میریم دالشی بولشی میشی همه دا برد بوری و همه دا پیشروی شیر پلنگو همه کساخ شما در کجانوی ما او اکه سوخا فروتی شیر پلنجون رقمی 6 و 7 گرفته 3500 پارفه 300 انا همه بازیگارا جمع شدن انشالله بازی خیلی میره شیر پلنگو تو دو اوما اکه سوخا فروت ما رقمی 3 بکشوی رقمی 300 گرم اندگه 22 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 10 قریب سفر دوره رقمی 10 اکجانوی برادرو مرحمت 300 روبلی او اکه ایشون جان حاجی بابا جان کدوس شریدن حاجی بابا جان کدوس میگه ورا بدورین ورا جان شده رقمی 2 رقمی 3 و رقمی 4 مرحمت 300 روبلی آدمای برادرو ورا بدورین پس بدگی پس اگه بدورین یک کمی درورین بچه ها باشن یک کمی دوره شیره نه که کل یک کدور اگه بدوره میدوره نه باشن پس بکنیم بریم اکو 2 5 7 6 شیر پلنگو مرحمت ورا میدوریم او اکه ایشون جان 2 5 خطیش درو وردک یک گپ نیست اکه ایشون جان 2 5 درو وردک کو اکه سوخا فروتی اگه رقم تمدور شیر نه بریم 7 6 دواره خالی بود کو اکه سوخا فروتی میدوره کجانی ما یگون رقم تکا بچه های بین ایمایدون 7 6 دواره 300 رو بلا که پولش کنه شریدن 7 درما 6 خالی اکه رجب جون 6 همتون تا اکه رجب جون 6 همتون تا 7 تصویر بیشتر بود 1800 رو زدگی را آش جون شده کجوره با زنده و سربلند خانوبان همه دا برد بوری و همه دا پشوی او میگه آش شوا رفتیم تا اکه رجب جون 6 اختار آن اکه کجانی ما رقمش 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 2 3 برین دالشی رقم 1 اکه ایلهام جان شیر پلنجان 1400 شینن اکه ایشی جان 200 روبل دیگر نمشینن اکه سوخا فروتی اون اکه رجب فقط 100 روبل دیگر نمشینن 1800 زدگیر آشی جان شا رفتن رقم 4 اکه سوخا فروتی 7 اکتاش اکه رجب
20 رقم 5 11 رقم 6 22 رقم 7 10 خیلی سه والد برو رقم 1 10 رقم 2 12 رقم 3 باشه که جانب ما 21 هی شش اوشا 1800 روبل اکای سوپافروت پافتوش پلنجون اکای سوپافروت پافتوش 600 میم رقم 7 اکا جانب ما گلا دا او پاکده که کوکاکولا پاک 1800 1900 اکای عجب راست ما دور شده 600 میم رقم 7 اکا جانب ما گلا ترزا کس هر روز خوش بود جوشون برزا پافتور تمام اکل سوخافوجا آشی راکت چه میکنی شینا راکت هم میکنی بوجا میرن دالشی او میگیم شش رقم یا رفتیم اکل عجب 1900 شینا ای مایل منایو نیاتو آن اکل میریم اکایی اکل ایشون شیر پلنجون او اکل ایزا شیر پلنجون 700 اکای الهام جون 1300 اکای بویمرو جون او اکای سوخافروتی شه پلنجون راکت هم میکنه نه اکای سوخافروتی راکت هم میکنه میکفونه زرگیر اوشتاوا اولی اکاجون میبینیم شینا چند سو پارت اکاجون اکای سوخافروتی جون چند سو پارتی نایو مادر اکاجون اکاجون ما پلود نایو ما شینا 500 پارتی اکاجون ما با 300 روبل دیگر نوشینا اکای سوخافروت 300 روبل دیگر نوشینا رقمی 7 شش رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 شیرنا اومد 11 رقمی 4 شیر پلنگو 12 رقمی 5 10 رقمی 6 31 6 با اوشاگیم اکایی سوخافروت اکاجون ما اوشیجون شیر پلنجون میره دارچه رقمی 7 همه دا بوری و همه دا پیشتوی گلا دا او تا شده نیست سوخافروت سا شده 600 رقمی رقمی 7 همه کساف شده او میگه شیر پلنگو گل ترزا کس همه اونو سنا خوش میگوشو برزا او میگه میره اکاجون همه کساف شده شیره نار میسی رقم خلیش هم بوزی میکنه 600 اکای بویمروجون پافتوی شیده اکای بویمروجون پافتوی اکاجونی ما آن اکی میرم اکاجونو اکای نو آن از اشنجون پافتوی اکاجون اکای ایشن اکای بویم اکای هم نارجبوف جون اکیم 1000 زمانیسم اینا پول گذاشت که اوش چا 400 داری اکای بویمروجون اکای اناکای اشنجون پافتوی شیرینا اکای ایزاجون 600 اکای هم جون 1200 اکای انا سهرو 300 کارتازا 700 کارتو داموزی میریم اکای بویم 2-5 پاس والی بعد بوزی میکنم تا 2-5 پاس کا اکو مرحمت 2-5 پاس کا اکای ایشنجو شما اکاجون 1000 آمد اومدی بوزی که شینا زنده و شکاجون ما 2-5 4 مرحمت اکای بویم روجون کو جواب سکاجون odamon نه odamim 2-5 مرحمت رقم گیرو 2-5 شعر همه 2-5 میگیرم اکاجون ما 2-5 نه odamim اکاجونو یا رقمی بگیرین نیمتای مونا میرسم این 7 رقم 2-5 4 خلیمون 2-5 4 اکای بویمرو
نه پرتوفتای بریم دانشی بریم اکاجونو 2 5 4 اکاجونو ما بریم اکاجونو ما میدرویم اکر اجاو 2 5 گیری تمام انا اکر رفته اکر اجاو جون 2 5 200 روبل دیگر دونا رفتیم هر چهار خدمه گیری میریم اکر بومیون سر رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 10 شوینا رقمی 5 بو 22 رقمی 6 20 اکاجون ما وارد 200 روبلی میریم شل پلنگو وارد 200 روبلی کو اکاجون یا غیرت کنی کارتورا پر کنی در اکاجون صدقه وارد رو 7 3 5 مرحمت وارد 200 روبلی اکا الهام یک شدرو واردای اوز کو خولش ایخید گام نیست 4 خوله مرحمت کشیرنا اکاجون 4 خولیای کو سویبو رقمو بدون اکاجون کی میدونه پاس بدگو پاس میکنیم دو دروما اکا سوخفروتی درا شش دروال یک شش درومات اکا رجاو درا دروال 4 کی میگیرن سویبو 4 مو خولی مونیسای اکاجون مرحمت 4 خولی مونیسای شیرونا کو اکاجون غیرت کنه 4 میگیریم ویگیش هزار دوستا او اکای روماجون 4 خولی اخید دو 4 گیریتگن اکاجون دو شش سویبوش گیری اکای روماجون 4 اخید شینا ای السلام علیکم شما اکای روما در بودی پراستان 4 اخید اکای روماجون افیرا پیش میکنی شما پارانگو اکای روماجون سوزی خوبی اکای سلامتی سوز شما اکاجون میرم اکاجون ما زدگیر اوشو جون شو 1200 اکای روماجون 4 میگیری شینا 4 خولی اکای روماجون ما میگیری اکا بریم رقم 1 اکای انا الهام جون اکای الهام هزار او اد نمونه رقم 6 اکای سوخوفروتی 500 اکای رجاو شه 50 او اکای روماجون 4 بتون تا شیرینا شما اکاجون اونجا کشید اکای اکای روماجون همیجا افیا پیش که شیرینا کو همه اکای روما جواب تی اکاجون اکای روما 4 بتون بود ای اکای روما اوکی tamam اکای روما میکروفونو 4 اخید میکروفونو برای که تشکر یافتیم رقم 1 23 2 20 3 20 4 22 5 3 ولید 6 10 7 11 رقم 5 بسه ولید میون 23 شکاف 15 رقم 6 می اکای رو در بودی میپاتم تمام اکای رو در بودی پلاتو 4 میگیر اکای افی تا پیش کشینا خفومونگی اکاجونی ما وافکرو 15 رقم 6 رفتیم همه در برد بریم و همه در پیش شوی شما در اکاجونی ما همه اکساک شما شیپارانگو اکای رو ما 4 در بودی پلاتو میگیر اکا ماشاءالله هم اکای رو ما جون 4 در بودی پلاتو اخید 200 میپاته قطعی 300 میشه رکت اکای رو ما جون میرین دارشی 15 رفتیم رقم 6 همه در برد بوری ای مایل ای من جون میرین دارشی شیپارانگو میرین دارشی اکای رجبوف هزاری او اکای ایزا جون 500 اکای الهام جون 900 اکای بولمرو اکای روما رقم 4 رکتا اکای سهرو 300 اکای روما جون به پاکنشیر نه
میریم اکاجونو ما گل دبوله تریزا اکای رومانش دارم که پلوش اکادا کاتون بریزا کو اکای روماجون کو حرکت اکاجونو ما میریم شیر پلنگو رقمی 6 هم کشویم 6 11 اکای روما کی جوش اکا 7 22 1 بو 22 2 10 3 21 4 20 5 10 22 تایی وارم مرحمت سیصدی اکای روما کی جوش اکاجون میریم اکوی وارا درو مرحمت هم بیک پارتون شیروی نه اکو سیصدی رفتم اکاجون 7 1 وارا کرد مرحمت افیرا پیش کنید اکاجونو افیرا پیش کنید میریم اکاجونوی ما وارا درو سیصدی کو یک بدوین اکاجونو میدوریم شیر پلنگو میدورویم کو اکاجونوی ما میدورویم 6 در اومد 3 در اومد اولی کو اکاجونو درو ندرومدگیش آیخید اکایی چکولو اکایی سخفروتی 6 دروار اکایی زد 3 دروار میریم اکای رجب 2 5 همه دور اکای رجب بوف 4 اکای روما میدور اکاجون اکای فیرا پیش میکنیم اکای رجب و فیرا پیش میکنیم اکاجون اکای چکولو 2 4 اتنیتا شینار 2 4 5 2 4 5 سویبوش 2 4 5 افیرا پیش کنیم بوزیا تماشا کنیم میریم دو سوزتون داد اوخی سه سویبوش دوم اکاجونی ما سویبوش کوز نگیرن تو سه سویبوش گیری اکاجونی ما این از 2 4 5 اگه که سویبوش جواب نده اگر بگیری خیلی کشه وکا بله اکای چیلوکول یا من سویبوش بکنم 2 4 5 مرحمت شد پلنگو 2 4 5 اکای چیلوکو 2 4 5 کدام کنم شده میریم اکاجونو میگیریم اکاجونو من میگیریم شیر پلنگو داره که اون سختا پر میکنیم همه را 2 4 5 کنم اکای چیکولو جواب ده ها جواب هم میریم باید نمیسته اکای چیکولو کنم کشیم هزار بیش من کتایی خوش شد میریم هیچ که ندارم دیگه پاپا پاپا نسته 2 4 5 ندارم اکای چیکولو اگه میشه این نسته رفتیم 7 1 2 خولیا بگی شد اکاجون کدام شو بگیریم او شیر پلنجون اکای فوتبال توی علیک سلام خوشان اکاجون اکای چیلوکو کدام رقم بگیریم اکاجون افی تا پیش اکاجون بگی اکا کارت اکاشون ها 900 پارت اکای چیلوکو اکاجون من 900 پارت درگیر اوش شوا 1800 روبل در بازی پراسوی بعدی برای خوله شیر پلنگو رقم میشه اکای سوپر فروت یا او میشیم اکای ایزاجونی ما 200 بمونه شینا اکای چیلوک همو اکای کاروچی 2 4 5 2 4 5 900 پارت اکاجونو میکفونیم میریم شده اکای پلا پارت میکفونیم اکاجونو میریم بعد دالشی هم اکا شو اکای فوتبال تیوی جاز میسین رقم کو خوله بوشا میتیم شینا بعدی برام معلوم میشه خوله هست واسه 4 خوله شینا اکای چیلوکول راکت هم میکنیم نمره اینا 929 تا 166 میریم اکاجوم پارتون شیرنار گلت تریزا اکای چیلوکو کجوشی اکاجوم افیرا پیش میکنه شیر پلنگو پارت کفونیشا افیرا پیش میکنه اونای همه افیرا برا تا اکای رجب جون انا بنایز 1000 تا پارت اکاجوم
بله اما اکای ایجاد سفر بخدو اکای چلو کو بچا رقمگیر بود همه گیری نمیگیری اکا جون اومد اکا جون ما زدگیر آشوا 1800 روبل رفتیم رقم یک 21 رقم ده اکای خطای چلو کو 20 رقم سه صاحبش گرفت 10 رقم 4 اکای چلو کو 21 رقم 5 22 رقم 6 11 رقم 7 11 رقم 5 آشا رقم 1 برشه پناهگو آشا اکای چلو کو نمگه 1800 رو بود اکای چلو کو 2 5 دبوزی پراسه خولا میگیریشا اکای سوخا فروکت و اینا گیره که دونیم رقمی 6 7 پاسترا که دونیم بریم 5 رقم 6 رقم شه پناهگو bu boru peş davi marhama la kajonu ma rakami 2 5 4 kholiya ko akal kolo 2 5 amegi 2 5 akada buzi prato 2 5 4 kholiya akal sofruti pastora kajoni ma bere ma kajono sher palango rakamo kholiyan tamam 2 4 5 dalish boشه dalish mebarisha ana akal sofruti akal khil pastor boشه bozi ma namekne mere dalish kajon اکای را جابجون خواهی پاس کردیم اکای وقت نام اختار کلوکو میخونم اکای کلوکو رقمی 2 5 4 چورا که داریم جا چورا رو اونا گرتن اکای سخوفروت آش نم اکای جون اکای کلوکو 2 5 4 اختار اکای جون 1500 نمونا اکای زجون 100 نمونا اکای لحونجون 800 نمونا اکای سخوفروتی 300 داشتیم دوباره در اومد اکای جون ما آش دیم پافتورا کجان جواب میتین شیر پلنگو تمام اکای کومروم بخونم تمام اکای کومروم میریم رقمی 6 30 رقمی 7 22 رقمی 1 21 سی نمار داریم رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 12 رقمی 16 رقمی 7 میریم همه را بوری و همه را پیشنهایی خواهم شد پلانگوی ما شش آش هم بگیم رفتیم رقمی 7 اکای سخافرود آشا زیر برمد هی ازمی عجب گلیده و زنی دید که بزد هواز بین ای بازدار ما از برزمین ای زنده باشه شد پلانگو دوست اون باشه زیر دست دوست یک عروض بر خود گیره دیگر بر دوست شش رقمی 7 میریم اکای ما زنده باشیم اکای کامرون جون 1200 شینا اکای زجون او شینا اکای لهون جون 700 شینا اکای سخوفروتی 200 میز بلکه جنما 200 نمونه اکای 6000 اکای 7 تا چه 7 23 1 10 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 11 داد رقمی 6 10 داد رقمی 7 اوشا رقمی 1 میریم اکای ایزاجون ما پاستورا کجون میریم دارش گلت تریزا یک تریزا یک کس همونوس کنا 7000 رقمی 1 میریم دارش گلت تریزا و تریزا خطاونه بیوسورو اونا کنه 7 اوشا کجون دوستانی مهربان رو کنید در جهان به دوست بودن مشکل است 7 میریم اکای رقمی 1 زنده باشین اکای ایزاجون اکای کومروم شیرپلند 900 روبل دیگر اکای ایزاجون پافتوری اکای جانی ما او بگین شیرپلنگو اکای الهام جون 600 اکای سوخافروتی شیرپلند 206 800 میره دارشی
شاعری قسم داری پادا چرا کس خواهد جان 1 11 2 10 3 20 4 22 5 10 6 12 80 7 21 4 اشار رقم پامیر اکادون سه خوله مرحمت ای او میگه شیطانگو رقمی سه خوله میریم داره شروع نه گلی تریزا ای تریزا کسی ای کارتویمون دوست نه خوش میجوشون بریزا چور زاد میریم رقمی 5 همه دا بود بوری و همه دا پیشنوی ای زینده و سربلند ترابود بشن شروع نه دوست او باشه گیره دست دوست دو عروس بر خود گیرد سه عروس دیگه بر دوست اشا اکا میگیم اکای کمرون اشاوک میگیم اشاوک آن اکاس خوله مرحمت اکای کمرون جان با 1200 کارتو دا بوزی سه مون خولی شد اکای الهام شیرپالان 500 اکای سوخوفروتی 600 دوشت جان آن 400 میره دارشید 5 پس 3 دور آنا 5 پس کرد 3 2 4 اکا جان میانه تمام 5 اخمون میره دارشید کرد رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 10 21 وارا 300 روبلی رفتیم شیرپالانگو وارا درو کو اکا جان میاد وارا دا بجنگیم کو چیگاه میشود وارش رقمی 7 رقمی 2 7 نشون داد رقم 1 میریم اکا جانوی ما وارا 300 روبلی بدرون یک کم دروریم اما چو باشه یک کم دروریم اگر باشه نباشه پس بکنیم سرخوفروتی 6 یک حسابی بشه در اکا جانوی ما اما اکا نیسته باشه خودم پیش برسم اکا سرخوفروتی 6 3 4 5 اکا کمرو کدامش هم میگه شینا آی 3 4 5 3 و 4 و 5 اکا کمرو گلی تریزا یک کسی هم اون یک کش میگوشون برزا 3 و 4 گابریز برگیره آش جان شما 1500 رقم 5 خوله مرحمت بیست او اکای دوشنبه 25 دواره خوله گاز دام بگو نختا گوش فرسان شو بیست و اکا جونه 5 خوله دواره بدوری مرحمت دیگه جای ایستادان دور اکا جونه او میگه میریم 7 تا 21 نشون داد رقم 1 میریم دارشی گل برآمد از زمین عجب گلی نازنین که وزد ها از این باز درآمد بر زمین اکا دیگه جانانده میرم رقمی 1 هیچ بیسکتی کار بود نمیشه کرد بودم رقمی رقم میرسم میریم دالشی 1 2 3 انا اکا الهام جان شیرپالان افتاد 100 روبل دیگر رقمی 3 اکا سخروتی 100 میونه اکای انا کمرون جان 600 روبل دیگر میونه 1500 زنگیره خوش شود رقمی 1 11 2 20 3 22 4 10 6 20 7 22 استانی کارتو وارا درو 700 روبلی وارا 700 روبلی روی کارتا کش اکوی فیلم پیش شده اکای سوخافروتی وارا بوشی شده وارا 700 روبلی مرحمت کیمه درویا 3 و 7 وارا کار هیچ کنه داره باید ده کمی کش میره 3 و 7 وارا کار 3 و 7 او اکای الهام یک کمی درو وارا اینا یک درو مد اکا جنوی ما یک درو مد میریم اکای الهام یک درو وارا کو هیچ کنه سه شیرینه 3 و 7 یک درو مد دیگه هیچ کنه سه اکا جنوی ما 2 6 4 وارا 700 روبلی اکای الهام جان خود 500 گرفت تمام وارا 700 روبلی 2 6 4 هیچ کنه میگیره 2 درو مد دیر میخوره اکای سوخوفروتی اکا جنوی ما سبشید بعد که خوندم 5 اومد
Сообщение خیلی بعد دوشنبه‌سی تو اومدگیان دوشنبه‌سی بس گفت کامرا ما گفتم اکجا ایستادم کارتر کشیدم رفتم خود اکا دین استرا چی دین نخوندم اکجا دا جمعه دوشنبه‌سی گفتم اکا 5 گفتم باشو بگی چند 500 درام درومات شاش چورا کیمه درا شاش چورا اکای سوخوفور تختا افیر قفای او کاکا پیش کشیدن بگرا کردم یعنی دو درآمد چهل شش آخه اکای سوخوفور که خیلی افیر قفای با درجات به تو که ما دین خوبستم میره تو ونرسی گپه وارد خلاف حساب کاکا جونی ما افیر تا پیش کاکا جون افیر تا پیش که می درویم درگیر آش جونش ها میریم جلو برآمد از زمین شش و چهار هیچ کنار رو وارد نباشه خیلی میره کاکا جونی ما سه نشان داد رقمی سه نشان چهار خلا پنج خلا شش خلا هفت میریم هفت یک دو سه یک دو سه چهار پنج شش هفت هشت نه افیر میریم اکای الهام جان من خیر 500 پرتو اکای سوخوفروتی خیلی 100 پرتو درگیر آن شاکا جان ما 1500 جمع 700 10200 جمع 2500 روبل کس میزنه آش شوا کفون ما جان ما رفتیم رقمی 7 2500 روبل رقمی 7 12 یک 31 2 20 3 21 یک و 31 از سر ترتو او شاکا میرین دار شاکا میگم اکای سوخاپرو تر در رقم پافتور اکای کونجو ها سر رقم پافتور هم میرین اکای کونجو پافتور بچی تر نیست اکای تامی کنشیده اکای الهونجو اوش چاکا جانی ما اکای کونجو خود پافتور افیار پیش کرد پاس شاش هفت پاس کرد میرین اما اکای سوخاپروتی خود 100 روبل داری اکای سوخاپروتی دارشی تا اکای کامل دارش باشه رفت اکای سوخاپروت بیا خود دیگه بتون تا شیدن یا خود دیگه بتون تا 100 روبل داری شیدن اکای کامل راکت میکنه بازی دوامچه میکنه ای او میگیم اکای کامل جا راکت چه میکنه شیدن اکای الهام خطا در اکان صدقه میمونه 2500 2000 1900 بشیدن اکای سوخاپروتی خیلی او میشه 5 خوله مرحمت همه اکا پارت خود دیگه بریم کچون شد ای گلگلی ترزا قسمون کنه خوش میجوشم بریزا ای جانان بهوش دست تو کیمی اوی گلی گل دانه ایما بل گل دانه ایما گلی گل دانه ایما اکای کنونجا می پرتا میکنیم اکای سکوفوت خواه خود میرم شیرنا ای شما در کم میسین دادی ساعت همه 7 شوجی گرمی بوزیای ده 7 ده گرمی بوزیای اکای کنونجا ما کی جوشیدی اکای کنونجا می پرتا ما میکفون شیرنا 3 رقم اکجانی ما 3 رقم شیر پلنگو می پرتاییم با میکفون شیرنا میریم اکجانی ما 3 رقم اکجانی یا تموشین اکای خودش جا رقم خوله شیرنا
وعلیکم السلام شکر خداش جان سوال سینجا الحمدلله کم تکار دارم برم دیگه بار قبول کردم دام سکلا تینجا شو جان چیکار بخ انشالله تینجا خوب برسه اینجا اوچا گلو صاحب برسه میرم کجانو ما شیر پلنگو و اکای کمرونجا می پارتون شینا نه باشه اکای کمرونجا خیلی پاس کنی پاس میکن شینا حال نمیکنه جان اکای هم جان توری کم 1900 بخیر کارت بوزه شینا tamam buradan bir gün şaraka قبل سکه خدا زنده باشی انشالله سوشا دستیتونه بگه توغره کجا قبل زن اکا وقتا نگفتم اکا با تلفن گاوی سبودم اکا جایی ما اکای کورونجا با تلفن گاوزم شیرنا جه او دام زنزه همرا گفتم میره اکای کورونجا افیلا پیش میکنی شیرنا اکای کورون 1000 پارت تا شیر پلان 400 100 مینوس بدی 400 اونا میریم باز اکای صبر میکنیم بزرگ گرمی میشه رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 20 رقمی یک شیر پلنگو 20 اکای کامرو اوشا اکای سوخافروتی پافتور اکای کامرو جا اوشی چند شیر پلنگو بو میگه رقمو اکای کامرو نمیزن کی میگه نمیزن اینا اکای سوخافروتی پافتور شیر نه 14 رقم اکای 5 گلا بوله ترزا کس همون نوستا خوش به جاشون برزا اول مگه شیر پلنگو دوست اون باشه که گیره دست دوست یک عروض با خود گیرد دیگری بر دوست میریم و کجانه با 14 رقم 5 میریم این رقم خوله شیر پلنگو اون به سک رقم پرکیم 1 2 چند دیگه 2 3 4 7 6 5 خوله اکای کامرون 400 داشتی ای شش توی دخیر صد و 600 داشت نفسه اکای کامرون افیلا پیش کشه نار اکای کامرون 100 مینوس 20 رقم داده رو 600 داشتم بله 600 داشت اکای کارتا زد 900 کارتا دبوزی 900 داشت کارتا دبوزی اکای الهام 1800 اونا شما را کد شوی 600 7 6 5 حالا اکای 900 داری سه کارتا بود دبوزی شینا میدونم اکو رقم میگیریم ای هی هلالا اوهو هلالا ای هی هلالا تو خود گفته بودی آخی دوستت میدارم برای با تو بودن شب انتظارم بیا کنارم او شیرای نه زنده باشین شیر پلنگو می دورو ای مکجانم گل برمد از زمین ای عجب گلی نازنین دید که وزدها از بینای باز درآمد بر زمین میریم اکجانو شیر پلنگو میریم دلشی هر کی ما را از تو جدا میکند جان زندگیش خانه خراب میشود جانانه بهار شده است و کی آیی گل دانه من او میگن شنیدم همه در بوری و همه در پیشروی خواهانم هر کی ما را
میریم اکا جانو میریم. هی هیلالا. اوه هالالا. در آخر هیلالا. در آخر اولالا. تو خود گفته بودی دوستت میدارم. برای با تو بودن شب انتظارم. میریم اکا جانوی ما. شیر پلنگو میریم دلش رقم میگیریم. میریم اکا او. هفت شش پنج اکای کامرانجان همه جای شیر نه؟ اکای کامرانجان ما همه جای شیر پلنگ میدونیم. هفت شش پنج همه گیریم. بازی میکنیم. اوه این زنده و شکر. اکای کامران راستی 25 دقیقه وحشه نبودیم. یگان 25 دقیقه نکردیم مقصد کار برد زندگی دیدیم یا دو پرابلم بودیم. 25 دقیقه نبودیم یا بعد یعنی دو روز شده فیل از سیم رو سر بستیم نمی خولا بین. اگر این پیش بازی کرده باشیم یا چکاری کنار بود بخدا به حد کنار بخواد بود. مقصد بخواد به اون معنی که او چیات بود او چیات. ولی اون شما برای آدم از آرام میکنه که درکان سرکان گیرن. های اکای کامران دی بلند نموش شناس توخت استایه. اکای کامران دی که پیشینه چه اکجان؟ اکای کامران دی که پیشینه چه اکانی که پیشینه؟ نیکی پیشینه. نفهمید اکا امیز بیبان نموش شناس توخت. نیکی پیشینه چی بود اکجان؟ میشه انشالله همش با صبر کنه اکرای. ای من نیکی علیش نکردم. امین نیکی علیش نکردم. چون بولین نمود شناس توخت از بیبان که این خیلی راستی گشته است. هی هیلالا. اوه هیلالا. در آخر ایلالا. در آخر اولالا. تو خود گفته بودی آخر دوستت میدارم. برای با تو بودن شب انتظارم. بیا کنم اکو هفت شش چور مرحمت هفت شش چور. میریم اکو در تنگیر مرحمت میکنیم شیر پلنگو هفت شش چور خوله میگیریم شیرینات. تو اکادونه ما جد دیلی جزا میکنیم هفت شش چور میگیریم. تمام بازی سال میکنیم باشه شیر پلنگو مرحمت. هفت شش چور میگیریم شیرینات. تو اکادونه مرحمت کم میگیریم کوچیکه میشه. میریم. دانا عشقی من جانه میریم دانا عشقی من جانه. خمون عشق تو میکو. بیهوده کردن میگیریم. من خود نمیدونم چرا. گویل همه میاد. من میخواهم شما کارت گیرین. پیرین داش. گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که وزد هو از بینای. زمین. او میریم اکجانوی ما رقم میگیریم. شیر پلنگو رقم میگیریم. زنده و سربلند و خاناباد باشیم. تو در این خانه مبارک شود. هر کی ما را یاد کرد از عمرش برخوردار بود. تا تمام دوستان و گمتون دوستان مهربان بود.
در جهان به دوست بودن مشکل است. این مشکل آسان کنید تکان رو نکنید. رسم خوبی تاجیکان رو نکنید. 7 6 5 7 6 5 شروع نه. خالی شروع نه خالی یای. شروع پاک میزنم. که کجانه اومده رقم میگه 7 6 5 7 6 5 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضع پا از بینه باز آمد بر زمین زمین عجب چخور بوده است چون چخور بوده است هیچ چخور بوده است هیچ چخور بوده است اگه میریم ای کجانه ما بدونیم شیر پالانگو رقم میگیریم شیره در میدونیم رقم میگیریم کجانه ما میریم کجانو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدتها از بین باز آمد بر زمین میریم دلشی بالشی میشی ای جان بیا که توی آباد شود در وصلیت اوه هی ککی لودی اکی سفر ای اکی سفر شما اکی سازی خوبه که جان سلامتی و سوز اینجا و نفت کار برو صدا که اکو راکتا ای رقم تویش میگون راکتا رقم میگیرین شیرینا تموم رقم گیرو مرحمت اکو رقم گویی میریم اکجانه ما رقم میگیریم شیر پلنگو رقم میگیریم کوم تاجیکستان ای اکی سفر مبارک شوه بهترین کی اومد اکی سفر کی رفتی توی طرفای تاجیکستان شیرینا طرفای تاجیکستان کی رفتی اکجان بریم فولتویخ ای اکی فوتبال تویخ شما اومدی شیرینا میریم اکو رقموی خالی داریم بازی پرستوی اکجان بازی پرستوی 7 6 5 خالی شیرینا 7 6 5 خالی یا شیرینا 7 6 5 گل دا بوله تریزا ریزا کس سلمان ناز کنه قشم جاش بولزا 7 6 5 خالی یا کوشه پلنگو که جوشی اکجانوی ما نیسته اگه اکو رقمگی شیرینا نیسته اکو او اکی بودی گرگون خوشمد 5 6 هم اکی فوتبال توی تمام اکی رکت هم میکنیم اکی رکت هم میکنیم بازی از سر میکنیم شیرینا تمام اکجان رکت هم میکنیم سر میکنیم بازی شیرینا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها تربه باز درآمد بر زمین اکی فوتبال توی میپرتوین شیرینا میپرتوین میرین دلشی او میگیم میریم تمام اکجان 7 6 5 اکی فوتبال توی شیرینا ایخته اکجان ما رکت هم میکنیم شیر پالانجو رکت هم میکنیم بازی از میکشیم رکت هم میکنیم برای که 4 زدود رفتیم
7 6 5 Akay vodi gurgom kakhi brad moy kak jiz kak naste Akay komron hamija akay komron Akay komron hamija akay futbol tv hamija aka ay 5 kartara bekashe mere dalshi Akay komron hamija akay komron Akay ilhom kha $1800 şeynara Akay komron Akay futbol tv hamija asay şeruna mere şer parango jawmete kartı boza tam bekleyin imtiyazi kolgaysa vereyim kafanış o tamam vereyim gab نیست Akay futbol 600 partofti Akay futbol 5 6 7 8 300 ruble دیگه دونلا vereyim amcalarım gab نیست tahmina şerif o tahmina oh عليك سلام بخلاف شما رقم 5 33 رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 Akay nuri شما رقم 21 رقم 4 20 رقم 15 رقم 6 میریم Akay nuri خوبی سوده رقم شما شنا میریم اکو اگر رقمگی باشه اکو سه رقمی اگر رقمیشون رو پس کنم بتونید علیک سلام شما اکای نوری 15 رقم 6 میشه نه شما دکو هم کسا شما زنده باشه تخمین بونو رو بگن شما دید اختار جانا یک نرم باشه ما اکتالش میشیم 5 اوش شما بگن رقم 6 نمیشه نه گلی تریزا نه کسا امروز نه خوش میگه تریزا میریم دهالش میشه نه Akay komron 900 Akay ilhom 1700 futbol 600 میشه کارتا دا بازی میره دالش رقم 6 20 رقم 7 21 دو رقم 1 32 دو رقم 2 22 22 Akay nurijon رقم 4 21 5 10 رقم 1 با 32 رقم میشه که 300 مونده بود Akay nurijon شرپران خیلی مینوسی 100 روبل شرپران جون دایا برا در اومدی بود همون تا برو اومدی رفت دیگه نمیمدی شینا من تا دمش قید کردیم میریم رقم 11 رقم 2 میره شرپران جو اوش شما میگیم شما ده همه کسا که جلوی ما زنده و سربران باشین برد برو پیش داریم خونیم حالا تخمینا گفته او شما مرده گفته که تخمینا بونو خوش اومدی دختر جان 10 برگو تمش 10 بوزن که رحمت نیست بالا که جان اکای ابو خوش اومد اکا مسلم تخمین خونستی اکای ابو مسلم خوش اومد اکا جان Akay komron 300 نمونه Akay ilhom 2200 نمونه Akay 675 Akay futbol 300 نمونه بریم رقمی 2 21 رقمی 3 گاز توگه 22 رقمی 4 21 رقمی 5 22 آنها برامش چی رقمی 6 10 رقمی 7 20 همه وقت به اودان دوباره شما رقم 1 بزن 20 برای دروها رفتن 300 کو کیده برام درویا آنها تحمیل چه بدری خونه بری گوشات همه برام تحمیل است که خواب برام تا نگفت نه وقت ساعت خواب بکنم بدون ایسو ای 35 برای که با فکر هیچ کلام درویا یک دو درومات کو یک کس خالی بوش میدونم یک کس خالی بوش میدونم اکا جان ما اکا ایلهام میدونم اکا ایلهام یک میریم 2 و 4 سویبو رقم 2 4 7 6
як касои буш медуроя акаи комрон кадом рақамта будурорум акаи футбол кадом рақамта будурорум дуро 2 4 дурор мега ина акаи комрон 2 4 дуро вардай 7 6 ки медуроя шерпаланго акаи футбол 300 рубл дор ягон рақамта намедури давара набошад акаи нурик бутем 7 6 7 6 7 6 одамо бе 7 одаме лохи ҳамия пур накем вақту мере акаҷони ма ҳеҷ канесе 7 6 бигира акаи нурик намедуруй акаи комрон худ рақам медуруй ҳеҷ кана дурмадеса 7 6 дума ма чандурум чансун бес истолагим акаи футбол чанд мирай рақами 4 ҳоли ку акаи нурик бе чӣ мега акаи футбол акаи илҳомҷон худ пул дори 2200 рубл шена акаи футбол рақами 4 меашена эфира пеш ке илтимос эфира пеш шевена ку акаи футбол ҷавоб такаҷон набошад бутем бира воқеъ ҳама эфири паҳта пеш шуд дигар рақита мекунем 1800 рубл акаи нури соҳибуш гирифт шайда коли холиша мерем акаи илҳом шерпалан хита мемонад 300 гем акаи комрон 300 ракета акаи илҳом 1900 мемонад акаи футбол 300 ракета акаи комрон акаи футбол 300 мепартен шеридар мекафонем ма эфироя пеш кунем шеридар эфироя пеш кунем мепартоем ба мекафонем шеридар акаи комрон акаи футбол ракета мекунем парто акаҷон ба кафонем акаҷони ма илтимос ма пе пул дабоде чихе мекафонем акаҷон ма касбата чихе ракеташ мекунем шеридар мепартоем полим ба мекафонем шеридар ҳам пеш ҳам парт каментар айса акаҷон айда мекаф парто тавашоз партаги менух шеридар ҳози бад фарқиш чи шеридар ҳози бад фарқиш чи шерпаланго ина акаи футбол сабр кардем тамо акаи футбола пулаш омад 300 рубли дигаш мемонад акаи футбола пулаш омадак мерем омад акаи футбол 300 рубли гадори акаҷони ма алҳамдулиллаҳ эй ҷон биё ки боз туй обод шавад дар васли ҷононои ман обод шавад даб мир акаи нурик акаи комрон пулаш омад 500 қата акаи футбол як соат мезанам ана ки шерпаланго ки бошен 500 рақами 7 6 5 қати ки меравад ҳеҷ ка акаи комрон омади бикафонумш омад мекафонем омад акаҷон оштем рақами 4 11 рақами 5 10 рақами 6 10 рақами 7 12 чӣ не ҳоли акаҷоно рақами 1 эфира пеш кунем 10 рақами 2 11 буду рақами 3 бо 11 ягон ката дадем 12 чӣ 10 11 11 11 10
10 12 اوشا رقمی 7 میره درش رقم 1 اکای کامرون پاستوری شیرنا رقمی 7 دل میره با رقم 1 همه دا برد ورود پیش روی میریم دلشی اکاجونو هم التیموس ما پیش کنیم و جون کنم بگردم 7 دل رقم 1 و 11 و 12 زد آن راکت هم میکنه مکای پاسپور التماس راکت هم میکنه بوده داریم اکای کامونجا راکت اکای الهانجا 1800 اکای فوتبال 300 داشتی 1800 راکت اوشا یا اکاجون سراز اکاجون التماس تست پارتن بوده بوده میشه شروع odamı beri ay maydop sen dobro pajar lovat tahminat как ты как настроение как жизнь как работа как кровообращение как настроение бо еще раз нерем акай комронҷо ракета мекашенар акай комрон 600 рубли дигаш мемонад мерен дарши ҳафтара 7 ба 12 конечно на мерен дарши рақами 1 1 20 рақами 2 акай комронҷо омад ака 31 11 ака нагӯ рақами 4 омад акаҷон 11 акай омадага кон рақами 5 20 ака нагӯ рақами 6 20 рақами 7 11 рақами 2 ошава рақами 3 рафт акай коноша ака нагӯ ё қадар миёнад майда мекунам рақами 2 замене ма рақами 3 оши ҷон шаше паранго ҳамада буд бори ва ҳамада пешварӣ акро сабр мекунам акро рақамги мерем далши то тавони дӯстонро гум накунед дӯстони меҳрибон оша бале ҳақиқат фурӯш гулай анаҳа ҳақиқат фурӯш гулай оҳо анаҳа бо тахмина гулӣ шуда иу дуда рақами се мерем анаҳа биги дега ки асабӣ шуда гар дега бигирем ки асабӣ шуда гар мерем акай икромиддин акай комрон 900 мемонад 600 дошти акай илҳомҷон 1700 футбол ака 1500 мерен далши рақами 3 20 рақами 4 32 дод рақами 5 10 пас мекунем акай футбол рақами 6 11 рақами 7 20 рақами 1 21 рақами 2 11 рақами 14 акай футбол 1500 дори пас мекунем шейдар 14 мерем рақами 5 гилда боле реза кастамо ноз куна хош мебош бреза пас тамом акай футболҷо дар ватсап менависем якрим 1300 ракета мекунем шерина акои рақамги 765 холе марҳамат 765 холе акадунема мерем 14 рақами 5 рафтем 765 холе акай комрон 1000 партофтӣ 700 доштӣ правил ака бо 1000 абрада мондад правил ака правила бо карта зад 1300 правил ака ҷони ман чиша соли сока акаҷон ака ака илҳомҷон 1600 акай футбол якним 1000 дори 765 холаи марҳамат акай илҳомҷон 1600 ана акай комрон акай комрон рақами 2 234
1300 карта дар бозии правила ка правила. Ако 765 хола тахмина бия рақам тиқа бозӣ кун. Била ма тинков парса наметунам. Тамом. Тинков домо парса наметунам, намиш безебай. Збер. Чим мазорун? Куя попробовать кинем. Мерем ва каҷонои ма. Ҳами сабр мекунем оз мешавад. Ҳини дуромадани ба чояй. Ҳини дуромадани ба човоя шерои на фақат сабр. Яким ҳазор акан заводем. Ако 765 холияй марҳамат шерои на 765 холияй. Мерем ва каҷонои ма дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст. Ако 765 холияй марҳамат акаҷонои ма 765 ку шерпалангои рақамгир омад ошад фақат бошад 765 мерем ва каҷонои ма ома оша акай футболҷон шена рафта бошед мо хирсанд шена мо хирсанд мерем ва каҷонои ма мерем мерем ва каҷонои ма гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазадҳо вазмин боз даромад бар замин акай диловар шариб ҳухшон ака мерем ако рақамо холая марҳамат шерои на 765 холая шерпалангои рақамгир 765 холай медонем ако рақам мегӯем шерои нар акаҷонои ма 765 холияй ҳар ки моро ёд кард аз умрш бархурдор буд акай диловарҷон алайкум салом акаҷони мо 765 холияй марҳамат акаҷоно 765 гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазадҳо вазмин боз даромад бар замин эй дӯст биё ки ҳамдард шавем дарде ки ма дорам дӯстӣ ишқозидаи мои надорам мерем акаҷонои ма шерпаланго эй ҷон биё ки тӯй обод шава дар асли ватан биё тӯй обод шава эй дӯст биё ки ҷон обод шава дар асли ватан биё ки тӯй обод шава ҳар ҷо ки сафар дорӣ мерем шерпаланго шерои нар акаҷонои ма акои қанди ма акои дили ҷони ма медурем акаҷоно медуроем шерои нар медуроем дила дао тар кардем кафон сар кардем
میریم اکو مرحمت شیر پلنگو مرحمت اکا جان ما مرحمت ای او بگیم ای ما درد قرض دارم دردی قرض دارم که قرض دارم دردی قرض دارم که قرض دارم قرض دارم که قرض دارم دردم شزیات دبرم نیستی رفتی و تو مرا تنها گذاشتی میریم اکا جانوی ما اکا رقم میگیریم شیر پلنگو چی بیستا کتگی میکنی اکا عزیز تو بی که اینچ خالی جب رو باده که ایچمو میریم اکا جانوی ما رقم میگیریم 765 مرحمت اکا جانو 765 دوست آموشت گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست الحمدلله اکا جانوی ما 765 765 مرحمت اکا جانوی ما خولی های 765 خولی های شیرای دار اکا مدرم رقم میگیریم 750 شیر پلنگو مدرم اکا جانوی ما 765 765 تو شیرای دار باشم مرحمت میکنیم این جمعش نور کونشیم کونشیم بگیریم 765 دردم شزیات دبرم نیستی موندی تنهایم مرا گذاشتی میریم 765 میگیریم یک اکا 3 رقم شیرینات و خدا یک اکا 3 رقم داره 765 و خولیه این عیب نیسته چیه شیرینات میریم دلشی شیر پلنگو میریم دلشی همه دا بود بوری و همه دا پیش روی خواهانه اکا جانوی ما میریم او میگیم شیرینات زندان سربلند خدا آباد باشه از اون برخدار بود دوست من در دلی داشتیم همین یا بری جانو من خیال میکنم باید اکا یخواستی این شیرینات اکا یخواست خیال میکنم خیلی خیال داره این شیرینات میریم اکا جانوی ما میداریم رقم چسبیده سه ابراد چسبیده سه بازی نکرده سه اکا کامرانجا برای همین چسبیده سه جازه نکرده برای همین نه سال اکا کامرانجا این هم در این فیلم ورادی سازای او نرمانیه پکا میریم اکا جانو 765 مرحمت تو شیر پلنگو بازینگر باشیم که بودونه ها دردم شزیاد رقمی 765 خولی های آدم اومد درویان رقم نمیگیرن میریم رقم میگیریم شیر پلنگو گل برآمد از زمین هی عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز درآمد بر زمین اکای کامرانجا آخی اما ای فیلم گیرم بخدا ای فیلم تماشا کردن در تلفن شیرینات یه با ایال آوزش ما فهمیدن شیرینات بخدا نه
گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید کیویزدها از بین، باز درآمد بر زمین. هفت شش پنج خالی است. تردم فضیات دبرم نیستی، رفتی و تو مرا تنها بیزاشتی. و خود یاد میرود بر یادم، میرود باز بر یادم. هی هی هیلالا، اوه هیلالا، هی هی هیلالا. لکه که اینجا ما چون تو باشه. اوه جان کجا 1600 کجا. حقیقت تو سخن که فورت همش پارت داشته. یا همش پارت نگنی. خب اینجا چتگی مخباره هم گفتم کجا. خب 1300 پارت خواهد 300 نشده. خب کجا نازوی پارت داشته. میره کجا نوی ما. رقم گیرم من همه رقم میگیریم. دردمش از یاد تو دبرم نیستی، رفتی و مرا تو تنها بیزاشتی. و خاطرات نمیرسد تو نمیای به یادم. بریم اکوی رقمگیر مرحمت. بریم شعرهای دار بداریم اکجون رقم میگیریم. بریم دلشی. ای جان بیا که چه آباد شد، در وصل وطن دلبر کشیدینی. جان جان لای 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 دلم تو بای. ای ماشاءالله. ای مخرم کیزا. دو بار پدر سرمون. بریم اکوی ما رقم میگیریم. اومدم اوه زنده و شکل هم جانی ما. شعر زنده و شکر تا بود که جان. ای جان جان جان. اکجانو بدونیم رقم بگیریم شعر. گلد او تاریخ دین کفون کفون. گرم نزد کل همونجا جمع 6 مدامش دادرین خرمش شاین شاید گرم نزد کجا. میریم اکوی ما رقم میگیریم. رقم گیرو مرحمت رقم میگیریم. ای رقم گیرو مرحمت رقم میگیریم. این صورت که برد باری خواهان وکا امیدوارم که دست فقط میرشم. یه حال زکر.
میریم اکجونو شیر پلنگو میریم دلشی او میگه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها از بین باز درآمد بر زمین میریم اکجونو رقم میگیریم اکجونو رقم میگیریم همه اکجون تو بزن ته خرسان باشی بخدا خرسانی ته خرساندی من اکجون همه صد کوی شیدن میریم اکجونو ما میریم دلشی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها تربا ای باز درآمد بر زمین ای جان بگیم او بگیم گلی تریزا تریزا او رقم گیران مرحمت میریم اکجونوی ما شیر پرندگو ای جان بیا ای جان بیا که هم در شویم هر وقت که وطن دید باره که شیرینی جان جان لای دیدم که بابا میریم اکاهای ما شیروی نر میریم میدوریم در اکان صدقه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها از بین باز درآمد بر زمین او میگه میریم دلشی همه سخت شای شیروی نر دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست ای جانان بهار شده است کی می آیی گلی گلدانه من او میریم اکجونو میدوریم اکجونوی ما رقم میگیریم گل برآمد از زمین عجب گلی دید که وضعیتها از بین باز درآمد بر زمین هفت شش پنج خوره شیرینه هفت شش پنج خوریه مرحمت میکنم اکجونوی ما هفت شش پنج خوره یگان رقمگیر باشه رقم نباشه هیچ دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست میریم اکجونوی ما هر کی ما رو یاد کرد از آموز برخدار بود میریم اکجونو رقم میگیریم میدوریم اکجونو رقم میگیریم
مرحمت شعرهای نر. کو رقمگیر هستن شعرهای نر. او میدرون شیر پلنگو. کو کجانوی ما دیل جانوی ما میدونیم اکو رقم میگه شعرهای نر. رقم گیرا مرحمت رقم چه میگیریم. گل گندم های خدا دلترین مردم های. بریم کجانوی ما شیر پلنگو میدرویم کجانو میدرویم. رکت هم رقم میگیریم کجانو. گلی تریزا تریزا ریزا ریزا. کس همون نوز کنه خوش میگه و شما ریزا. گله دا آتار کدیم. ایچ خاله بوزی اکا پریز چی هست. اکای سماتیچ نی اکا بوزی ترینکه شیر نه. بوزی ترینکه اکا جان. بوزی نکده بوشی بوزی نکده. پیمور بوزی پیمور. بوزی پیمور. میریم اکجانو رقم گیر و مرحمت. اکو رقم گیر رقم میگیریم. اکو رقم گیر رقم میگیریم. میریم اکجانوی ما میدونیم رقم میگیریم. بوزی ها سر میکشه پلنگو. گل بارمان از زمین میگیم. ای عجب گلی نازنین شده. دید که وعدت ها و از بینای. ای بوزدارمان بر زمین. گلی تریزا تریزا ریزا ریزا. او زینده و سربلند خانه باز میشن شیر پلنگو. دوست آن باشد که گیرد دست دوست. یک عروس بر خود گیرد دیگری بر دوست. میریم کجانوی ما میریم میدونیم کجانوی ما کجانو میدونیم رقم میگیریم. او
ای جان بیا که جان آباد شود، این توی آباد شود. میریم از کجانوی من می دورویم شد پلنگا. ای او میگه میریم کار قنگیر باشم مرحمت از کجانو. دوست آن باشد که گیرد دست دوست، یک عروس بر خود گیرد دیگری بر دوست. او میریم از کجانو. همه کسا خوش آمدین، همه دا برد بوری و همه دا پیشروی. گله دا او تار کردین که خون سار کردین. جانانه بها شده است، تو کی می آیی. میریم از کجانو، میریم. گله دا او تار کردین که خون سار کردین. نره هرگز ای جان بیا که توی آباد شود، در اصل وطن. ای جانانه بها شده است و کی می آیی. گل گلدانه من بیا تو گلدانه من، گل گلدانه من بیا تو گلدانه من. بیا گلدانه من بیا گلدانه من، بیا گلدانه من بیا گلدانه من. ای جان بیا، ای جان بیا، ای جان بیا، ای جان بیا، جان بیا، ای جان بیا، جان بیا، ای جان بیا جان شویم گلگلدار شویم. ای جان شویم گلگلدار شویم. سرگرمی تو شده بازی به این دل، در سرگرمی تو شده بازی به این دل. غمگین و خسته یادت نمیاد، این همه قول و قرار و یکی با تو بستن. با این همه دار تو ببین چجوری پای این همه قول و قرار من نشستم. اشکم دیدم و خدا هم بگیر دمون تا خیبتی رو نداره خبری. هی لالا، اوه لالا، ای لالا، لالا. تخیل گفته بودی دوست می‌دارم، برای با تو بودن شب انتظارم. بیا کنارم، بیا کنارم. اکجونو می‌دویم رقم میگیریم، شعر نر می‌دویم رقم میگیریم. گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیتها از بین باز درآمد بر زمین. ای دوست بیا که همدرد شویم، ای دوست بیا که همدرد شویم. هر که ما را یاد کرد از عمر برخوردار باد. او گلی تیزه. ای اکه ادنا چی oldu؟ علیکم سلام، خوش آمد اکه جان. خوش آمد شینا. 7 6 3 خوله،
7 6 3 خولای شیرینه. خدا با شکر که الحمدلله اینجا مردم اجده داریم که بدورن قبوزی کنیم. خیلی کی یا که همه تماشابین شده باور کن خمان تماشابین اگه جایز خمان تماشابین شده سرگرمی تو شده بازی با این دل غمگین. با خدا اکه خمان هنوز تماشابین شده که باور کن اونش بدونه وقتی جنو بدونه مخیره که او اکه بچه غریب خشوه اکه 7 6 3 بخده اکه 3 رقم دونه یا دونه رقم میریم 7 6 3 3 رقم دیگه خوریه میدونیم اکه جنو رقم نگیرین شیر پلنگو اکه جنو میدونیم رقم نگیرین لبوی بازیگر نمیخوره میشه همین فقط صبر میشه همین خیلی بازی نکرده روز هم میگید چی بریم اکه جنو رقم گیرم مرحمت که اکه رقم گیر شیرینه اکه رقمو خوله یوخی شیر پلنگو بریم اکه جنو ما رقمو خولیان 7 6 5 بریم او گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعدها از بین باد درآمد بر زمین 7 6 5 خولیای بریم اکه جنو 7 6 5 او اکه اکبر 5 6 5 کو کی گیری اکم گیرف کو غالب بچه دو کن گیرف هم ده بلی ندم بریم 7 5 6 7 اکه غالب بچه گیرف اگه بریم دارش تمام اکه جون اکه کمون همیشه روز اکه انا بچه اکه اکبر جون میرسیم بعد اکه غالب بچه خیلی گیرف غالب بچه تمام گرم نیست اکه غالب بچه همیشه اکه غالب بچه 14 کارت میکشیم بریم دارشی بریم اکه جون ما بریم دارشی کوکی پاو 600 ما 14 اکه 5 کارت میکشیم اکه کمون همیشه اکه کمرون یا کی گیری بچه غالب گرفته بچه غالب اخذ اومد اکه بچه غالب جون 300 دیگر نشیدن دارش میره این ایا اونم پایدوش تا خوب ببریم 14 ما پام خشی خیر کارت حالا میشم شخما میشناسون انا بچه اکه غریب بچه اکه غریب منویسه نوشا اکه غریب شیر پلان 5 6 7 اخته 300 روبل دیگر دوناکا میره اکه الهام جون اخته 300 اکه کمرو اخته 1300 رفتیم رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 رقم 1 22 رقم 2 22 رقم 3 10 رقم 4 برامش هاچی 20 برا اساس حضبی برام مرحمت بریم دارش او میگه شوی پلنگو جابر گردم گشت
Vara medrun 300 rubli şerinar merim. Kuva koy vara duru kuva 300 rubli kime duruyor? Boşa var. Hamada boşa bayne. Bir dakika kaşın buraya. Ya kıdı vara ka. Vara duru boşa var. Hamada boşa birin dalşi. O se uçora galiba çen duru. Kuva koy var. Ey akay komrom. Kom akay se uçoşa duru vardı. Ba çoy berin şaşdı o şavara. Beni akay var galiba çada vara medrun ya kona kam taşıynar. Şaş. Çanda bigim galiba ça. Akay galiba ça çanda bigim şerinar. Kuaka gazna. O pan şaşav galiba ça pan şaşav. Nıhsal raket ham ekleyim. Darayım verim. Ana ki galiba ça 300 gene patır kıdı. Tamam zaragir o şah 1800 yak nişona rakam drapin. Şo da ku ham kasak şo şey parango zinda o kav tarak derim öyle sakınıyorum. Tuğra verim. Akay galiba ça raket ham şerinar. Anan sadroş 800 sadori. 800 ruble raket ham şerinar. Hazırla 800 ruble şerinar olsun. John şavaka canım dalşi. Ne akak var John kartoful şerinar John. Kartoful şud 1800 vigin şud kartoful şud. Nereye var koyma? Yak nişon rakami 2 3 4 5 6 7 3 4 5 6 7 2 3 4 5 6 7 Nereye rakami 3 4 akay komronjon 1300 doshti 700 rubli digar dona. Garibacha aka 600 ya partuti oshdim. 556 hat kime ra sher parango. 500 rubli khushomade hama kasaka donema. Au beger zarager oshaki josh var. Hiç kana boşa benim. Boşim o. Mere khay hiç kana raf. Agar zarager 1800 oşa rafte. Rakami 2. Au bistiyak bad nest. Rakami 3. bistiyak. Bu var mı şaçı? Rakami 4. 12. Rakami 5. 10. Rakami 6. 20. Bu var mı şaçı? Rakami 7. Siviyak hadizat o şaka. Yak. 20. Rakami 7 siviyak. Rakami 7 benim akaya o şaka akayı. Bachey galiba 1800 ruble دارشه هم کسب شون شه پرنگو دوست آن باشه که گیر دست دوست میگیم یک آن وقتی دیگه بعد دوست او شاعر همین 7 همین یک میریم آندی زندگی او شاعر کلمه خوشمایه شه پرنگو شون مده 7 میریم رقم یک شیران زنده و سربلند اونا باشه تمام که کورونجو دارش رفتن میره در کار سخت Akay İlhamcan 200 Akay Komroncan 700 400 Akay Garibacha 1500 نمشیدن میره دالشی رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 21 دو رقمی 4 21 دو رقمی 5 ایلو 11 دو بالا میشه رقمی 6 12 نگفتم رقمی 7 21 Akajone ma varashdak nekidov 200 rubli. Varadro marhamat. Varadro mere varad 200 rubli yak hamedro aka ilhomat. 200 dolar medro yakşam. Varash rakami 3 4 7. Aka ilhom yak dro. Yak aka ilhom dro mak sejesa boshme maro. Mere dalshi. Marhamat 2 6 5. Galibacha aka soyuş do aka komron aka soyuş medro aka komron adra metim. کو غری بچه 6 5 همه دوره 6 5 دور غری بچه کوز کوچ مگه غری بچه وول برای پایا کند زادازی 5 6 دواره 200 روبلا پاس کرد مرین 6 5 Akay komron dra pas mekni 5 6 روزه pas kada da akay garib komron gidiyor akay komron
همه شخص میگه اکای کمرون سه رقم دو اکای کمرون اکای کمرون زودتاوی درون خوب چی میگه اکای کمرون چی میگی اکای کمرون جواب تشونه او اگه زدگیر اوش جون شو اکای کمرون جون در اکان سرخه جواب تین شش پنج دره بگی شیرنا یود شش پنج خولیا دره درست همون بریم تمام اکا اکبر جون پنج شش بتون تا شیرنا ده استمرین اکای اکبر جون پنج شش بتون تا ایدو شش بتون چی اکای دندام خوش اومدی اکای اکرام اکای دندام بدون افکر هو اکای اکرام خوشتر بریم اکای اکرام 400 پاپه شیرنا اکای اکرام 400 پاپه تمام گاب نیست اکای الهام او شو اکای دندام اکای دو اکای کمرون 200 اکای اکبر 5 6 400 اکای تشینا اکای کمرون جون اکای تمکنه اکای اکبر جون اکای تمکنه میریم اوه هاف باسکت توز آنها ها بگی دیگه میریم دارشی او اکای جون اکای تا ها گاب نیست تو طول بزا ای او انا حاكم يرين اكاي اكباجون جوشك ها اکای اکبرجون به پارتویم اکاجون پارت که کنموش 1200 ویگشن اما اکای اکبرجون پارت تمام یاف می اکای اولام پول اکای بیا کی جوشه ها فرید کمیزنم کانکر زدم کای بود با 12 همین هفت زده بود همین دست کی زد او من اکاجون زد اگر 1200 او شرافتیم اکای اکبر پول دماغه 5 شکل رقمی 3 10 4 21 7 6 500 اوکی اکای گوزن 10 بود دیگه 7 6 جواب ما اکای اکبرجون 7 6 اوکی باشه میکنه رقم 5 21 7 6 اکای اکبرجون جواب تشینا ها 5 اوکی بوده 6 3 7 22 1 10 2 10 رقم 6 با 3 تا 10 زد اوش را بوشش گرفته شد 500 اکای بچه غریب میتین میریم دالشی بولشی منشی آن اکای اکبرجون رقم 1 خولیشی بتون تشینا ها اکای الهونجون گرم نشینا اکای الهونجون شون اکاجون ما 1000 ما اومدی بازی کردیم در بار اومدیم دستگیری در اکاجون زیده باشید آخر 5 6 کو پاس کنه کو چی میکنم اکای غریب بچه دو رقم بگیر یا سه رقم غریب بچه ها سه رقم پافتورای میرین دالشی اکای کمرون خواهی 100 می پارتو اکای غریب بچه 1500 داشتی 1200 1500 داشتی 1700 روبل دیگر نشینا گامز 1700 نموشک تمام اکای اکبرجون باید یک کمیتم تا اکای اکبرجون رقم یک کمیتمون 1200 بیت ویگریش 700 گوزد اکای کمز دیخده 500 واقع دیم 700 گوزدی
600 رو دیگه اونا میرین دالشی. رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 12 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 10 ای باشه 12 همه زد چی بولو 12 کو 11 12 11 10 11 10 11 12 او شوا اکای علی شما یک همون خالی اکای علی جو هول خالی بشه شیدا بله خالی بشه رقم دیده رقم سه رفت رقم ما 2 با 12 آن اکای سه رقم در رقم گیرن دواشا رقم تیم بودی کن شید فلانگو اکای کی در رقم سه رقم دارن در رقم میگن اکجون ما بچه غریب تو خون گابلس میسه خالی بشه اوزی خالی پاس خالی پاس بچه غریب پاس کن اکجون بچه غریب اکجون پای اوج پاس کن اکجون زاد نزد پاس گابلس زاد نزد پاس دای میریم اکای اکباجون خود 700 باشه خود را 600 مونگی بود اینا 500 میروه اکای کامران جون 100 مینوس بدید سنا 500 200 روبل دیگر دونکا اکای غریب 1400 روبل دیگر دونا میریم رقمی 3 11 رقمی 4 20 5 10 6 22 7 21 یک اوخاکا جون 11 اکا اکبر یک اختای رقمی 2 21 رقمی 6 اوشاک زار نزدی پاس کردن ازش اکا پاس کرد اکا اکبر جون یک اختای آن اکبر رقم خالی شد اکا اکبر پاس گابرز اکا اکبر همون 6 5 گفتگی دمتون شیرنا اکا اکبر یک هفت گیشت تموم یک هفت اکا اکبر جون اخده برین دالشی اکو رقمگیر مرحمت اکو رقمگیر مرحمت 6 5 خالی است جمله غریب میریم 6 5 اکو مرحمت 6 5 اکای غریب خود 2002 در واتساپ برای شیر نام پارتون 1000 اما آماده بازی کردید تخمورا بتخمورا چی برای بازی نیست گفته درمان حافظ بتخمورا گاب نیست من داشت اکا علی 5 6 اخر گاب نیست اکا جون تمام برای بازی نیست گفته درمان حافظ بتخمورا تاکی بود اکای غریب بچه غریب خیلی پاس کردی اکا جون ما تمام 2000 اکا جون میپارتی اکای اکبر جون یک هفت 300 روبل دیگر اکای کامرون 200 دوش اکا جون 100 روبل نیست میشی اکای غریب جون 2000 دور شرینار میریم اکای غریب جون بنویس 2000 بپارتم اکای الف اکای 5 6 اکا جون راکت میکنه میرین دالشی شما در اکا جون هم اکا شما در اکای الف جون راکت اکای غریب جون در واتساپ بنویس پول تای پارتن شرینار برد بوری او پیش روی همدا ای او سرگرمی تو انا اکای الف جون راکت شما در اکانت سابقه میتونید رقم خالی میشن بازی میکنیم با شوی پلنگو می جنگیم همین جدایی می جنگیم شروع نار گل دارمد از زمین حوزی بازی خیلی فیزیکی شای اکای الف جون که جوشی و خاک جون ما اکای الف که جوشی شنار 5 6 اکای الف او گل برآمد از زمین عجب گلی نازنین دید که عددها از بین باز درآمد بر زمین
میریم اکادیونه و رقم 5 6 مرحمت اکادیونه رقم 5 6 میریم او اکای عزیزجان حوض میشود گل اکای دوست که بول خوشان اکادیون ما کو اکای عزیز دادم اکای علی فهم نپارتو 600 رو میگه خونم اکای عزیزجان باید همین خود معلوم بشم شیدم اکای علی 800 پارتو 600 گشت بمونه اول اکای عزیزجان باید همین خود معلوم بشم شیدم رقمی 7 21 رقمی 1 شو اکادیون 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 اکای الف اومدی رقم 5 رقم 20 رقمی 6 رقم 12 21 11 رقمی 7 و 21 زد میره دارش رقم 1 بچه قدیم او شاکه بچه قدیم 7 زد میره ما رقم 1 همه دا بود برو همه دا پیشنهایی شیرپرنگو شما ده همه کسا دوست اون باشه که گیره دست دوست در گروه برخود گیره دیگه ده بردوست اکادیونو ما لایک زیر میکنیم شتا خطی لغت خطی بودنی خطی پمیدو خطی میریم ها اکای کامرانجو راکت هم میکنیم 100 مینوسی اکای کامران یا رقم تا پاس که درگاه کمپیوتر بازی کنم اکای کامرانجو آدم هست یا رقم تا پاس که اگر بازی کنم مرحمه رقم بخور بازی کنم خود پاس کنم اکای اکبرجون 300 داشتی 700 شیردن اکای کامران راکت شیردن اکای الف اومد یا خود تکف اون مکانجون 600 مونده 400 دیگه رقم 7 زدکم اکای کامرانجو میپرتویم میگیم اکو خوش اومده اکو لایک آخه اکای بچه غریب خیلی میاد عروس دادم چشو برا میریم اکاجونو ما میسه رقماز خونم بشاوز بعد همین اکو اکای عزیز همینجا از رقمتون اکای کامرانجو کو راکت هم کن شیر نه پفتور باشه اکاجون میریم بعد دالشی گلی تریزا مردمونش و عروسای رق بگن کو دستی خود رو بوی بکش مینتی کس رو مکش شیر پلنگو چپ زنده بودو اوه تمام اکای از جاز یا رقمتون هر کیما رو یاد که اکای کامرانجون کجا شدی کامران اکا کجا شدی رقمی 2 3 4 اکای کامران پس اکاجون بنویس ای پفتور بزن خیلی خیلی اکای کامران 700 انم 600 روبل نمونه شده 100 مینوس بودی اکای کامران جون یا رقم تا اومد اکای کامران ای خود یا رقم تا پاس میکنی بیا باش اکوا هست بودی رقم 1 10 اگر بخوری رقمی 2 20 رقمی 3 اکای کامران خود 600 روبل 100 مینوس بودی 10 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 31 اوشا 7 11 6 اوشا رقمی 7 کوتاه بکن اکای کامرانجو اگر رقم تا پاس کنی مرحمت پاس کن پاس نکنی یا پاس نکن برای که بچه ها بودی کنن 6 زد رقمی 7 کوتاه بکن شوی پرنگو میریم دالشی همون دالشی باشه دالشی همه دا بود بوری و همه دا پشتاوی اکادیونه ما زنده و سربلند خاناباد بشه تو در این خانه مبارک شما لبو گلیجه میگه لبو گلیلو ششجان میره داره ششجان آشجان شما حرف بریم تمام گاب نیست این نمیده فرق نداره بازی کنیم پروز اکا 3 رقم داشت برای همین گفتم در رقم ها بازی کنیم توبره اکای اکبرجان 500 روبل اکای کامران 300 روبل اکای الف 400 داشت 800 روبل میره رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 3 کرول اوشا رقمی 5 21 رقمی 6 12 4 و 3 کرول اوشا رقمی 5 برین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وجب خطر بای باز درآمد بر زمین هر که ما را یاد کرد از عمرش برخوردار بود تا توانه دوستان را گم نکنه شیر پلنگو زنده و سربلند باشد 4 رقمی 5 بریم دارشید همه کسا شما اکادیونه و دوست آن موسیقی دست دوست
یک عروس بر خود گیرد دیگری بر دوست. بریم دورشی بالشی میشی. ببینیم. اکه الف. اوه اکه الف طول ندرسم شینا. 4 زن اکه پنج بریم. اکه اکبرجان 300 اکه کامران 300 و 600 کاته دا بوده اکه الف 800 و 600. بریم دورش این رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 باشه 22 رقمی 4 باشه رقم پرفتیم یک گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزنهای 4 پر باید باز درآمد بر زمین زنده و سربلند و خاناباد و شین همه کسا خشمال کجانه ما میریم دلشی بالشی میشی 4 رقم 5 رفتیم شروع او میریم گلی تریزه اشتهای رقم 4 اشتها 4 رقم 5 بور ابرانه بریم این 4 کسی گل شخصمگه ما نگیدو انا ها نگیان دستی خود رو بود بکش مینتی کس رو مکش اکه اکبرجان 300 داشتی 100 روبل دیگر اکه کامرون 300 داشتیش 800 داشتیش 900 روبل دیگر اکه کامرون جان اکه علیف جان 400 روبل دیگر شدن میریم رقمی 5 22 بعد رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 20 گاب نیست رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 باشه 11 ورادروها مرحمه 300 روبلی ورادروها مرحمه 300 روبلی ایدو تو خواهد اکه عزیز همینجا ایدو یک خواهی بازی کنشینه ورادروها کویا 300 همینجا انگه چیگه می شود ورش رقم 5 رقم 7 میدونیم میکفون شیر پرنگو 6 اکه الف درو مرحمت اکه الف 6 تمام ورا 300 ورا مرحمت کو ادمای اکه سویبو رقمو بدونین اکه جنو مرحمت ندونین پاس کنین اکه عزیز رقم بتین بدون رقمو مورا کرمی اکه جان اکه اکبر جان اکه انا کامران جان جواب بتین شیدن 1 2 3 سویبوش اکه جانو جواب میتین شیر پلنگو اکو نباشد اکه عزیز اکو پاس باشه التماس پاسش بنویسین خیلی پاسش بنویسین یک خالی اکه اکبر جان عزیز یک کمگی دواره شیدن دواره اوخی پاس هاوز 7 اخیر به اکه اکبر جان دو دو خود صد دوری یک پاس اکه کامران خود سه رقم دوری اکه جان بنویس کدام رقم دواره شیدن اکه عزیز یک دواره میتونه شیدن یا رقم یک اکه کامران جان خود سه رقم دوری کدامشو دواره بدورم و فرایت بنویسین 2 3 4 واره بنویسین تمام اکه کامران جان 2 3 و 4 شو دواره میدورم انا 1800 ویگرش اکه عزیز جان 300 پاپه رقم یک در بودی پراسم اخیر شیدن زدگیر آش جان شما 1800 رو بود اکه عزیز جان رقم 21 در بودی پراسم اخیر دست میریم کسی میزنه 1800 آش جان شما میریم لایک زیر میکنیم شیطانارو لایک زیر میکنیم دوست آن باشد که گیره دست دوست ها میریم رقم اکه عزیز جان عدیم رقم تمشید بکفونیم با گلی تریزه کسی همون نوست نه خوشی جوش بیزه میریم اکه جانوی ما رقمی 6 رفتیم 1800 رو بود زنگیر آش جان شمشیروی نه میریم حالا اکه رقمی 6 اکه علیف جان 100 میمونه شیرنر اکه از جان اکه تا اکه کامران جان آد میمونه شیرنر میریم اکه عزیز میپرتیم بکه کنیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها تربای باز درآمد بر زمین هی جان بیا که توی آباد شوه
ای جان بیا که توی آباد شوم. ای جانان بهار شده است و کی می آیی. گل گلدانه من. میریم اکا جانو. اکای عزیز شغله 700 روبل گشت مونه. اکای عزیز 700 روبل گشت مونه. میریم دالشی. اکای عزیز جا اومد میکفونیم. رقمی 6 پلنگو. زدگیر اوشا 1800. رقمی 6. کفو 6 کیای 31. 7 20. تا اکای عزیز 700 داری. رقمی 1 20 دو اکای عزیز جان. رقمی 2 10 دو اکای عزیز جان. رقمی 3 22 دو. رقمی 4 12 دو. رقمی 5 باشه 11 دو. رقمی 6 و 31. ای اکای حکمت جان خوشحال شدن. بریم اکای عزیز یک اختر. رقمی 6 ده. رقمی 7 می. اکای کامران جان پفتوی شدن. اکای کامران جان پفتوی شدن. 6 ده. رقمی 7 رفتن دارسی. اکای کامران با دو رقم موزیکو شدن. می دارسی. دو رقم موزیکو شدن جان. اکای حکمت سوزی توی شدن. بچه ها هستن مقصد بتنیم برای که نگوز که بعد چه سوخی اکما دا فرق نداره که دونی ماود داخت رکم میگیره که اکای کامران جان رکت چه میکنه میرین دارش کنیم اکای انا اکبر جان او میشیم رقمی 7 خوله اختای اکای کامران رکت اکای الف 1700 شرینال میرین اکای عزیز شیرپلنگ رقمی 1 اختای کجانی ما 700 600 دونه شرینال میریم اکجا میپرتویم شیرپلنگ میپرتویم تمام یکی درا که بود یکی درا گرفتگن و اکا 2 3 4 کدومش میگه اکا انا 4 پاس اگانی 4 پاس بشه 2 3 بتون تا که انا کامرون یک کدوگی رفتگی یک بازی دای 2 3 تمام اکا کامرون 2 3 کی باشه 2 3 اکا یک بطلو رقم بتون بازی میکنی شینار اکا یک بطلو جون رقم تیم بازی میکنی شیرپلنگ رخت حرف نزدن پس گرم نیست نه این نه بلین اکای عزیز رقم دیگر بتون شیرین بچه های رقمگیر رو بودیم مرحمت کجا شدین اکای رقمگیر تمام گرم نیست اکای بطو جان اکای رقمگیر نیستن بلین رقم اکای مجبوری پاس کردیم اکای کامونجا رکت هم میکنیم رقم 4 خالی شد اکای بطو 4 گرفتم میریم اکای حکمتلو رقم 4 رکت ها اکای حکمتلو اکای کامونجا میپرتویم بوزه دوام میتونیم شیرپلنگو میپرتویم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد از تو تر باید بود آمد بر زمین گیری تنوشا که عزیز جان شینا گیری تنشا او میگه این شعر نه گل برآمد از زمین یک عجب گلی نازنین دید که بعد از تو از بین بود آمد بر زمین میریم گیری تنشا اکای کامران جان قطع اکای و تو پرتا بود سر میتین اکای امیر شما نشن اونجا اکای امیر جان بعد امیر خود معلوم بشه شینا اکای امیر جان بعد امیر خود معلوم بشه شیر پرا او بعد این کمالش اکای کامرون اوش دم اکا جان بعد دیگه خود بافکن خولی میشه شیره نه اکای مطلب 500 پارتون تا 400 روبل دیگه شونا میریم دالشی بولشی میش
Akay Komrom ama Akay Komrom. بریم چند زد؟ شش زده آره هفت بریم رقمی هفت تمام اکای کنجا آشته رقمی هفت 21 رقمی یک 11 رقمی دو 20 رقمی سه 20 رقمی چهار 11 پنج باشد 20 رقمی شش باشد 30 شش آش شود رقمی هفت اکای کنجا پفترک اخد آشتگی بریم اکای کی بود رقم دیدم اینجا اکای امیر همجا اکای امیر اکای اکبرجان خوشحال اکجان ما هزار اما اومدی بازی کردیم و دبار مومد شیخ پرنجان اکای امیر همجا اکای امیر شش زد میریم اکای رقمی ها گل بارمان از زمین عجب گلی نوزنین دید که وزد ها از بین باز آمد بر زمین اوه اکای امیر رقمی هفت همه گیر اکجان اکای امیر هفت همه گیر اکای تمگیر هفت همه دونه هفت پاس اگر اکای اکبرجان شمانده بگیم تمام حرکت هم بکنیم اکا جان میریم اکای امیر حرکت هم بکنیم رقمی هفت اکای کانون خیلی خود تمام آمشی اکای علیف 1700 داشتی 2100 اکای عزیز جان 500 اکای مسئول جان 300 میریم دلشی کو اکا پارتا میکفونیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین او میریم کوه کوه پارتنشل پلانگو ای او گلی ریزا کس همون نوز کنه خوش می جوش بریزا اکا جان ما که جوشید اکای امیر که جوشیدی شینار اکای امیر اوهو هلالا هی هلالا در آخر هلالا ای پیو پریمو چند زد اونو شماره 16 رقمی هفت بریم رقمی هفت 20 همین بگیم پارتون اخی رقمی یک 20 رقمی دو 12 رقمی سه 20 رقمی چهار 22 رقمی 5 20 رقمی 6 20 اکو رقمی 14 رقمی 5 بریم اکو 2 3 7 خوله 2 3 4 خوله 7 پول نده 2 3 خوله مرحمت اکجانوی ما اکای اکبرجان خوشحال اکجانوی ما اکای اکبرجان اوش شایدن اکو رقمی باشه مرحمت 2 3 خولی یک چهار زد میریم اکجان آی رقمی 5 جانانه بهار شده اگه میریم زنده باشه شیرو نه مالا دست فقط گل اکای کلوجا شیرن خدا نگهبان هزار اما آن خیلی کنال آباد کنی با خدا میگن تو فوتبال شد من 14 پنج 2 3 مرحمت اکبر رقمی 500 اکتا تا اکا امیر 500 ماشینا
اکه امیر 400 روبلیونه اکه کلون پاس کردم اکه الف 1900 روبلیونه اکه عزیز 500 داشتی 400 اونه اکه مثلا 300 داشتی 800 اونه اکه الف تا درا بگی اکه الف 1800 روبلیونه 5 2 6 اختار اکه عزیز سر مجبوری بودم تا سر بگی اکه عزیز 300 رو بگم رقم یک سه اختار 5 میره رقم 5 تویست 11 رقم 6 31 بعد نیست رقم 7 20 بعد نیست رقم 1 10 2 11 3 20 4 32 4 آشوار پایان شده گل برآمد از زمین عجب گل نازنین دید که عجب ها برین بار برآمد بر زمین چهار آشایان همه اکای مطلع او بگه زنده و شکرین ما دوست آن باش دیگه دست دوست تک عروض باشه دیگه دیگه با دوست خواه اکر اکرمی شکر گوشه اکرم پنج تو دکش میکنه رفتیم دلشیم بالشیم منشیم ای او مگیم اما اکای مطلع شپا 800 و 1000 ما که باشی 1300 میلیون شینار اکه عزیز جون 306 100 میلیون شینار اکه الف 1500 میلیون شینار اکه انا امیر شپان 406 300 رقم یا فایخته می رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 10 رقم 2 10 رقم 3 12 رقم 4 21 وارا مدیر مرحمت اکادمی و 300 روبلی خو اکادمی وارادرو کتو ازدیس وارادرو ها کتو ازدیس وارا که رقم 7 رقم 4 شریران میرین دالشی وارادرو ها 300 روبلی مرحمت شریران مرحمت میکنیم اکادمی ما مرحمت میکنیم میریم شیر پلنگو میریم پول شوا پر میشوا چون میشوا 2 5 6 پر میشوا اکه عزیز کو رقمات هم میگه اکه جون اکه الف 2 5 6 اکه عزیز یکم رقم میگه اکه جون نگیرن نمیدونیم تکا بگیرم میدونیم اکه عزیز دوباره میدو شیرین یک سه تا او یک سه اکه عزیز اینا پر شد اکه عزیز رقم یک سه اکه عزیز 100 رو بلون شپا 500 رقم میکنیم ساشا چونی اوه ها ساشا این کدوم ساشا بوشا همون ساشا میگم بوشا هفت نشون رقم یک میریم اکه عزیز جو 500 رقم میکنیم شیرین زندگی را او شما 1800 رو بود گلا دا او تا کردیم کفون سا کردیم او پاکانا سا او پاکانا سا میگه میدامشیم ها رقم یک رفتیم شیرین زنده و سربلند شد کدومی ما همه دا بود و همه دا پشتوی کدومی ما میرین دولتیم همه کسا شمادیم دوست اون باشه که گیر دست دوست یک عروض برخود دید دیگری باید دوست اکای جونی شما اکای خانوم شاشیدن اکای جونی جون صبر میکنه خانوم شما رقم میکشیدن هست اکای سه رقمی داره بعد دیواره رقم خوری هست شیدن صبر میکنه شما اکای الف جون شیرپلان 1500 و 600 رو دیگر اونا 900 میز میکنیم اکای عزیز 500 رکتا اکای عزیز جون رکتا میکنه هفت خطی 500 رو که من شیرین اکای عزیز 500 پارت او میشیم میرین دالشی اکای ساشا و بوزنیس نکوکشه نه میرین هیچ که قطعی نه اکای عزیز آوازی 1800 رو کس بزنم هفت چور اوکی اکای امیر هفت چور اوکی شد ها باشا بو کفونیم
7 4 اوکی شد. اکای عزیز اومدی اوکی بدای. اکای عزیز اومدی رقم هم میکفونم. اکای عزیز میریم پاپ تمام گاب نیست. او اکای جونی پرابلم نیست. رقم 1 مال اکای جونی 20. اکای عزیز پول دار اگر. رقم 2 10. رقم 3 20. رقم 4 11. رقم 5 20. یه بچه تو کو یا 22 یا 11 21 і 22 توز دو توز رقم 7 و شاک جنوم 23 7 او شاک رقم 1 رفتیم 7 او شاک 500 رقم 4 500 رقم 4 رفتن اما که از جان پاسور شینا 7 زد بریم رقم 1 گلت رزا اکای از جان پاسوری میرین دالشی همه که سخت شما که جانویم از زنده و سربلند خانه آباد باشین شیرین دوست کنیم مهربان و گمتنیم اکای از جان پاسوری شیدن میرین دالشی که جانویم اکای امیر 300 داشتی 1700 اون که جانویم 500 و که رفت نه 1700 موخی اکای امیر 1800 جمعی 300 1600 1500 اون که جو کارتا دبوزی اکای علی شیپران 600 داشتی 300 روبل دیگر نمونه که جون اکای مطلو 1300 داشتیم او 1300 داشتی 1700 روبل اون شیرینار اکای از جون من اکای جون من شما اکای جون 1000 اومد که اومد بوزی کردی شیرینار دبار مومدی اکای رقم یک کسی خوله میریم اکای جونی کدوم رقم تنتا شیرینار اکای جونی رقم یک کسی خوله کدومش هم میتونی تکا اکای مطلو یکی چورا گرفته اکای مطلو جو 1600 نمونه شیرینان اکای جونی یک کسی سه خوله کدومش هم میتونی سه میگیر اکای جونی پلوش همو اخشم بیا رقمش تیمون اکای جونی بودون رقم 6 رقم 3 میتونی تا 3 میریم شانس پارت مکان 600 500 600 پارت رقم 3 500 نمونه میریم بودون اکای جونی سه بتومد جونی اکای سه اخسای رفتیم رقم 1 22 رقم 2 10 اکای جونی اومد اکای جونی اوکی بوزی بود رو دا واتساپ گام اکای جونی اومد اکای جونی اکای جونی اومد اکا بچه بود رو بوزی کن رقم 3 اکای جونی رفتیم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 میریم اکو برای 300 روبلی رقم یک رقمی انا 3 برای که رقمی دو میریم برای درو مرحمه 300 رفتیم برای که رقم یک رقمی 3 میریم اکا جونیم از 300 روبلی 4 در اومد 5 6 2 در اومد اکای علی زنده باش 5 6 2 اکای مطمئن رقمی 4 اکای امیر رقمی 7 در اومد اکای امیر رقمی 7 اکای علی خود 600 دیگر اکای تامی 300 دور شیرینه در اگر آشا 1800 رو یک نشانه رقمی درفتیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد ها از بین باز درآمد بر زمین زنده و سربلند و خانه آباد باشین میریم هر کی ما رو یاد کرد از اون خدا و رفت دانشی زنده بولت رزا کس همون ناز کنه خوش میگوش برزا زنده و سربلند خانه آباد باشه کجایی ما دوست کنیم مهربان و گناهکار
7 خط باز میرم 500 7 خط یگان خط 500 باشه اکاجونو مرحمت کنه اکا را بگیم اوکی بگه میرم اکاجونوی ما خوش اومده اما چه بگی دیگه اکا جونی سه را گیری سگیم تا شیرنار سه دا ورای شیرنار سه دا بوزی پراسو اختا دا ورا موندک شیرنار سه اختا ایفی که پیش که اکا جونی اگر نفرنسه باشی اکا حکمت با جون انا 1300 نونا اکای انا امیر 1200 نونا شد اکای علیف شد پلان 300 گره کتا اکا علیف پارت میریم شد اوکی گاه بز اکا جونی فهمیده سرده توگه میریم اکا جونی ما اکا جونی می پارتویا اکای علیف می پارت میریم 7 تو 4 اوکی بدای 7 تو 4 اوکی شد گاه اکای امیرم اوکی گفته گاه اکای علیف می پارتا می کفونه کسی بزن اوشی جون شد گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وزد تو از بین بوز میریم اکای علیف جون پارتا و کانتاکت دیتا پارتا میخواه میریم دارشی پولش اومد اکای علیف 900 پارتا 300 رو بلگش اومد اکای علیف اومد اکای جونی ما اکای علیف اومد بوش می کافنه شد پرانجون رفته درگه اوشا 1800 رقمی 2 رقمی 3 20 رقمی 4 12 بودش که در رقمی 5 11 داد رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 ای وارش دو 11 انا که گل دا بولوی 13 20 20 12 پرید 11 پرید 20 مون 11 پرید ای پرید دو اکای وارا 600 روبلی انا که وارای مرحمه 600 روبلی ادامه بره ای مایدان موشا میدونه و کجانوی ما وارا 600 روبلی میره و کجانو وارش رقمی 3 6 7 کو داوره 600 روبلا کتو است داوره 600 روبلا کتو است یک 4 درومد مرحمت اکای یک مطلوب یک 4 درومد ایناره رقمی 2 5 کی ای اکای الف کو پاس میکنه اکای الف جون 2 5 پاس میکنی اکای الف پاس کنی جواب میتیم ادامه بریم باشه مرحمت 600 روبلا میدونی اگر همه پرش 3600 وی شمیشه اولی کو همه پرش واکا همه پرش 3600 میره 2 5 2 5 اکا الف 5 درو اکا الف 300 گره کتا اکا الف 5 دره اگون کاتبو دره 3600 وی شاشه پلانگو دره کی میگیره دره ادامه بریم باشه مرحمت ادامه درنا باشه مرحمت میریم سه نشونه اکا شما رفتیم دره کی میگیره اکا الف 300 گره پاتوا کجونی ما اکا مطلب خود پول دوره 1300 رو بوشیدا میریم دو مخولی مونی سای رقمی دو رقمی سای رقمی 4 رقمی شیفرانگو دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست من دارشی بولشی من شاخه ما همه در مورد بوری و همه در پیشنوی دو خولیمون هیچ که آدمای بیرون دسته بره بگیره و برای 600 روبلا هیچ کنیسه بره بگیره شروع نه بریم هر کی ما رو یاد کرد از اون رفتار بود تا تمام دوستان گم نشد سه نشانه از 4 من دخولی ما 3000 روبل ویگل شده نه کسی بزن آشی جانو شود تجایی ما یک دو سه رفتیم آن اکمی یک 4 اکی حکمت لو جان خیلی 100 روبل دونه شده نه انا اکی علی 300 پارتا میکفونیم 3000 ویگلش کسی بزن آشی جان شود ها خیلی شما در کجانه ما زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شوه دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی
بریم او او تا توانین دوستان را گم کنید. بریم اکجان علیف اکجان پرتویم اکای علیف جان پرتویم شینار بریم اکجان و ایما کسی داد تری تیسی چا آش کنم اکا پرتویا bu kafanıymış. Fe bu sama gerekli semaklı. Al koku coşu değil mi? O akay kurbanuf. Oxi pul ama akana akama pulaş. Kan ta dere part. Akay Ali pul doma sesad muna. Meri me kafur akay kurban şu şeyler. Akay Ali famad akacım. Akay Ali famad şeyler. Zaten o şans hazır burada rafte. Kola akare obga. Okey rafte. Çor. Da. Akay kurban şu akacım. Akay panç. بیستیک بعد نیست رقمی 6 20 پری رقمی 7 10 پری رقمی 1 22 رقمی 3 12 رقم 1 و 22 از تانی کارتو میریم 11 رقم 2 oş جون شاکا میریم همه کسا شما شیطانگو دوست آن باشه که گیرده سی دوست یک عروض مرکوب گیرد دیگری بر دوست انا کمیلین دارشی شیرون رکای هزمتون کی پنده خلط پنج دوست کشنه رکایی رکایی سه رکام دوران رکام یازده رکام داره اکو رکامگی یکم کنم ویتا یا او پاوگو رکامش بیتمو شیرون رکام یازده رکام داره یا اکا سه رکام داره شیرون اکو رکامگی باشه او مگین میرین دا دارشی اکای اکواتور شو اکای امیر 1200 داشتی 1100 روبل دیگر اونا اکای الف اور اونا اکای جونی 400 روبل اونا اکای مطلب 2900 روبل اونا اکای 100 داشتی میرن دالشی رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 باشه 11 رقمی 5 اوشا رقمی 6 5 کرد اکای الف اوش شاشه نه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدتها ورزینه باز درآمد بر زمین زنده و سربلند خانوار باشین برین شیرپلنگو لایک حاضر میکنه شیرینار دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست برین دل شکرجانوی ما زنده و سربلند خانو آباد با شکرجانو 5 رقم 6 میرین دلشی میریم اکجانوی ما زنده و سربلند باشین اکای مطلو 2900 و 2700 اکای جانی 400 بود 300 اکای الف 300 میمونه اکای امیر 1000 او میمونه میریم رقم 6 رقم 6 11 رقم 7 31 رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 3 داما اوشا رقم 5 11 رقم 4 رقم 5 اکای گفتم در واتساپ برید هوز 2000 تای پاکو 4 اوشا میگه رقم 7 میوش شکار 14 رقم 5 رفتن دالشی همه در برد بوری و همه را پیشنوی شماره همه کسا گل نبوله که رزا کس همه نوت را خوش میجوشون برزا زنده باشه شده نه میریم اکجانوی ما
Oşa rakamı çora. Çorda rafta raqami 5. Do'st on boşa که گیر دستی دوست tak عروض خود گیره دیگری بردوست میریم دالشی اکایی مطلوب 10700 بود 10700 3100 اون اکا جونی ما 3100 اکای جونی 200 اکای علی او اکای امیر چهپان 100 روبل دیگه دونا میره دالشی اکای 4000 اکای 5 رفته اکای 5 21 اکای 6 20 اکای 7 11 رقمی 1 31 رقمی 2 11 بوده رقمی 3 20 بوده رقمی 4 دو 22 رقم 1 اوشا اکای رجب خوش آمدی اکای علی فاختوری چه میریم دارشی 11 رقمی 2 میریم رقمی 2 میریم شروع همه کسا خوش آمدین دوست آن باشه که گیر دستی دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست میریم اکا جانوی ما زنده و سربلا باشه که اکا علی جان هفتوی و پاس اکا جانوی ما دام ما هسته یکم نگیره پاس نگیره پاس اکا علی سه رقم دارو اکا جانوی ما نمیشه اکا جان بخشه که پاس میکن شوید نه اکی یاد کم شد خیلی میگیم مایلو سه رقم اکا جانوی ما خیلی پاس میکن اکا جانوی ما میریم دارش اگریم شما اکا علی جو از آور آمد کمال بوزی کرد اکا جان ما زنده باشه اکا جان اکای حکمت الله 2000 برافت اکای حکمت الله 2000 برافت بخدان نه شما مدیم ما بوزی ها بردم مقصد من ششتگی بودم به ادام اکا جانو خوز خیلی کار کردم اکا اکای حکمت الله رقمی 4 رقمی 1 3100 داشتی 1500 میمونه 3500 میشه 1500 میمونه اکای جونی رقمی 3 100 روبل میمونه میریم اکای رقمگیر مرحمت 3 رقم خالی شد 5 6 2 اکای امیر رقمی 7 اکا جون 900 800 میمونه میریم اکا جون 5 7 2 خالی یای مرحمت اکا جون 5 7 2 5 7 2 اکا جون 5 7 2 خالی یای اکای علی جون شید نه جون تگرم اکا خیلی مخدوم زمینی کارتام دستم مخدوم مینوس رفته اکا پیلوس نرفتم همون شیری نه همین آدمایی که بازی کرده هستن میدونم ما خودم 3 رقم 4 رقم 2 رقم یک سال که بازی برام مثلا اشتر نه شدگیم 25 من بودم مثلا آدمو نگریزم اگه با همین خرید با همین رقمش میزنه کجا همون وقت همون میمونه او اکای بویمرو 7 بازی کرده سر کجا 2 5 6 اکای بویمرو جون اکای جونی دو را بگیری او میشی 2 3 او میشین 5 6 اکای بویمرو اکای بویمرو 5 6 6 گیریم 6 اکای بویمرو رکت میکنیم اینا 5 اکای آنها اکای رجب رقم 5 داخل میتونیم 6 گیریم اکای رجب رقم 5 میتونیم میریم دالشی آن اکای رجب جون 5 اخیر رکت میکنیم اکای بویمرو 6 اخیر رکت میکنیم اکای جونی خود او شدیم میریم دالشی اکا جون ما خفه نمیشه در اکانت صدقه بخدا نمیروز هیچ چیز پلوس نرفته میریم فقط کارتا کشیده هم 2 تا 3 تا خودم گرفتم شطوری کلینتوی پیشینه را جمع کنم مقصد 25 30 روز ضعیفی نبودیم با همین خفه نمیشه اکا جونو میریم اکای بویمرو 500 پرتو 400 میمونه رازباری انا اکای رجب بو فرکت هم که تمام خیر می اکای رجب بو پرتو اکای بویمرو پرتو به رقم یک دیشون دو یک زای رقم دو بریم 2
20. رقم 3 10. رقم 4 22. رقم 5 10. رقم 6 22. رقم 7 21. رقم 1 10. مرحمت و درست حسابی رفتیم. وارا میدونیم 300 روبلی شیرینار. وارا دروها وارا میدونیم 300 روبلی میدونیم شیر پلنگو. وارا رقم 4 رقم 6 مرحمت 4 نشون دو رقم 5 میدونیم شیر پلنگو. اکا یک مطلوب یک شدرو وردار میریم. اکا یک مطلوب رقم 1. اکا امی رقم 7. ادامه بین ارمجان مرحمت. اکا ای رجب رقم تداوره میدونیم شیرینار. 5 2 3 مرحمت 5 2 3. 5 2 3 ادامه برین. 5 2 3 مرحمت 5 2 3. باشه اگه کس دواره بدونه مرحمت کنه اکا جانوی ما خون هیچ کنیسته اکای رجب و کجا شد یکا میریم. اکای رجب و کجا شدی 5 2 3. اریک 2 5. تمام اکای ارکین 2 5 ایخدود میریم در 5 اگر شما باید رقم سیما 3 ایخدود اکای جانی 3 ایخدود 5 سوی میشه که اکای ارکین میتیم میریم. اکای جانی 300 پرتون شیرینار جانی اکای 300 پرتون شیرینار 2 5 در اکای ارکین میتیم میریم دلشی اکای ارکین 600 روبل میپرتون اکای جانی ما میریم همه در بود بریم همه در پیشنوی. اولا اکای ارکین به اگر 5 سوی بش نگیره با داخل میتون اولی ازراش دو تو خواهد اگر 5 سوی بش نگیره داخل میتون اکای رجب 5 دوباره نمیدون اکای جان اکای مطلوب شیر پلنگ ختمنا 1200 روبل اکای امیر ختمنا 500 روبل اکای جون اکای میسه رکتا تمام گاب نیست. اکای رجب 5 نمیدونه دوباره اکای جون نستن اکای ارکین رکتا میکنه شیر پلنگ 600 روبل اکای رجب خود 200 روبل بگیره خود را خطا ورشان 200 روی اکای ارکین رکتا میکنه اکای جونی رکتا میریم. اکای ارکین پلش اومد آشتیم اکای ارکین اومد پلش شیر پلنگ جون انا اکای جونی رکتا اکای جونی رکتا میکنه میره دارشی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدتها و آزمین بود برآمد بر زمین اکای جونی رکتا شیرینار اکای جونی 600 پارتا 300 روبل شما میره دارشی اکای جونی اومد اکای جونی پارتا چکش در کنه خطون به تیموس اکای کمی پارتون چکش در کنه خطون به شیرینار ادامه که خیلی اکا بود کانال بود میکنه او چکشون در کنه ادامه که چند بول بودی که اکا چکتون در کنه تا خطون به تمام بریم دارشی اکای جونی بکنیم درگیر او شوا 1800 همه در بود بوری و همه در پیشنوی رقم 5 21 اکای ارکین همینجا اکای ارکین رقم 6 10 رقم 7 12 رقم 1 10 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 4 اوشا رقم 5 بریم او میگیم 4 اوشا میگیم رقم 5 بریم دالشی همه دا بور بوری همه دا پیشتوی گل دا او کار کنیم که خواهد سال کردیم
14 رفت اکای 5 شیشه این شکر عجب خود 200 شینا اکای عجب جان خود 200 مای بالا اکای جون سر اکتا شینا سر اکای هفته تمام گابه اکای 14 اکای پالا اکای جون سر اکتا پرایو نکا چرا هیچ که اکتا نگیرد جونی ما سایما اکای جون درا پاس میکن شینا اکای جون درا پاس میکنی اکای ما تو 1200 داشت که جون جمع 1300 جمع 10500 10100 روبل 10300 روبل نشرینا او اکای جونی سه خولی باشه 100 روبل اونا دو خولی ما مرحمت اکای خواگیر اکای امیر چور انا 500 داشت 900 روبل دیگه اونا اکای بویمرو 300 روبل دیگه اونا اکای عجب 100 روبل دیگه اونا در کی میگیره مرحمت اکو رقم دمو خولی اشر پلنگو میریم رقم 5 20 رقم 6 تمام اکا ارکین ده اخی ده اکا تمکن اکا جو شده میگیم 3 ده رقم 7 3 توز رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 12 خبه خوده رقم 1 اوشا اکا ارکین اکا تمکن رقم ده اکتر میرین شوی پلنگو 7 ده رقم 1 رفتیم شده همه ده بود بوریم همه ده پیش روی خواهونیم او مگه شیر پاراگو توی داری خونه مبارک شما ما بگردی جا بگردی ما بگردی لو او مگه می اکا ارکین اکا تبکن شرینا میرین دارلشی هفت نشون رقم 1 رقم دارلشی بولشی میشی دو سالو پاراکان اکا ارکین اکا امیری اکا مطلب 2100 روبل نمونه اکا جونیس انا 100 روبل نمونه اکا امیر 900 جمع 800 سو میکنه 1700 1600 روبل نمونه правильно اکا правильно اکای بولبول 200 نمونه اکای عجب آد نمونه میریم اکای ارکین اکا میکنیم ارکین اکا رقمی 2 اختر اکتای اکای ارکین یور اکا میکنه بوزا دوام میتونیم اکای ارکین 600 پافتا 500 دیگهش می اکا رقمی توش رقم خونش رقم میتونم بریم رقم 1 دا این همون چک کردم نپارت خیلی یو رقم 2 اکای ارکین اومد اکای ارکین اکای ارکین 600 پارتوفتی 500 گلون رقم 2 21 رقم 3 23 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 3 اوشا رقم 4 رفتیم اکای رجب فهمیجه پافتورا کجوم رقم 3 رقم 4 میشه پرانگو اکای رجب جون پافتورا کا من سه بوری میگم رقم 4 میره گل ترزا تا سایمون اسکنا خوش میگه شما رضا میرن داوش اوشا رقم 3 زنده باشه کجوم ما اکای رقمی مرحمت 5 پولیش بتون بودی کنید 5 رقم بتون شه پرانگو 3 رقم 4 میره اکای رجب نستان میریم اکای مطلب 2100 اکای جونی 600 اونا اکای امیر 1500 اکای بویمرو شوی پناخته اونا 100 اکای رجب پاس که اگر رقمش نیست اکای 5 خوله مرحمت اکای ارکین 400 5 هیچ کنه میگه شوی پرانگو میکشون خود مگنی رفتیم رقم 4 11 رقم 5 12 رقم 6 11 رقم 7 11 رقم 1 10 رقم 2 تمام اکا جون 20 ایو 5 دو اخته رقم 3 11 اکا کجونوی ما کوچی گپ شد 11 12 11 11 10 20 رقم 20 رقم 3 میریم این رقم 20 رقم 3 میریم تمام اکا ارکی 5 داخل میگه 2 5 اکا ارکی داخل میریم رقم 2 زد میریم اکا رقم 3 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد ها از بین باز درآمد بر زمین آن شجاع و رقم درم میگه میریم اکا جلوی ما زنده و سربلند خانه آباد باشه شده نه همه دا برد بورید رفتم اکا جلوی اکا ارکین 5 اختای 2 5 اکا جلوی اختای میریم اکا ارکین 2 5 شیپلان 400 داشته 800 اکای بویمرو جان او اکا امیر 1400
Акай جونی 500 اونا اکای مطلوب 1700 میریم رقمی 3 شرینا 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 11 دو رقمی 2 باشه که جنمو 32 رقمی 2 اکای ارکین او شما رقمی 3 میریم اکای بویمو پافتوی شرینا میرم اکادونی ما اکای بویمو جون پافتوی شرینا رقمی 2 میریم رقمی 3 گل تریزا کس همون نوز کنه خوش بود جوش هم رزا دزن رقمی 3 میریم شریپالانگو همه را بود بوری و همه را پیشنوی او میریم دالشی تا اکای بویمو جون اکای تمیکنیم رفتیم زنده و سربالا موشن شرینا دوست اون موشتی گیره دست دوست یک عروض برخور گیره دیگری بردوست میریم دالشی اکای حکمتلو 1700 داشتی 1500 اکای جونی 500 داشتی 400 اکای امیر 1300 اونا اکای بویمو رکتا اکای ارکین 1200 اونا 800 داشت اکای جونما میریم گلی تریزه تا تاونی دوست را گمکن بگیم صبر میکنه میشم رفتیم در اکای جونم صدقه همه کسا خوش آمدین هر کی ما رو یاد که اکای بویمو 300 پارتوتای 200 روبل دیگه شما میریم دالشی بولشی میشی اهه او گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو بای باز آمد از رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 10 همه جور این پاکای دام رقمی 6 20 رقمی 7 23 رقمی 1 31 اوشا رقمی 2 11 رقم 1 اوشا رقم 2 7 میلیون شکر همه جور داریم که علی جون رقم 1 زمین و کوه رقم 2 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزن ها از زمین برآمد از زمین یک کروتون автомат او ابو گلی اوشا رقم تو گپ تمام بچه از دیگه گپ فهم میکنیم رقم 1 از رقم 2 از دیگه گپ فهم میکنیم شیطانگو گپ تمام حجمو جای کرد آن اکای کجونی ما اکای ما تو 1500 به 1900 اکای جونی 400 به شیران 300 اون اکای امیر 1200 اون اکای بویمرود 100 اون اکای ارکین 1000 اون 1200 داشت میریم رقمی 2 12 رقمی 3 22 رقمی 4 20 او کم تا مثلا عدد پرابلم داره مکجونی ما 11 5 اما کی میکای پاس کنه رقمی 6 اکر جواب 10 رقمی 7 10 رقمی 1 10 3 و 22 او شا رقمی شما 4 خوش پاس کنیم که اکر جواب نکی اگه بر نزده مردان بوری گفتی خود 3 رقمی 4 میریم اگه بر نکی 5 نزد 3 رقمی 4 گل برآمد تا اون دوست رو نکنید او میگیم شیرپالنگو زنده بود سربلند و خونه آباد موشن تو اکای جونی او شاکدون 3 رقمی 4 تا چشم میکنه شیرلا اوش جون شاکر میگیم ما با شما میفخریم اکای ما تو 1900 به 1700 شیرنا اکای جونی 300 به 800 شیرنا اکای امیر 1100 شیرنا اکای بویمرود او شیرنا اکای ارکین 800 رو شیرنا میریم رقمی 4 مایل 20 رقمی 5 22 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 باشه 10 مرحمت برادروها 300 روبل رفت 5 6 ورق کو شیرپالنگوی برادرو که در اکانت هست ورق رقم 5 رقم 6 اکای تو افکن جوش نمیداره 1 4 درآمد میریم 1 4 درآمد 7 درآمد اکای امیر 7 اکای ماسو 1 4 میریم 2 3 جواب میتیم هست اکای جونی 3 را درآمد 3 هم درآمد رقم 2 خولی مونسه تمام کو اکای الکی نمیداره رقم درا
Au megan glit reza. Het reza. Kas haymonos kına hoş mu coşun bu reza. Dı xolim onku aka erki name giriça. Erkin aka erkiler peş mekinin. Aka erkin dira gir gitay. Hamu aka erkin dira gir gitay. Vi giriş hazır 800 rubl. Yani çora halk parasada okeyşler. Tamam gabne zaten. Okey boşa. Okey yani benim daha bir şey bol işim ne işim. Gül treza kasa onu sen koşmuş orada. Rakam şaş merim. Ana rakam ha akay amir 1100 milyona. Akay hikmatlo 1700 milyona. Akay Johnny şerpara 8500. Akay erkek 8500. 1800 o şavazlaga mege rakam şaş raftim. Şaş. Bistiyak şerna. Rakami haft. 10 şerna. Rakami yak. 20 şerna. Rakami 2. 22. Rakami 3. Sivyak. Rakami 4. Bistiyak. Rakami 5 boşa kadınma. 20. Rakami 3 sivyak. O şava rakami 4 raftim. Akay Johnny o şu çava. Au bagim şerna zinda boşa şerpalango. دوست اون باشه که گیر دست دوست عروض برخوری دیگری بردوست مریم دلشی خوش ها اکای جونی را بگیم اکای کجونی ما که باشین اکای مطلون 100 اکای جونی 500 داشتی 10200 نونشینار اکای امیر 700 نونشینار اکای الکین 500 داشتی 300 بیدن نونشینار که اکای بویما جواب تا کجونی ما مریم دلشی رقم 4 100 روز اکای بویما 20 رقم 5 3 روز اوش چاکا 6 20 7 10 1 20 2 20 3 12 5 اوشا رقم 6 رفتیم دلشی تا رقم 6 خولی شد مرحمت اوشا رقم 6 رقم 5 رقم 1000 تو اکای بویمروزو شوینا اکاجونی ما هزار آمد بخدم یه بوزمه کنید و برمونید زنده باش اکاجونی ما شما شوینا شش اکای عجب گیری کتش نه اکای عجب جون شش اکای گل ترزا رزا کس همون است دسارو پداکا در اکای کینجون اوش چاکی گو 800 بودی میرین دالشی ساگرمی تو شده بوزی با این دل اکای حکمتلون 100 اکاجونی ما تمنا 700 روبل دیگر اکای جونی 2100 روبل دیگر اکای امیر 600 روبل دیگر اکای رجب رقم 600 پرتوی اکای ارکین 300 دوری جمع 800 1100 رقم تامینوس میکنم 100 روبل میمونه اکای ارکین جون میره رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 12 اکای جون رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 باشه 21 با 5 5 اومد او شاکا الکین 5 رقمی 6 او میگه میریم یکی باشه 1500 کته میگه ها یکی و جونی 5 رقمی 6 هست تمام اکا جون پول میرسه گل برآمد از زمین عجب گل از زمین دید که وظیفه از میره بود درآمد بر زمین رقم 5000 رقم 6 بریم تمام اکای جوی پرنگل من از پول دوز میزنه قبلا تشویق که جون میاد گل ترزا از کار رقم گیرو خوش آمده همه کسا و داموی بین ای مایدون لایک حاضر میکنه شیر پلانگو لایک حاضر میکنه میریم دالشی جون ما میریم دالشی آن اکای جون ما که باشین yani mesela akajona akay banomi Muhammed ne bura 1500 ruble bura oşi çavaka mene dalşi akay hikmatlo 1700 doşi 500 ruble digar meren dalşi akay Johnny 500 ruble digar 1500 ra akay Amir 500 ruble digar akay Rajab Jon ki joshi fa akajoni mara ketameknem
اکای ارکین 90300 روبل دیگه کارتا زد. اکای عجب کجا شد جون؟ اکای عجب و راکتا. سلام علیکم جواسا. اکای ماجون خوز اخن خولم شاشه نه طرفانگی. اخی پارت اکای عجب جون میریم دیم خود افسا جون میریم. رقمی 6 20 رقمی 7 32 20 کلوچ هم میتونم که 21 2 10 راکت همه پاک جونو 3 20 4 20 رقم 5 22 رقمی 7 و شای رقم یک میریم اکای عجب جون اکای همه که دساش پاک جون ما آن اکای دام کلوچ هم میتونم که پلنگو فلوش هم میتونم رقمی 17 رقم یک میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید می‌رود تا از این باز درآمد بر زمین ای زنده و سربلند و خانواباد حسین همادا بود برک و 7000 رقم یک میریم گل تریزا کس همون نسخه خوش میگوشم بریزا ای اهو بگیم رفتیم اکای حکمتلو شیرپران 506 300 روبل دیگر میریم دالشی اکای جونی 506 اکای جون 4 روبل دیگر اکای امیر 500 جون 1000 او دیگر اکای رجب 300 رکت هم میکنیم او شدیم اکای ارکین 1300 1100 روبل دیگر اونا اکای رجب جون او شدیم سریم خود رفته سر رقمی 1 پراویلا 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 10 بالا کم آجو خورشان آمد رقمی 6 22 رقمی 7 11 رقمی 6 و 22 شا رقمی 7 می اکای عجب جو اوش شاشینا 6 داد گلی تریزا کس همون نسخه خوش میگوشم بریزا 6 داد 7 رفتیم زنده باشه کجونه ما دوست اون باشه دیگه دست دوست عروض با خود گیره دیگه بر دوست زنده و سربلند باشه شیرین هر کی ما رو یاد از خودش برخوردار بود میریم دالشی او میگه میریم دالشی ای من نیوم ای میله میریم زنده باشه کجونه ما کوشر پلنگو اکای ارکین 900 روبل اکای رجب 500 اونا اکای امیر 900 اونا اکای جونی 300 اونا اکای مطلوب 100 اونا میریم رقمی 7 ای مایل 23 رقمی 1 20 رقمی 2 21 دو رقمی 3 10 دو رقمی 4 3 10 اوشا رقمی 5 11 رقمی 6 20 رقمی 14 رقمی 5 میریم همه کسا شما در کجانه و دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست میریم دلشی بولشی میشی 14 رفتم رقمی 5 زنده و سربلند باشه کجانه و هر کی ما رو یاد کن از اون برخوردار ای اهو میگه شیپرانگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها و بین باز درآمد بر زمین میریم دالشی چون اوشا میگه اوشا رقم 5 میریم دالشی یوش خطی اکای ارکین 700 روبل اکای رجب 400 روبل اکای امیر 800 روبل اکای جونی 200 روبل اکای مطلوب 500 روبل 100 دوستی رقمی 5 11 رقمی 6 اکاوما 10 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 10 اکا کجانه و که باشیم 22 1 و 22 او شای رقمی درافت کنیم خوشا بریم گل دانه یا رقم کنه میگه نمیره خونه رقمی 1 زده رقمی 1 زده میریم رقمی 2 بریم همه کسا شای شده دوست آن باشه دیگه دست دوست عروض بر خود گیره دیگری بر دوست آش جان شاکر بگیم زنده و سربلند
با دوشه مخجنو یک زن رقم در رفتیم او میگه شهرنام او میگه تمام فقط کور برو او فقط اکی ارکین 500 اکی رجب 300 اکی امیر 700 جون یکا 100 اکی گمتلون 100 500 دوشی کارتا زد رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 باشه جون ما 21 رقمی 2 اوشا 22 من 2 دا رقمی 3 من گل تریزا کس سایمون واسه خوش میگه شون برزا دوست آموش تگیر دست دوست یک عروس بارتر گرا دیگر بادوس مریم دالش شیر پلاگو زنده باشه جون ما همه کسا شما دین هر جو سر داری قربان سرت گردم قربان سرت گردم مریم دالشی او بگیم انا که ارکین 500 دوشی کارتا زد کجون 100 اونا اکی رجب 200 اکی امیر شی پرانجام ختم مونا 600 اکی جونی او اکی مطلو 700 اونا تا برین دالشی رقمی 3 اکی جونی ما 3 10 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 23 دو رقمی 2 دا 22 رقمی 1 اوشا رقمی 2 بریم خالی دو بزنان یک دارش بریم دارش اوش گلی تریزا کس همون روز ما خوش میجوشون بریزا انا که بریم اکای جونی پاستوری ها اکای جونی راکت هم کنه مکه دیجا یا ها پول دوران بریم زینده باشه که جونی ما یک زن رقمی 2 رفتیم هوا که سخت شما دید او تا اکای جونی جون راکت چا اکای مطلو شیپان 1100 اکای جونی راکت اکای امیر 600 شیپان 500 اکای رجب 100 نمونه اکای ارکین 100 700 نمونه بریم هی هیلالا هولالا گلی تریزا کس سایمون نوز کنه خوش میجوشون بریزن اکای جونی جوشی که هی هیلالا اکو همه که سخت شما اومدین گلی تریزا خیلی پول اکای جونی اکای جونی اکای جونی پافتور باشی şeyler hakikaten که مخی شیر پلنجون اکای جونی 500 تا 400 دیگه شونا مرین دارشی بوزه دام کشیلا رقمی 2 12 رقمی 3 اکای جونی 10 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 4 22 شما رقمی 5 رفتیم گل برمان از زمین عجب گلی نازنین دید که بعد تو عظیم اومد اکای دنیا خود رفت رقمی 14 چور میسازه دیم خود میره رقمی 14 میره رقمی 5 همون را بود گلی همون را پیش روی او میگه شیر پلاگو دوست آموش گیر از دست دوست هم روی تاثیر گیر دیگر بعدو به رقمی 14 رفتن رقمی
5 شما همه کسا او میگیم زنده و سربلند و خانواده بهر توی در این خانه مبارک شما میریم اکای حکمتلو شیرپالا میونتا 1500 اکای جون میونتا 300 روبل اکای امیر میونتا 400 روبل اکای رجب میونتا او اکای ارکین میونتا 500 روبل دیگر میریم دارش اکای 5 جمشید او نه چوچکا چی باشه 21 شما اکای رقم 6 12 اکای جمشید شما اکای رقم 7 22 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 7 و 22 اکای امیر اوشنا شیطان رقم 1 میریم او میگن شیطانگو دوست آن باشه که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست زنده باشه شیطانگو دوستانی مهربان را نکنید او میگن هر کی ما رو یاد کرد انجامش بر خدا بود بریم رقم 7 رقم 1 رفت او شاکه امیر میگیم اکای رجب جون پافتوری شیده اکای رجب جون ما پافتور کجا میریم اکای حکمتلو 1300 میلیون اکای جون 200 میلیون اکای امیر دنا 400 داشتی نه 100 میلیون اکای رجب جون راکت هم میکنیم اکای ارکین 500 داشتی 300 روبل دیگه دونا میریم رقم 1 12 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 21 رقم 6 31 رقم 7 26 با 31 او شما رقم 7 رفتیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد از ها از اینه باز برآمد بر زمین 6 او شما میگه میره و کجانوی ما کو کاره کو انا ها 6 از زد اوش جون شما رفتیم رقم 7 او میگه شروع نه گلی تریزا کس همون نوز کنه خوش میجوشن برای میریم اکای حکمتلو 1300 داشته 1100 روبل دیگر اکای جون شیپالا میونتا 100 روبل دیگر اکای امیر 800 روبل دیگر اکای رجب 400 روبل دیگر اکای ارکین 100 روبل دیگر نمونه میریم والا میشه چون رقم 7 12 نشده سن رقم 1 20 اکای رجب شیپالا میونتا داداش ما 400 دیگر داری 11 مینوس بی کارتا زد رقم 3 20 چون بخلو وارا نشده 4 11 خریش کنم شما 5 10 6 11 12 20 داریم 20 20 12 11 10 11 مرحمت برای 300 روبلی رفتیم برای دروها کجانوی ما مرحمت برای میدیم 300 روبلی ما دست بیای برای میدیم میگه زکی برای شیشه پلنگو رقم 1 رقم 3 اکای رجب 6 اکای مطلوب 4 اکای امیر رقم 7 2 5 اکای ارکین 2 5 میدوید برای شینا اکای ارکین 2 5 دوباره میدروی 2 5 خیلی خلوگه تمام یک نشان در رقم 2 میریم گل دام اوتار کردیم و کفون کفون سر کردیم کوز اکای ارکین میدوی میدوشا او اکای ارکین 500 روبل دیگر اکتا میکنه پران 100 دوری میریم اکای ارکین 500 روبل اکتا میکنه 100 روبل دوری در اگر اوشا 1800 روبل یک نشان در رقم 2 میریم چور خطیب 7 خطیب چور 7 اوتار شگر تمام گاب نیست در اگر چطور اولا او شما 1800 روبل شده گلی تریزا ایتا دهنی او تاب بگم از تفیلو برای یک کارتا عدف بگیره گریختان میگیرم حتی او ایتا بعد اکتا کجانوی ما رقم 1 نشان در رقم 2 آفرین زدگه اوشی جون شما 1800 روبل اکا ارکین جون پارتون شیری نه میره دالشی از تخفیلا گفتم رقم 6 اکای رجب اکای 100 دیگر دونا رقم 4 اکای انا حکمتلو 800 روبل دیگر دونا اکای امیر شیرپران 500 دیگر اکای ارکین 2 5 رکتا
Akay Erkin raket emekine veren darışı. Gül baramad az zamin. Acab gulin nozanin. Did ki vazat hov az bin bozlamad az zamin. Akay Erkinjon raketa. Raketaca. Akay Erkinjon raket emekine. Yine bes mi parça. Tamam ata tuğra ka Jamshedjon. Mo hamin jayim. Akay Erkina pulush omadak. Мерем акҳо касе мезанад оши ҷону шава 1800 рубл. Акай Эркин омадӣ? Мерем. Ав Акай Эркин чекиш дар кунеса шайна. Гилит гилит реза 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 кас саймон ҳоз кунад хош ми ҷошон буреза. Ау. Мерем ҳама каса хуш омадин. Мерем акаҷонои ма. Акай Эркинҷон омад ака дега бигӣ. Гап нест. Дега мегирем мерем. Акай Эркин омадӣ? Микрофон мегирем Эркин. Ҳариша. Охир нест ахир барои мерем рақами 2. 20. Рақами 3. 11. Рақами 4. 11. Рақами 5. 11. Рақами 6. 20. Рақами 7. 20. Рақами 1. 22. 1 ба 22 ош шава мерем дарши. 1 ба 22 гулада об тар кардем кафон тар кардем. 1 ба 22 зада акаҷонои ма ош ҷону шава. Акай гватло ошак шава мерем ҳамада бур борива ҳамада пешравӣ. Акай Эркинҷон пафтори шена. Ҳама каса хушон шои паланго. Акай Эркинҷон пафтори шена. Бале ошҳо як қатишка рафтаги набуд як пуха буд. Мерем як зан рақами 2 рафтем. Зинда бошен шерӯна. Дуз Акай Эркинҷон пафтор. Мерем дарвиш. Акай гватло 800 бушайхана. 2400 рубл гана шена. Акай ҷони шои палан оод мемуна. Акай Амир 400 мемуна. Акай Раҷабов оод мемуна. Акай Дилшод алейки салом. Ҷоста ҳозир мешава Акай Дилшодҷон. Акай Эркинҷон пафтори Акай Эркин 25 пас. Акай Эркинҷон хушом акаҷони ма мерем. Ки буда очирад? Ҷамшед Акай Амир ҳеҷ канеста. Акай драбиги. Акай Ҷамшед ра додем та. Акай Дилшод 5 мегир акаҷон. Тамом. Акай Ҷамшед рақами 2 айхедид. Ракета мекунем. Акай Дилшод 5 мегир акаҷони ма. Хушом Акай Дилшод. 5 5 5. Акай Ҷамшед ракета мекунем шернар. Акой рақамгир марҳама 5 хоҳиш ку Акай Дилшод Ҷамшед партоз пула. Набоша 5 рақамгир мерем. Ку Акай Ҷамшед партоя. Гул баромад аз замин. Аҷаб гули нозанӣ. Дид ки вазатҳо аз бин боз даромад бар замин. Акай Ҷамшед ракета мекунем шернар. Мерем. Ау. Ку Акай Ҷамшед ракета мекунем. Гилит Акай Ҷамшедҷон мепартем шернар. Рақама гирифти Акай мепартем бозӣ мекунем шери палан. Рақама гирифти бозӣ мекунем шери нар. Ау. Мерем ҳамада бур бори Акай Ҷамшедҷон мепартем акаҷон. Рақам гирифти мепартем шери нар. Акай Ҷамшед партофтай.
Акай Ҷамшед 100 рубли дигар меояд. 100 пафт омад акаҷон. Акос пафт тамом 100 рубли дигар рақами 10 хило рақами 2 20 марҳама ако рақами 5 холе рақами 3 ҳеч кайфият 12 рақами 4 10 рақами 5 бадбахт 11 рақами 6 21 рақами 7 21 рақами 1 20 21 21 марҳамат вара 300 рубли шерои нар вара медорем 300 рубли ку акои варадро меҷангем давараи 300 рубли рақами 6 рақами 7 вара кард 1-4 сраз дуромад 1-4 дуромад мерем акай ҳикматулло 1-4 дуровард 2 3 5 5 холе акаҷоно марҳамат 2 3 акай ҷонӣ медура акай ҷонӣ акай Ҷамшед дуромад акай Ҷамшед 200 дигар партам акаҷон илтимос тесалак акай ҷони хед овои 300 партем акай ҷони рақами 3 акай Ҷамшед рақами 2 рақами 5 холе мон марҳамат одамои берун боша 5 бигира бигӯш 1800 боша 5 дира 5 надура 1500 гулут гулут реза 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 кас саймон носкуна мерем акай ҷони акай Ҷамшед мепартем шерпаланго мерем ба далиши дилада отар кардем кафонкафона сар кардем ҳар ки моро ёд аз умрш бархудор буд зинда боша шерпаланго дӯст он боша ки гира дасти дӯст як арӯз бархуд гирад дигари бар дӯст ан акай рақами 6 нишон ва рақами 7 мерем зарагира он шо 1500 рақами 5 мон холӣ мон 6 нишон ва рақами 7 рафтем шерона гулут гулут реза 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 кас саймон носкуна 4 7 500 окей шуда 1 2 3 мерем ку акай ҳикматуллоҷон 1800 мона шерна акай Ҷамшед рақами 3 ракета акай рақами 3 акай ҷони ракета акай Ҷамшед мерем ако ракета мекунем мекафони шерпаланго ҳамада бурд бориву ҳамада пешравӣ ау гулут гулут реза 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 акаҷоно мепартем шерпаланго мепартем акай Ҷамшед акай ҷони ракета мекунем шерои нар акай Ҷамшед оо шудем акай ҷони ракета мекунем кадом дигам пул партофту акай Ҷамшед шумо оо шудем шерои нар акай ҷони шерпаланҷон хита 300 рубли дигар мона шерои нар мерем рақами 7 акай ҷони омади акаҷон кадом мезанам 1800 рубл ош шавад акай ҷони омади рақами 7 мекушом рақами 7 11 рақами 1 10 рақами 2 20 баъд нест рақами 3 10 баъд нест рақами 4 12 баъд нест рақами 6 22 астани картоб 6 ош шава 6 ки буд 6 акай Раҷабу фимо ош шава 1500 акайра мегем 6 зад рафа рақами 7 акай ҷони пафтори акаҷон акой рақамги марҳамат 5 холияк акай ҷониҷон пафтори шенар 6 зад рақами 7 рафтем гула даво тар кардем кафонкафона сар кардем ау мегем пас ако 2-5 холӣ шуд марҳамат 2-5 холӣ шуд акай Ҷамшедҷон хушои шернар 1000 равад ки бозӣ кар шерпалан булак сатор рафтем мерем чора кардаво акай ҳикматулло 1800 доша 1600 ҷони акай 200 акай Амир 300 акай Раҷабов 1700 мерем акои рақамгир марҳамат рақами 7 2-5 холе 11 баъди хоб бутем рақами 1 11 рақами 2 11 рақами 3 10 рақами 4 12 рақами 5 21 рақами 6 10 сама 26 рақами 6 мерем ако 2-5 холӣ марҳамат акои рақамгир ку шерпаланго будро ягон рақами бигин акаҷонои ма бозия пур кунем
одамои берин ай майдон нимтаи то намерасад шерпаланго 2-5 мухолай. Мерем 2-5 15 берем 2-5 пустой люди. Ку ягон пас рақами 2-5 намегирад шерина. Мерем акаҷоно 2-5 15 мерем 2-5 ки мегирад акаҷонои ма. Гилит реза касамо носкла хош миҷошон бреза ако 8 одамем 2-5 мо холияй. Мерем далши 15 рақами 6 рафтем 2-5 холя. марҳамат мегирем акаҷонои ма 2-5 мегирем. акай раҷаб пул тароқ акаҷон акай матло 1400 акай ҷони 100 акай амир 200 акай раҷабов 600 акай акиматов ё 1000 сум билима мутана хундум 1000 мо мерем. ҳай мерем ако рақамо холия рақами 6 20 рақами 7 20 рақами 1 21 рақами 2 20 рақами 3 20 рақами 4 21 рақами 5 21 вара 200 рубли марҳамат акаҷоно 2-5 холай вара 200 ку шерои нара вара бидурем варашта рақами 1 4 5 мерем вара дуро як нишон айди мерем симела 6 дуромад 7 дуромад 2 холай 2 раки мегирад акай амир 7 акай раҷабов 6 2 3 холи шуд ку 2 3 холи шуд марҳамат 2 3 холи шуд ман мегирам 2 акай рустам давара берем акай рустам 2 3 ам холай вара 200 рубли акай рустамҷон ракета мекунем дар бози прайсой 2-5 холай акай 3 раки мегирам акай рустам 200 мепартоем шерина 3 ра ҳеҷ кана боша картара мекашем 3 ра талабгор неста видеоши 1200 кунем мерем ау мегем мерем ракон садқа 3 надуромад акай рустамҷон 2 ахиди 200 мепартоем шерина акай рустам 200 мепартоем 1000 фарқ мегирад оша раками 3 холимо мерем далши 7 одамои як кас рақам нагирид мерем далши одамои берин ҳаракат мекунем рақам мегирем шерпаланго қарсак мезанем ё қарсак мезанем мерем далши акай рақами 7 акай амир оо мешем акай раҷабов 400 уна акай рустам рақами 2 ракета акай рустамҷон ракета 1000 рубл оши ҷон шума касе мезанад ба мегем гила дао каркани кафона сар кардем ҳар ки моро ёд кард аз умрш бархудор буд то тавонед дӯстонро гум накунед дӯстони меҳрибонро гум накунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкил осон кунед кашон акай рустам 500 партофта 300 гаш мемонад мерем акай рустам вали шенар ау акай рустам омад ака пул гузашт акай рустам 300 дига дорӣ бале пулат гузашт акаҷон пулат гузашт мерем рақами 2 20 рақами 4 3 холиай 31 рақами 5 21 рақами 6 27 22 будай рақами 1 боша акаҷони ман 20 рақами 4 оша асали карто ва рақами 5 мерем акай рустам 2-5 дар бози прасои холиай акай амирҷон пафторио пас акаҷон акай амирҷон пафторио пас акай матло оша акаҷони ман акай рустам 2-5 холиай дар бози прасои бутуму шерина ягон рақамша
400 میریم رقم 5 زنده باشیم 570 همون 500 رقم 7 500 رقم رو تاکید میریم همون دو اخیر 5 خولی مونده میریم دلشیم اکای رستم دو اخیر شیرده در بودی پراستوی اکو 5 اگه خدوش مرحمت بگیره اکای یک مطلوب 1400 داشتی 1700 میونه شیرده اکای جونی انا او میشیم اکای امیر 400 اونا اکای رجبوف 300 اونا اکای رستم رقم درامتمون 200 روبل دیگر نشیدن افرا پیش کرد جونی ما رقم 5 با اخمونای 10 رقم 6 10 رقم 7 10 رقم 1 22 رقم 2 11 رقم 3 21 رقم 4 13 4 اوشا رقم پامیر اکای جونی جون پافتوی شیدن میریم اکای جونی پافتو باشی رقم میکنیم 400 میریم رقم 5 اکای جونی پافتوی شیدن اکو رقمگی باشم مرحمت 5 مو خولی یای شیدن رقم 5 مو خوله جون برام از زمین عجب گلی نوزمین او خیوازم او از مینه بود برام از زمین پس اکای جونی پس کرد 3 و 5 خولی شد اکای جونی جون خوشم اکای جون هزار رحمت که آمدی بازی کردیم دبار موندی زنده و اکای جون ما خوشم وقتا که دستمت اکای یک مطلوب 1700 بود 2100 روبل دیگر دونا اکای انا امیر 300 روبل دیگر اکای رجبوف 200 دیگر اکای رستم 100 روبل دیگر میریم 3 و 5 خوله اصلا میگیرش کنم رقم 5 20 اکو رقمگی مرحمت رقم 6 32 رقم 7 20 رقم 1 20 رقم 2 21 ده رقم 3 22 بده رقم 4 باشه 20 بده رقم 6 و 32 اوشا رقم 7 بریم اکو 3 و 5 خوله مرحمت اکو رقمگی یا رقم نگیریم 3 و 5 خوله 6 در 7 بریم 3 و 5 خوله کجونو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو بینای باز برآمد از زمین 3 و 5 خولی یا شیروی نار اون بگه میریم زنده باشه شید پرانگوش 5 در رقم 7 میره یا رقم دیگه خطر کسی را اکای رستم او میشیم اکای رجبوف 700 نمونه اکای امیر 200 نمونه اکای مطلوب 1900 شیدن رقم 7 12 رقم 1 10 رقم 2 11 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 3 و 4 رقم 4 میریم اکو مرحمت اکای رستم جون پافتوی شیدن اکو 3 و 5 خوله مرحمت شیدن اکای رستم جون پافتوی دو پاس 2 3 5 خوله شد بریم 2 3 5 خوله شد اکای رستم جون خوشان شید پرانجون هزار آمد میره بازی میکنیم در برمونیم خوشان رقم خطر یک گل 2 3 5 روز اکای جون کارتا جمع کنیم اکو 2 3 5 خوله یا 3 رقم خوله شیدن 3 رقم خولی او 2 3 5 2 3 5 بدونیم اکو رقم میگیریم میریم و دلشی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزن خود تر بای باز برآمد بر زمین اکدان 2 3 5 2 3 5 2 3 5 بریم شیروی نه رقم میگین 2 3 و 5 اکدانو این تخمون موزی 2 3 و 5 بدونیم و اکو رقمگی مرحمت 2 3 5 شیر پرانگو میدونیم رقم میگین 2 3 5 2 3 5 اکو جو خطر پر کمک میریم 2 3 5 2 3 5 2 3 5 دوست آن باشه که گیره دستی دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست میرین شیروی در زنده باشین
2 3 5 میدونیم میگیریم وزیر از سر میکنیم و میریم و دالشی او میگیم 2 3 و 5 میدونیم شیر پلنگو در بازی پرستوی اکور بازی پرستوی وارم وارم نیست 2 3 5 خوله مرحمت 2 3 5 خوله یای میریم اکجانو گل برمد از زمین عجب گوی نوزنین دید که وزد ها وزبین باز درمد بر زمین درمد بر زمین 2 3 5 خولی کرد درمد بر زمین میریم اکجانو ما 2 3 و 5 خولی یای هر کنار رو یاد کرد از آنش برای خدار بود توانه دوستان رو گم نکنید میریم اکجانو ما کلینتر جوشیدن اکای حکمت جان نپرس اینا خیلی دیگه شوخی اینا خیلی در جای خای اوکی اگه آدم پیشینه بود کسی تمام حوزیدش در این کنار آدم پیشینه خیلی اکای رجب بود رقم 6 اکای رجب آدم پیشینه خیلی بود اکای جونی ناو بعد یعنی ناو شناخته سامشا اکای امیرم ناو شناختم بوزینگار بودن اول میشه اکای حکمت جان پروستا چند کنه بودن شیرلار چند کنه بودن با همین خودی همین شمونا پارتویمون میشه و همه شوزی پریزای پیش همو ادمینی کنار ده ایده خوب داره پریز میریزه اونا پگای دیگه جوک وای سمیتا چی میگم پوک چی میگم بر پدرش هوایا غلطا بخدا فراموش کردمش انا چی میگنش چی میگم پدرش ها پوکر میگن جوکر میگن جکپوت بشوا جکپوت دا 12,000 ویگل شای دا 3 توز 3,000 ویگل شای دا остальнёш 1000 рублей яконим ҳазорӣ 3 тузда 3 туз дубор яким 1000 рублӣ приз дора санаи 14 сентябр пага ба филм сар мешавад агар 20 лайк шавад ана 20 лайки шанс май бояд ман бихонам 20 лайк да якним 1000 рубл падарка будай ана 20 лайк да якним 1000 падаркаи ай тарафи устов 50 лайк да 3000 рубл падаркаи ҳама да бурд борӣ короче шаш агар ба 12 бизанад ду бор 5000 рубл приз як чизи али хайрат як بریم اکجانو 2 3 5 مرحمت 2 3 5 2 3 5 اکوی رقمگی مرحمت میدونیم رقم میگیریم به شبکه متوجه صبر میکنیم و داریم پریزا بمونیم به نزدیکی در پلان اخیر ما در آیفون 14 میمونه که مطلب این سریوز و شوخی نکردیم آیفون 14 میمونیم تا 15 روزه میمونیمش کدامی که مقصد پل بسیار روی کدگی او اکو بریدگیش ایسان نمیکنیم کدامی که او طرف پل بسیار روی کدگی کی مقصد کی بسیار پل بریدگی анам ё ҳамонро ҳисоб мекунем ё ҳама варадорои вазбине ки дар барои калом ҳамо 7 то 15 рӯза ки дуромадагиай чанд сум дар баро то расход кардагиай ҳамхалӣ мекунем ози дар плано ҳастем охири модели айфон 14 оригинал мемонем дар корпуси 14 не ки айфон 10 дар корпуси 14 бошад не айфон 14 дар 14 худаш оригинал иншоалло охири модел дар плано ҳастем мемонем шаб
من میبینه küçük میشه. من میبینه küçük میشه. اکه یک مطلب میخوایی کارو شوا آدمو سوز میشه. انه یا که اجا گفتم حالا بازی هم هست که مثلا نمیدونم میشه. اکه امیر مو چانسم داره 100 روبل داره. اوه در خیال کنه اکه اکه یک مطلب تو پریجوان نکیم و کلینت با ما شنشور میگیریم. پروس ما در کم تر وقت داره که کم کماد من روز کنیم اگه اون جمع کنیم. پروس اکه ما در پرابلم غالبه پول مینوس اتگیم داره که پرابلم زندگی اولوی هم خیلی کرو شد. اکه یک مطلب او اکه سفر اصلی خیلی که میریم 2 3 و 5 2 3 5 اکه جانو میگیریم شیرینر 2 3 5 میگیریم بازی میکنیم اکه جانو ما گل برامد از زمین عجب گلی نازنین دید که وعدت ها از بین سفر اکه یک مطلب همه آدم دیگه هم بازی میکنن با نیک نوروز همه آدم های شموه های گرنده بچه های زور بود همه ها نیک من نمیشد همه خطی شموه نیست نیکش نوروز بود نامش نوروز بود نیکی بعد که همه اکه قربان خطی بازی کرد دانده ما همونجا که همونجا که قربان فماشین اختم بود بچه‌ت ما بوده بچه‌ت ما بود دیدی میگفت ما تا چه دامو شناختگیم همون در جای های همون وای 20 دام بازی کردگی نیست یا شاودرمای کنکرت بازی کردگی به حد سخت بازی کردگی در لوبوی برای درآمدگی بعد دیگر با میدونم مایده بازی میکرده با همونجا که قربان فاشین اختم با که وقتا همونجا شناختم وقتی همو یا خود پیش ایو بودی direkt vurmadı. Ya Kobra hiç karışamıyor. Gene ne dedi şaşmalı demiş mi? Sargelmi kuş ve boz bayındiri rengin ortasında yağ etmiyor. Uyhana soğuk. Dikkat buralara kay. Navruzum o. Merhaba kacama 2 3 5 مرحبا شما 2 3 5 میدونیم رقم میگیریم گلت رضا 2 3 5 اکه گذار هر سه رقم گرفت رفتیم اکه گذار بافتیم میگه برو یک کنیگه برام جان میریم 2 3 5 اکه گذار گرفتیم sonra pardon بچه هم تستم تو اکه اکه مطلب 2 3 و 5 گرفتیم میریم سه درابدون سه در رقم 4 میکشیم خواهی همه در بود بوری با همه پیشنم 1 2 3 4 5 کپ نیست اونا شما بود پریکی کس 5 رقم گرفته همین یک برای 5 رقم که واسه یک اون تاشته داره برای خنده را چی میشه اکه مطلوب 1900 داشتی 5 رقم درو بردی آبشی 1400 نمونه اکه امیر 100 روبل میمونه اکه رجب 600 روبل میمونه حکمتی گو ساک اکه رجب که گو رقم 4 10 5 21 پسکم نیست رقم 6 10 یه حوزی برای چمانچه نمیاد رقم 7 20 در رقم 1 12 رقم 2 22 رقم 3 10 رقم 2 زن رقم 3 میری همین یک خود دیگه بریم کشکم بشن با نوشک 5 رقم میکراسی باید اخیده میرسیم و دمو را اجراب میکنیم 2 زن رقم 3 میری شوی پلنگو گل ادا اکور رقمگی باشه مرحمت اکور مرحمت بگیریم 2 3 و 5 چولی های اگر بگیریم نگیریم بوزی داید دو نزد چی میفرده رقم ده اکه دو زد دو زد که 100 رو بود میشه شرمش میفرده بریم اکه جانوی ما هر کی ما رو یاد کرد از اون سرگیر اکه
Akay o zaman akımesen sera giriftan. Akay eşin. دو پنج خولی اکایشون جون بتون تکایشون 250 میریم اکار خمگیر میدوریم اکای حکمتلو اکای سخت زن و درکش تمام سخت زن درکش اکای تمکنه اکای حکمتلو رقمی اکای ایشون دارید گاب نیست اکای حکمتلو رقم 1 4 5 میتون تا سه رقم 1400 باشه 1700 اونا میریم اکای امیر رقمی 7 خطای او میشیم میریم اکر عجب رقم 6 خطای 500 اونا میریم انا چند شد مکمون اکر سخت زنو دیر بگیر سخت زنو دیر بکش خلای کو 1 4 3 رقم 3 رکت همکنه میریم دالشی اکر ایشون رقم 2 رکت همکنه میریم دالشی اکو عجمی رکت ها میکفونیم با گلی تریزا کس همونوز کنه خوش میجوش بریزا میریم و کجانوی ما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز در اومد بر زمین میریم و کجان را که تچه میکنی شیر نار اکای سحزن اکای ایشی را که تشیر نار ای او مگیم اکای سحزن اکای ایشی را که تمکنی اکای سحزن اکای ایشی را که تمکنی اکای ایشین 500 پرتو 400 میمونه میریم دالشی اکای سحزن دل کش آخجان خیلی را که تمکنی خوشی نفتش دادوین شیر پرانک که جوشی اکجانی ما اکو را قنگی باشم مرحمت اکو میریم اکجانی ما گلا دا او تار کدیم کفون از سار کدیم کو شیر پلنگو شیر اکای همی سحزن نمیگیریم چی دروغ رفتم اکای ایشن اومد اکجان سه اکای خیلی میگیریم میرم اکای ایشن اومد اکای ایشن میریم رقمی 3 خیلی میگیریم شن خیلی رفتیم همه کسا خوش آمدیم رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 ای اکجانو من ولادرو مرحمت 300 روبل اکای سخزن دیکش اکم اینو ممارم افیم اخیره اینا شهیدات بریم اکوی ولادرو رفتن 300 روبلی شیر پلانگو بریم کو اکجانو باراش رقمی 3 و رقمی 6 300 کیمه دوره این سخزن دیکش ای توجیکسون ای خدا بگیره که تت نمونگید 830 رو بریم اکای ایشون داره درو واردای اومد اکای سحزن رقم دا بوزیه 800 روبل پارت 700 روبل گلما رقم دا وارای میریم اکای ایشون داره درو وارد کو 1 4 سوی boş 1 4 5 1 4 5 7 اکای حکمتلو رقم 1 4 اکای حکمتلو 1 4 او اکای ایشون جون چخیل دیگه کجون گل ترزه کس اکای ایشین مونوز بگه خوش می جوش برزا رقم 7 5 خولی مونسا 7 5 اما برای بوزی اکای امیر جون خوش آمد اکا جون هزار اما دخلت که اومدی بوزی که شیر فلان جون و برمون بودی 7 5 خولی اچاندی 300 اوخی اکای سخزن رقم 3 خیز دواره تو شیدن 7 5 300 روبلی 3 خیز دواره ایست بگه اکای سخزن دیر کار 7 5 دواره 300 روبلی خولی مرحمت خوب کیای ادامه برون تمام اخلاقا سه نشون داد چون 7 5 میشه خدا چیه خدا باشکه اکای ایشون ما اخی خفاییم بعد ما چند کانال بود شما کانال ما ده دروازه
افتیرو بیلده مونیسای هفت و پنج آدم های بیرون هیچ کنن که 8 آدم های بخورو درباره 300 روبل در بازی پرافن 7 و 5 مون خولیه میریم و کجانوی ما زنده باشین 3 نشون 3 رقم چون 3 نشون در چون 5 گل 6 1 2 3 7 و 5 خولی مونده های میریم زنگیر آشا 1200 بلا بسوندش 1 2 3 4 5 6 میریم اکای ایشن جان 100 روبل دیگر نونا اکای حکمت‌الله جان 1100 روبل دیگر نونا های میریم اکو کسی میزنه آش جان مشاشر پلنگو 1200 روبل رقم 4 رفتیم رقم 4 21 رقم 6 10 رقم 1 20 اکای ایشن ما 20 رقم 3 12 4 و 21 او شاکه از سر کارتا رقم 5 میریم 1200 او میگیم شیر پلنگو اکو 7 و 5 در بازی پراتای خولی مرحمت میکنیم رقم بگیریم او چای همین 7 و 5 او برای خولی مونده 4 رقم 5 میریم او شواکه میگیم گله در اوتا کدیم کفو کفو سار کدیم میریم دلش اکوی رقمگی مرحمت 14 رقم 5 میریم همه در بود بوری و همه در پیش روی کنه خواهانیم او میگیم آن اکای حکمت‌الله جان ختم میمونه 10,000 آی دیگر اکای رجبوف 400 اکای سخزن 600 نمونه اکای ایشن او شوا رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 اوتا تا وضعیت رقم 1 10 رقم 2 11 میسه وکا کجانو ما 20 4 22 22 بازار او شا رقم 14 رقم 5 اکو رقم گیر 7 و 5 خوله مرحمت رقم 4 و 22 7 و 5 خولی مونده سر شیرین 7 و 5 7 و 5 اکای روما در یک جای دمتون بخیدوز جای آمدگی ندیم شما اردک بروزی سیرکه شما پارتمون نمیدونیم او 7 و 5 7 اکای ایشون جا پافتوری 7 و 5 مون خولی مونده سر میریم دو پافتور تمام اکای ایشون جاز بیا آدم جمع کنیم دو 7 و 5 مون خولی اکای تکدر بگیم اکای جانی ما 7 و 5 مرحمت که اکای رقمگی اکای رقمگی باشه مرحمت اکای رقمگی باشه مرحمت 7 و 5 7 و 5 گل برآمد از زمین عجب گلکی نازنین دید که برگرد ها پر بای باز درآمد بر زمین 7 و 5 رو گیری برخورد و رفت دلشی بریم اکجالو 7 و 5 7 و 5 خولی یای شیره نره میریم شیر پرنگو دوز اون باشه که گیر از دست دوز 7 و 5 رو خولی موندن و خود همه اکای سخزن درکش نیکی پیشنهاد چی بود؟ چایرون چی بود اکا جون نیکی پیشنهاد؟ اکای چایرون بود چی بود اکا جون نام بود؟ اکای سخزن درکش نام پیشنهاد چی بود اکا جون؟ چایرخون سازی خوبه بچه سلامتی ها ساز تین یا مدر 7 و 5 7 و 5 مرحمت اکا و هیچ کنه زم 7 و 5 گیره بود 7 و 5 اکای چایخون اکای چایخون زنده باشه شینر چند یک مخ نبوده که اکای سخزن در اکای چایخون جان او اکای ایشون چون 7 و 5 خور اکای ایشون جان یا رقمش حبیقی بوزی میکنه اکای ایشون 7 و 5 حبیقی اکای جانی ما این اکای سفر 7 هم بتونیم پل پارتوفتا اکای ایشون 5 گیری میره 14 رقم 5 رفتیم اکای سفر همگه اکای سفر 7 خوره بتون تا شیده 14 میره برای اکای 5
گلی ترزا رزا کس همون نوستنا خوش می جوشون برزا مریم دالشی کو اکای حکمت الله جون 2300 اکای انا رجبوف 300 اکای چایخون 500 اکای ایشون 300 دو 5 اکای ایشون جون اختر شیرنر اکای سفر 7 بتومو دکا جون اکای وینواد مایی مو اکای چایخون اکای سفر 7 بتومو شیرنر 5 اگیری تانجو اکای سفر 7 بتومو دکا جون اکای سفر اکای 7 اکای 400 روبل بمونا مریم دالشی 5 اوج گیری تانجو رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 اکای سفر 10 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 20 خیلی رقم داری یا که 5 پاس کده مو او دو 5 خیلی بکاکانه یا نه 2000 ای بلا او اکا 2500 بلا مختص رقمی 2500 بله بکا جونی ما رقمی 6 و 22 تمام اکا جون بخشی 6 و 22 زن من دالشی مریم همه دا بود بوری و همه دا پشتوی گل داو پار کده کپوتاکونا سار کده یکی چول اختای یک سه چول پنج پشت تاقو پراوینا مریم دالشی 6 زن رقمی 7 رفته اکا جونی ما اکوی رقمگی باشه مرحمت او مکنیم 6 زن رقم رقمی اکای سفر 7 پوله اختار شده اما اکای سفر برسه افیش پیشنا اکای گمتو جون 2300 پراوین اکا اکای سفر 400 دوشی 300 اکای عجب 300 دوشی 800 اکای انا چایخون 500 دوشی 400 اکای ایشون 100 مرین دالشی رقمی 7 21 11 رقمی 2 اوکی 11 اکاجون ما رقم 7 داخل گرفتن دیم خود رفت اکاجون 300 داری رقم با رقم 7021 برونه گرد ایفیل تا پیش اکاجون میریم رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 و 21 او شا رقم یک میریم گل برما از زمین عجب گلی نازنین دید که وزن ها از بین باز آمد بر زمین رقمی 7 او شجاع شا رقم یک میریم دلشی ای او مگه دوستانی مهربان رو گل نکنید 7 فرزد از رقم یک ما میریم دلشی شده جانانا بهار شدن سخن می آوی اکای سفر اوش چاکا افیتا پیش شینا رقم 7 خود زد اکای شجاع دو تا پافتو بودن شینا رابطه اکای گاتلو 2100 روبل اکای سفر 800 روبل اکای رجب 700 روبل اکای چایخون 300 روبل اکای شش 100 پارتی میریم او اکای سانا کی دیگه نه او اکای نوبت نرسید اکای آماجو شما رقم یک دا اکای اول هم رقم خوله نبودی دا اول اکای خوله میشه رقم 3 12 صبر میکنه اکای ما رقم 4 22 رقم 5 11 انا رقم 6 20 انا رقم 7 11 رقم 4 و 22 او شما رقم 5 میریم آن اکای میریم اکای شنجون اکای چه که شه نه سفر شوگی داره همون او نگیم گلی ترزا کس سرمان اوستا خوش بزرگ پیدا چورا اوشان وگه علاقه 5 میریم دارشی هر کی ما رو یا که از عمر برخدار رو زنده و سربلند باشه اکجونه ما خشونه در اکان فرقه خشونه دید 4 زن میریم علاقه 5 اکان نف آدمی لایک کنه دادیم لایکین میکنیم آن اکای حکمت الله 2500 اکای سفر 700 اکای رجب 600 اکای چایخون 200 اکای ایشون 200 دیگر اکای ایشون جون دیم او خود رقم 4 اکای ایشون جون رقم 5
11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 10 رقم 2 30 رقم 3 23 رقم 4 21 رقم 2 oşağı رقم 3 میریم další همه کسا شما در کجانوی ما 11 آدم تو یا لایکی شما چیکار میشه یا لایکی دو زد میریم رقم 3 شده دوست آن باشه که گیره دستی دوست رقم 3 23 burmana bu da kayı sağlam. Se 23 burmana raqami 2 burma tu 2 na burmana bu. Seza ay. Çıkı. Ya emlak o. O dinamo ifya tamaşa کنم. 2 بود. Ayo 20 بود. Like kaçmışım. Au ya emlak canım ha. Raqami 2 30 رقم 3 23 رقم 2 زد رقم 3 میریم 2 با 3 زد او شاکر میگیم شی پلنگو 2 با 3 زد شاکر جنوم 3 میریم شی پلنگو 2 با 3 زد خود جنوم میریم او شاکر ایشون میگیم 2 با 3 زد رقم 3 میریم او شاکر ایشون همه دا بود بوری انا اکل حکمت بود 2300 اکل سفر جون 600 اکل عجبو 500 اکل انا چایخون صد اکه ایشون 200 و 600 تا زد کجونما رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 22 رقم 1 10 رقم 2 boşa 12 رقم 7 اوشا رقم 1 رفتیم او میگیم کجونما ها کسا شواره 7 oşağı میگیم رقم 1 میریم داشتی حالا کسا شماره 1 موفق یک زدید سفر کمازه تا میتره دادید یک کمازه میتره دادید میریم داشتی اوکی oşağı که میگیم یا زد میریم کجونما رقم 7 زد میریم رقم 1 oşağı که میگیم گلت رزا کس همون نسخه خوش میدوشون برزا اما کرافت اکیگ مزلو 2100 اکیگ سفر 1100 اکیگ عجبوف 400 اکیگ چایخون او اکیگ ایشون 400 رفتیم رقم 1 20 شما در کجانوی ما هم اکسد 2 21 رقم 3 20 لایک میزنیم رقم 4 او 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 اما که 21 دیگه 21 نیستن 20 21 20 20 11 رقم 2 اکه ایشونجا اوشا رقم 3 رفتیم تو اکجانو 13 آدم کوی یا لایک بزنن کنی 13 لایک میشه شروع نه آدمای نوادرمگی لایک کو شفا خطی لایک خطی بودی خطی بینی خطی گوش خطی بزنید دو زد میریم رقم 3 اکجانو ما زنده و سربالا و اکجانو گلت ترزا کس همون نوز خوش جوشو برزا او میریم دو زد رفت رقم 3 پاپو تا اکای چایخونجو راکت میکشینا اکای چایخونجو راکت میکنیم ما موزه بود دام میگیریم میریم دالشی اکای حکمت لو 1900 2100 داشتی اکای سفر 1000 اکای رجبوف 300 اکای سخزا راکتا اکای ایشون 400 میریم او اکای سفر نسلیم او 300 بگی لایک زنده باشین میریم 3 24 4 10 اکرام خوشا کنیم 5 22 رقم 6 22 همه رقم 7 20 اکرام فخری چی رقم 1 20 رقم 2 20 وارس صدربی رقم 5 رقم 6 اکرام فخری چه رقم میریم وارا دروم همه رقم 5 6 وارا که رقم 5 رقم 6 میریم علیک سما که فخرینجا میریم آیا که چهار درومات نامی نگی تا اکرانجا چهار رکا اکای مثلا رقم یک چهار میریم اکای سفر 7 همه دروری اکای ایشون 2 3 مرحمت وارا 300 بچه ها میدوریم اکران چوک همنامه شده دیگه در کانال ما بزنه میکنی شینا اینجا شما تو را خفا نکنیم کو
Акай Дилшод шумо акай сари хуш омадӣ. Кози соҳибош нагиранд. Акай 2-3 соҳибош. Сафар буд ро. Акай эшин медура акаҷон. 2-3. Акай эшин дура дуро вардай. Акай Сайҷон хуш омадӣ. Акай эшин дура дуро вардай. Сера мете якум ки навис акай Дилшод. Акай Дилшод рақами саи хидид якум хидид навис акаҷон. Ҳафта акай ки навис акай ушам Дилшод. Акай сафар надода акай Дилшод 37 метун. Акай Дилшод намедура шена. Ҳафта акай саи акай Дилшод навис акай шена. Уж акай Дилшод ҳамаш гирид. Акай Сайҷон чихели шена. Саломатио соз тин тамала фор боро. Акай Сафарҷон давара медура ака. Медуро. Ҳао акай Дилшод ҳози се айхитай. ҳоли ҳафт надура акай Дилшод ахир метун. ҳай иншоалла ай шаш мерум. Акай Сафар давара медура акаҷон. зинда бош акай Сайҷон, зинда бош шена. Мерем рақами 5, рақами 6 рафтем. Акай Дилшод 37 айхил каратра кашидем. Акай Дилшод 600 мепартем 37 айхил шена. Мерем акаҷони ма. Рақами 1-4 акай Ҳикматуллоҷон 1300 дона шена. Акай Эшинҷон 500 дона шена. Акай Дилшод 37 ракета. И акай Сафар эфита пеш додем рафт пули бача омад. Акай Сафар мо карта додем пули ва бача омад акаҷон эфира пеш кун. Акай Сафар эфира пеш кун ака. Мерем мекафонем дарагер оша 1800. Акай Дилшод омад акаҷон. Акай Дилшод омад акай Дилшод. Акай Сафар эфира пеш кун. Уже гиритем рафт ако картора кушодесем. Кафон. Рақами 6. 12. Рақами 7. 30. Рақами 1. 20. Рақами 2. 11. Се 20. Акай Сафар эфира пеш ки 4 22 дер кади. 5 20. Рақами 7 гири пеш акай Дилшод айнаким. Акай Сафар эфира пеш ки акаҷон охир ки дер мекунӣ акаҷон рақам тамета мерава шена карта мезанам. Мерем акай Сафар эфира пеш ки шена. Акай Дилшод ошои акай Сафар эфита пеш ки ака эфита пеш ки шена. Рақами 7 гамез акаҷон дар ними WhatsApp буде дар ин номро партнерос бебар илтимос апард ки сош метем. 7 зад мерем рақами 1 ош шава. Акай эфита пеш ки акай Сафар ба чамо эфира пеш кун. Акай Дилшод ошава хоз мегзара брат. О ака буҷумо хитаж дадун акай Чайхунҷон. Акай Ҳикматулло 1100 шена. Акай Сафар 900 шена. Акай Раҷабов 200 шена. Акай Эшин 300 шена. Акай Дилшод хид 1800 дора ака ошид шава. Мерем акаҷоно мерем акай Чайхунҷон як худ рафтаги мохи киҷо шуд пули шена. Мерем акаҷонои ма. Мерем рақами 21. 20 рақами 2. 12 рақами 3. 20 рақами 4. 20 рақами 5. 20 рақами 6. 22 ҳоли мешака рақами 7. Да рақами 6 ва 22 оша рақами 7 мерем. Акай Дилшод сера мегира ака пули акай Чайхун наомад. Акай Чайхунҷон пули ҳоз мезаба. Наомад акаҷон сера пас мекунад акай Дилшод метем. Акай Дилшод сера мегира ака. Тамом. Сера бигир. Акао одамои берун да бутешер паланго я рақами бозӣ ки даварон холе унашена. Акай акаҷон ошеро акаҷон ма акай Дилшод хиди мерем. Акай акаҷон я рақам я холе меша. Акай ака ба номи ким ки партофи кушеда? Акай Сафар доде рафт акаҷони ма. Шена я рақам доде одамои берун да бутем. Бозӣ кирем акаҷонои ма. Бозӣ долга брава. Акай Сафар амо 7 айхта ҳози одамои берун да доде акаҷон.
Akay Hikmatlıcan 100 rubl. Akay Safarcan 800 rubl. Akay Rajabov 700 rubl. Akay Dilshod رقم 3700 روبل. اکای ایشون 100 روبل. بریم. دهنت بگم چی با وزورش نیست؟ نه سه اکای دیلشون دهنت بگم چی با وزورش نیست؟ اکای چای خون تو به عقل چی تو چی ماره اقوام که وزورش اوخی؟ رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 20 رقم 1 و 22 شو رقم 2 میریم مردم دما حیو پولش و وزبرش ها او دوشنبه ستره زن بزنیم خیلی یا زد میریم رقم 2 او شجاع شو اکر انجام خودشون اول تو تکنجام میریم همه دا بود بودی و همه دا پیشنوی شویدن زنده و سربالند و خانوباد و شهر همه کسا شما در اکان و سخته میریم توتاونه دوستان رو نکنید سای من فولی سه و زعکه اکنجام رقم خیلی دست سه اکه جلیشو دارم حال اما 800 اکه اکنجام اکه حکمتولو 1300 اکه سفرجان 700 اکه رجبوف 600 اکه جلیشو 1600 اکه ایشون 100 اکه تا اکه ایشون 100 اکه تا بکنه رقم 2 20 رقم 3 20 گابنز رقم 4 21 خالی بگی گابنز رقم 5 13 رقم 6 12 رقم 7 20 رقم 1 22 رقم 5 اوشا رقم 6 میریم گابنز اکه اکنجان خالی شوا دو رقم بگیشه خالی بگیریم اکه خالی دیتون اکه اکنجان 500 میریم رقم 6 میریم دوست آن باشه که گیره دست دوست عروض بر خود گیره دیگری بر دوست میون گرمه در که باشو جون گرمه دوارا بودون رو شکر باشو همه رفتیم رقم 6 همه دا بود بوری اکه ایشونجا او شوا کو همه دا اکه ایشون چی میریم اکه حکمتلو شیپران 1100 روبل اکه سفر شیپران 600 روبل اکه رجبو 500 روبل اکه دیلشود 1500 روبل اکه ایشون 300 روبل گم 100 میلیون بدکه رقم 6 3 توز اوشا 7 بدکشو میکنم 10 1 20 2 10 3 21 4 22 5 10 رقم 6 اوشا 200 بدکه رقم 7 اکه رجب جا اوشا نه گل برآمد از زمین عجب گل نوزمین دید که وعده ها از بینه بود برآمد از زمین 6 زد میریم اکه رقم 7 شده دوستان مهربان و گوناگون در جهان به دوست بودن مشکلات مشکلات‌ها و کسان رو گوناگون میرن دلشون همه کسا شما در اکان سخته میرن دلشی بالشی میشی اکای رجب و 200 فداکه میتیم میرن اکای حکمتلو گرم در ککرم جون اکای حکمتلو 100 اکای سفر 500 اکای رجب 500 جمع 800 1300 1200 اکای دیلشود 1400 اکای ایشون 100 نماتا رقمی 7 20 رقمی 1 20 اما رقمی 2 اکای ایشون جان مو وزمینه چی 21 یکم وزمینه رقمی 3 11 رقمی 4 اکای جان ما 20 رقمی 5 22 رقمی 6 اکای جان ما 20 رقمی 5 اوشا رقمی 6 میریم گلت تریزا هیت تریزا کسی امونو کنا خوش میجوش تریزا 5 اوشا میگه رقمی 6 میریم میریم دلشی بالشی میشی زینده باشه شیطانگو دوستانی مهمونو جو هستا او اکای جان رقمی خلصه نه که صبر میکنه میشه بعد اکای اکرام خود شیدا 5 رقمی 6 میریم او اکای جان خلی میشه شیدا نه صبر میکنه
معلومش کیلو نکن دیگه. نه ما کیلو کدام میگیرم جون لا با پیش. اکای حکمت‌الله 700 روبل، اکای سفر 400 روبل، اکای رجب 1100 روبل، اکای دلشود 1300 روبل، اکای ایشون 500 روبل، 100 تاکا 500 روبل. کارت ها رقم دا بوده. رقم 6 10 رقم 7 21 رقم 1 10 رقم 2 10 رقم 3 12 رقم 4 22 رقم 5 11 رقم 4 و 22 شما رقم 5 میریم. گلا دا اوتا کردیم کفون سر کردیم وضعیت رو عرضی شد پرانگاه میریم هرشی او بگه شما دوستانی مهربان رو گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکلات ها رو کفان رو گم نکنید. ای دوست بیا که همدرد شبنگه بریم. او اکای متوجه خوش شنوان مکنه که چورم بوزار دست دیگر نموز گرفتم که با 4 میلیون شکنی کرده سر 4 میلیون شکنی کرده سر خجون میریم. اکای حکمت‌الله شیرپناه 1700 داشته. اکای سفر 300 شنه. اکای رجب 1000 شنه. اکای دلشود 1200 شنه. اکای ایشون 300 رقم 5 بکشویم 11 رقم 6 11 رقم 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 مرحمت برام بدیم 300 روبلی. آرام بازی کن تمام. آیسته بکشم شکر اکرم جون ورادروها مرحمت. رقم 1 رقم 3 کو 300 پست چه پست 4 در اومد. اکر عجب سیمه 6 درون. اکر عجب 6 اکر یک مطلب 4 تل ممود 2 5 پست اکر ایشون 2 5 اکر عجب ورا بزن با پس کنم خاکا 7 اکر سفر 7 همه دور خاکا نه درود اکر دیشو میکنیم گرم نیستن کو سوی بوش 7 تا در وارد خودش 7 تا سوی بوش در وارد رقم چند برکت یک نشون رقم 2 میریم. اکر عجب مزافره مدر اون شرینا نباشد اکر دلشو میتون پس کردم باشد وقت گرم نیست. اکر دلشو رقم 6 با جاش میتون تا شرینا اکر دلشو رقم 6 با جاش میتون تا جای 7 تمام 6 اکر عجب پس کرد. اکر عجب راست 1000 اول شرینا دا بازی تراسو اکر همجا اکرم یا رقم داد اخیر به تو اکا یک نشون دادم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم. اکای دلشود رقمی 6 اکای دلشود رقمی 6 900 روبل نمونه. اکای حکمت‌الله 900 روبل نمونه. اکای ایشون 500 پرفتیا کجون اکای ایشون 500 پرفتی 200 روبل دیگه نمونه. اکای سفر او میشیم گاب نیست اینو از اکای اکرم هم نویسیم در اجازه بید. اکای اکرم رقمی 6 هم نویسیمش 800 اکای ایشون اومد میکرفون شرینا اومد اکای ایشون جو 500 اومد کسی میزنه 1800 روبل اوش جان شما زدگی را اوش نزدگی را یون باش یا تلگای بلوش رفتیم. ای او گم شرم خانوم برای اکای ایشون گل دا بوله تریزا کس ای کارتا ای واره 300 روبل مو کارتا گیری 1800 روبل از سر گوشش بریزا ای او مگه میریم اکی میکفونوشا این اکای ایشون جو موفق خیلی بود. رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 باشه 20 اکجان رقمی 4 با 22 اوش شامگه میرم رقمی 5 اکجان 6 اکتا شرینا دا بوزی پراستوی 4 زد رقمی 5 رفتیم. اکای سفر 7 دوری اکای سفر اکای ایشون خواهد 200 دوری اکای ایشون جایی با 4 زد میریم رقمی 5 گل از او تا کده کفت
сар кардем. Ҳамада бурд бурӣ ва ҳамада пешравӣ. Окей Google. Ҳаво акай акрамҷон. Номои нав хай муборак шавад. Акай Сафарҷон пафтои шена. Кӯ бурем акай Ҳикматпур 900 дошти 2700 дошти 2500 нома шена. Мерем. Акай Акмал хуш омадӣ. Да, конечно, Акай Акмал можно. Ну я русский чуть-чуть знаю. Акай Сафар Акета. Акай Акрам 700 рубль. Акай Дилшод 800 рубль. Акай Эшун ОО. Акай Сафарҷон Акета рақами 5 11 рақами 6 21 рақами 7 21 рақами 1 10 рақами 2 20. ҳоли меш Акай ҷониҷон рақами 3 12 рақами 4 10. ана аки 21 бо бара 300 рублӣ марҳамат нафарода холи монест. Акай ҷони медурем бара ҳоли Акай ҷони баъди як рақам дар Акай Акраметон дахили рақаметон шенад баъди я одами ҳоли мешава Акайҷон кам садқа бик Акайҷон ман дар акам садқа 6 7 ва рақами 7 мерем. Акай Ҳикматпур 1 4 Акай Дилшод рақами 3 мерем 1 4 3 Акай Эшин 2 5 вара да медуре Акайҷон мерем. Акай Эшин 2 5 да вара медуре шена 2 5 2 5 2 5 вара тама Акай Эшин 600 Акайта шена занагира ош ҷон шава 1800 рубл 6 хати 500 рубли ки мера бро ягон пас ҳами 7 Акай Сафар неса 7 мухула хомошино мерем давиши вообще не понимаю. Я Акай Акмал Хосимов я знаю ты таджик давай таджикский разговаривай. Это ты неправильно напишешь, поэтому я знаю, что ты не русский, брат мой. Я знаю, ты не русский, давай по-таджикски общаем, брат мой. У меня таджикский очень хорошо. Сколько хочешь, я разговариваю. Ага. Мерем далиши. Е 7 хати ки 500 рубл Дилшод уже рафтум. 5 хати 7 хати марҳамат кия биё хатима брава. 1 4 Акай Ҳикматулло 1900 Акай Дилшод 500 Акай Эшин ОО хати 1 7 4 окей тама Акай Ҳикматулло 500 окей 7 4 мерем далиши. Так чуть-чуть розей. Акай шумо о Акай Ахмед Акай Ахмед хушома шена. Акай Ахмед хушома демек мекафонем зарагира о шава 1800 рубл рақами 7 10 рақами 1 Акай эш нома Акайҷон 3 яки буд кош як мерас яки буд Акай ва як хати рафтагем рақами 2 22 баъд дабдаю рақами 3 20 рақами 4 22 рақами 5 20 рақами 6 22 рақами 1 не ки ба 300 о шава рақами 2 мерем. Акай Ахмед чол шена як Акай Акбар рақами 7 айхиду шена Акай Акрам тоиз Акай Акрам рақами 7 айхиду як рақами 2 мерем 500 мада яки 6 рақами гап нест 500 ахир метр. Акай Акрам рақами 7 6 айхиду ана ки мерем. Акай Эшинҷон 2 5 пафтор Акай Эшин як зад мерем Акай 2 5 пафтор там Акай Акета метавонем. ау мегем гул баромад аз замин аҷаб гули нозамин дид ки вазнҳо вазмин боз даромад ба замин ана ки мерем Акай Ҳикматулло 1900 ҷамъи 1300 беш аз ана чанд шуд 3200
3000 اوت بمونه. 3000 اوت. правильно? چیکار شده؟ هیچ اکای عجب 1000 تا پارت تو شیرینار کو. بله بله. اکای انا سفر نیستن. اکای اکرام 6 7 اختار کجا 700 داشتی. 1100 میمونه که 1000 اوت میمونه آخید. 500 دوت. اکای دلشو 400 میمونه شیرینار. اکای ایشی را که میکنه. اکای عجب ما 1000 تا پارت میمونه بچه‌ها. 3000 او اکای مطلوب. رقمی 2 20. رقمی 3 22. رقمی 4 20. رقمی 5 یا 20. رقمی 6 با 22. رقمی 7 10. رقمی 1 21. و همه اکای عجب ما 1000 تا عجب نداره. ای معنی خیلی رقم پاس گفتی پول تا پارت میکنه عجب جون شیرینار در رقم 100 وارش رقمی 3 و رقمی 6 مرحمت وارا 300 یک 4 جوش دا. یک 4 جوش دا. میریم اکای مطلوب یک 4 درو وارد. ای زنده باش اکای عجب میریم 2 5 اکای اکرام 7 درو وارد. اکای اکرام 7 درو وارد. 2 5 اکای ایشونجون ایفش کات خفا با خود جام تا کو اکای ایشونجون مدرو شیدا 2 5 دوارا 2 5 2 5 odamای بیرون کو همون پس بلا اسا اگر اکرام داخل کنته اکای ایشونجون 2 5 دوارا درو ما 3 زد نشون اکرام چون اکای ایشون 400 دیگه پارتون شینا ای 2 5 سوی بیجو باشه پلنگو اکاجو ما سوی boş durma اکای ایشونجون 400 دیگه نه پارتون شینا با میریم داوشی زواگیر اوشی جون شد 1800 رو بود همه دا بود بوری و همه دا پیشنهایی فهونو میریم رقمی 3 رقمی 4 رفتن شدیم 1800 او شوا گل بانوات از زمین عجب گلی نوزانی نیست که بعد خب از این بازم مدازوی اکای حکمت الله شه پلانجا اختمان 2600 شیرینار میریم رقمی 7 اکای کی بود اکبر اکرم 700 بگرد شیرینار اکای ایشون 400 دیگه راکت شیرینار میریم اکای ایشون پارتو اکای انارکی کرجا دا uçuran اکای جونی جوز میرسه اکای خورشا رقم شیرینار رقم ساختا میریم اکای ایشون 400 می پارتو استراز میکفونیم همه دا برد بوری و پیش روی اکای راستا سلام علیکم او خوش اومد شیرینار اکای ایشون که جوشو اکای جون بو کفونیم شاکا جون دام اینجا باشی اومد پلاک ایشون اکای ایشون اومد شیرینار میریم رقم 4 میکفونیم دیگه 1800 شو رقم 4 22 داد رقمی 5 22 داد وارا تایوری و در رقمی 6 20 داد رقمی 7 20 داد رقمی 1 20 داد رقمی 2 30 اکای ایشون رقمی 3 20 اکای ایشون وارا گاید رقمی 2 شو رقمی 3 اکای ایشون جو دو زد رقم رقمی 3 همه دا بود بوری و همه دا پیشتاوی دیگه اینترس نون تنمای اکای اکمال براجو ایتا ایگه ترینکا называется брат мой ترینکا رقمی 2 زد رقمی 3 میریم это певиаз интереса второй интереса третий раз потом пиздец будет раками 2 зад раками 3 میریم если ты никогда не играл лучше не играй брат мой лучше не играй я не советую тебе брат мой она ходит я тебе говорю не советую она اکای مطلب 2400 اکای اکرامش اکرام شپان 500 اکای دیشو 400 داشتی 300 اکای ایشون 1600 میره داشت دو تا سه تا 4 تا 6 تا رقم نیست من خوب بسازی دو تا 4 تا 6 تا 7 تا توری میره رقمی 3
10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 رقم 1 10 رقم 2 12 акаҷон рақами 6 ошон рақами 7 рафтем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо вазинай боз баромад бар замин э зиндаву сарбаланд боша шерпаланго дӯстони меҳрубоно гӯнаку рақами 6 зар медиҳад рақами 7 ау мегем шерона ҳамада бурд борива ҳамада пешрави акаҷоно хушомадед акаон каса ҳама каса хушомадед рақами 6 зар рақами 7 ситачаш мекем шерона зиндаву сарбаланду оно обод бошем мерем дарчи акаи ҳикматулло 2200 акаи акрам шерпаланд 500 дошти 900 акаи дилшод 300 дошти 900 акаи эшин 1600 дошти 1400 мерем рақами 7 шерона 11 рақами 1 22 рақами 2 22 рақами 3 10 рақами 4 10 рақами 5 21 рақами 6 20 марҳамат варадурҳо 300 рафтем шерпалангои акаҷонои ман ай рақами 2 мерем варадурҳо 300 рубли рафтем вараша рақами 1 рақами 2 марҳамат ку 4 дуромад 3 дуромад акаи дилшод 3 дуровард акаи ҳикматулло 4 дуровард мерем 7 6 5 акаи акрам 6 дуровард акаи акрам 6 7 холимон марҳамат 7 холимон 5 акаи эшин мегири акаҷон ку 7 рақам ки менависа 7 5 7 5 акаи эшин 5 дуроварда акаи эшин 5 дуроварда акаи ҳикматулло 7 дуровард мерем дарчи 7 акаи ҳикматулло дуровард 7 акаи ҳикматулло дуровард шерона 300 рубли да мерем далиши касе мезана 1800 рубли оши ҷон шавад гулит гулит реза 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 касе амоно касе куҷо бира акаи акрам на ту ҳукумат мушкил нефаҳм ки мефаҳмӣ ку э ау мегем шерона ҳамада бурд борива ҳамада пешрави хоҳони шерпаланго 1800 рубли оши ҷон шавад ана ки месем ки заҳат мемра ашкара мемре мене дарши ана ки шерона як нишон додум яки ду бара карду 1800 ошон мерем ана акаи дилшод шерпаланҷон хеле сар ракета мекунӣ акаи ҳикматулло шерпаланд хита 1600 донум акаҷон 2200 дошт акаҷон мерем рақами 6 акаи акрам шерпаланҷон 600 дона рақами 5 акаи эшин шерпаланҷон 1100 рубли дига дона зарагира оши ҷон шава шерона оши ҷон шава 1800 рубл мерем ҳамада бурд борива ҳамада пешравӣ акаи ахмаҷон алейки салом хушом ака якшашои бара ҷойш любое время тамом акаи эшинҷон рақами 2 суханка рақами 2 21 рақами 3 20 рақами 4 10 рақами 5 спасибо брат 21 рақами 6 21 рақами 7 11 вара 600 рубли рақами 1 10 21 21 21 вара 600 рубли ку ако ето ҳаст акаи аҳмаҷон мешава шена ина ози барак зарем акаҷон ку рақамон холӣ шавад оз акаи ҷамшеда акаи ҷони яхти акаҷони ман вараш рақами 2 5 6 ку вараи 600 рубла кияй вараи 600 рубла да марҳамат вараи 600 рубли яки 4 дуромад акаи ҳикматулло яки 4 дуровард берем 7 холия да вараи 600 рубла марҳамат 7 холия 3 акаи дилшод медорӣ 7 3 7 3 ина вараи 600 рубла вигриш полни пул шавад 3600 шеринад 7 3 акаи ҳикматулло 7 там дуровард 3 рақам дуровард бес
شش خط. یک کسی سه هم دلار اکاجونو و اکا سه رقم دلار بخلی اکا دلار. سه مدل از نشید اکایم. اکای دیلیشون رقمی سه دلار پولش اومده. میریم اکای دیلیشون اون کوی اکا چود نمیشه اکا دستون پارتوی بدن. میریم اکاجونو ما دیلیشون رقمی سه 3600 او شجون شوا. گلا دا او تار کدیم کفون از تار کدیم. میریم دالشی همه دا برد بوری بو اودت شیروی نه همه دا اودت شروع دیگه خوب. یا کشش اوکیش دار. دیگه میریم دالشی. ezin de boş şöyle duz 10 boş girer dası duz yak adık başlık girer digeri var duz mere bak haconu gülü reza kasano noskuna hoş mu coşon bu reza kilo ne kimisi ofis kilo emaz ne binum akşam da dışarıda akşam se yaptı sana göre oş John Shaw Hala kimere akay hikmatlo de sadra ketamekin şerinar akay dilşod çan partot şerinar akay dilşod sad partofti sad minus bidi 700 de sad rubl digar la şerinar mere khay kino nakın bir soğuk biz ana mi tarih şkati 3800 da gel o şarat rakami se bistidu çor khatiyası mi kime atay 4 خط یاسمی نباشه کفونم بریم همه 22 دیسمون منم خط رقمی 4 32 5 21 6 10 تو تلینکه نشد دیگه وزنه میشه رقمی 7 10 رقمی 1 سی پیتوخ رقمی 2 11 رقمی 4 شد 3800 که وقت 3 رقم دلار بود که اون شوا 4 زد میره ما رقم 5 همه دا بود بوری و همه دا پیشتری همه که 3 رقم دلار بود دارا 3600 اون شوا میره درش گل تریزا کس همون اصلا خوش میجوشون برزا او میگه مال دلی автомат так میره ما کادونوی ما کمی چوزا رفتم کمی پنج شروع نازنده و سالباند خونه آباد بشه کادونوی ما هوا کسا شما میریم اکای متنو 200 minus 20400 3200 ماشینار اکای اکرام شیپان 400 بود اونا اکای دلشود 100 اونا اکای ایشون 1000 شکایشون میریم اکای 5 قسم راکتا 20 دوازده اکای 100 میرسه رقم 6 21 رقمی 7 10 رقمی 1 31 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 با 32 4 شاکر رقم 5 32 تریکین دو بوما راکا میریم دالشی 4 او شامه اکای وقت بلند کل طرف بود 4 او شامه اکای 5 میریم گل برام ازمین عجب گلی دوزنی یک کی بازه پتر باید باز برام بازمین 4 جون او جون شامه اکای 5 جون اکای جون 32 یک 31 اومدگی بود اکای اکرام یک 31 اومدگی بود ایش 32 اومد دوفش او دوفش دا 30 اومده بود ای دوفش دا 31 اومده ای دوفش دا 32 با او اومد میریم اکای مطلوب 3600 اکای اکرام 200 اکای دلشود او اکای ایشون 700 ای او والا اکای پارتو اکای هفته میگه من دوزی بدونم اون نمیزی به بعد که ما همسوز کنه کی میریم رقمی 5 20 رقمی 6 اینا 22 بودن رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3
22 варадро марҳамат рақами 4 20 акои варадро мерем 300 рубли 300 рубли марҳамат шеруи нар ку акаҷоно менависем дар акаунт садқа вара медуроем шерпаланго яки 4 дуромад мерем ака ешин 25 гуфт любой времен гап нест вараш рақами 6 рақами 3 яки 4 дуромад 25 дуромад 7 ки мегира 7 акаҷони ма 7 племака партона ҷон сабук кунем ака 2000 бурафт 7 ака акрам гирифта худиш ака 2000 та рӯй кардам рақами 7 соёбиш худиш гирифта шерона ҳамада бурд бори ва ҳамада пешраҳои залагира ош ҷон шава 1800 рубл шеруи нар мерем дарчи ҳама каса хушонд эй ҷон нона баҳош дасту кайми ой вили гилдонаи ман ош ҷон шава кас мезна шеруна дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст яки 6500 мерем яки 67 4 бенохи яки 67 4 бурем залагира ош шава 1800 درختم تو داری درختم واقعا درختمی تو خطی برید 500 کیلو میشه 500 بتین وقتی نشین یکی چون اکا یک مطلوب 1000 آواد میمونه اکا جون 3600 داشتی انا اکا 25 اکا ایشن جون 100 روبل میمونه اکا اکرام جون 100 میپرتوی خواهی میرین دالشی یکی شش اوکی بتر تمام رقمی 7 22 بلام уже هفتك شدم یک 22 2 20 وارادرو مرحمت رقمی 3 11 اکا حکیم جان سلام علیکم رقمی 4 داخشان در اکان صدقه رقمی 5 20 رقمی 6 10 وارا 900 روبل مرحمت اینا اکای وارادرو کوکیه دوای 900 روبل اینا دیلی گردک نه بدورین دوای 900 روبل بجانگیم وارا شد رقمی 7 رقمی 1 میریم اکا جانو اکا حکیم جان خوشان رقمی 4 درومد اکا حکمتلو رقمی 4 دروا میریم رقمی 4 درومد مرحمت کنه شرینا اکا حکیم جان دواره نمیدونو شرینا چند دروم 1000 او چانسون دروم 1000 روبل اکا فایزین جان اکا داریم جوان بچه نویسگی من نمیدونم که همون نویسگی میده 1000 مونگی تکا جون ما 1000 روبل خود دو شکر 6 مون خوله بافکر نام درویا 2 5 خوله 3 خوله چون همه خوله چون میریم گیرید چند تا گیریم اکا حکیم جون اکا حکیم جون چند تا گیریم تا شینا اکا ایشون نمیدونم اکا ایشون سرا کل سرا سرو بیش نگیر اکا جون اکا دیلی شد پس اکا دیلی شد 2 5 پول پس بعد خوبه خوش گام اکا ایشون جون خوبه خوش در اکا صدقه 1000 اما که من بازی کرد بر اومدی اکای حکیم جون 2 5 6 شب گیشینا تو اکا پاس کردن اکا دیلی شد پاس وش شد اکا حکیم اتمگانی اینا اکا حکیم اگر نگیرن داخل بتون سیا میریم اگر نگیرن بگیرن خیلی بود داخل بتون بعد اگر رقم دیگر بتون شینا میریم اکا حکیم تا خیلی شش بگی خیلی شش میگیریم تا اکا دیلی شد سیا نمیگیره اکا دیلی شد ای شش ست نگیر بده بریم میریم اکای وارادروم 100 روبل مرحمت شیروی نه وارادروم 100 روبل مدروین کوی اگون کسرس آدمای بیرون اکای دیلی شد نمیدروی بابوزی پلاسوی 100 میلیون سایه از داشتی ندرست هم خوله میشه بابوزی پلاسوی 2 5 خوله میشه اکای انا جون همینجا اکای جون اکا احمد اکا حکیم جون سیاب دورم اکا جون شاشا اکا حکیم جون سیاب دورم شاشا شیرنا تو اکا جون بگو اکا جون خاصم بدرو شیر پلان ویبراک اکا جون سه شاش دمویش من اکا جون من خیلی شوریدم من اکا جون ای رقم یک میکشم
یک. Aka Hakimjon سه بدون شش شیرنار. Aka Hakimjon جواب میتیم. فهمیدم. سه رفتیم. 4 7. همون سه گفتگی اکتم تبودون کی بود کی؟ نگو یکم چرس کرده. 1 2 3 4 5 6 7 8 9 اکلا دور اومدن ولی نکردم تا. آن اکمله اکمی 4 اکای که مثلا خیلی 100 روبل نمونه اکا اکیجون خطر 100 روبل نمونه 3200 بگیره او شما رفتیم. یک هفت اوکی 500 بدای اوکی بدای رفتیم. صبر موندگی باشه بعد دیوار دو کلی کوپراتو. تا اکای جوز کما ببین اکا جوز سوکتون اکا اکایش جوز سوکتون کی چانس میدونه ببین اکا جوز ما. اگر 100 داشته باشم هر درخت متر اکا جو میریم. 3 و 4 میره گفته 500 روبلی 3 و 4 اکایش جوز که ببینم اکایش جوز 102 1 کیلومتر تا شهر بیش از اکا جون ما در اونجا اوکی بدای رقم 1 32 بفویده رقم 3 22 بدای اوکی رقم 4 10 7 باشه 30 یک زل از تالی کارتون من دلشی اکای جونی همیجای اکای جونی اکای احمد اکای جونی اکای احمد همیجای اکای دیشود پاسورا کجونی ما یک زل رقم دو رفته 500 رقم 7 هست من دلشی اکای جونی همیجای اکای جونی 500 7 اگر نیست اکای احمد نیست اکای حکیمجان در اون رقم 3 میشه شده اکای دیشود پاسورا اکای دیشود پاسورا باشی رقم میکنیم اکای دیشود پاسورا باشی رقم چهار اکای دیشود رقم 100 مینوسی اکای حکیمجان به سر رقم پلیس رقم تو شده میرن زدگی اوش جون شما اوش جون اکای حکیمجان سه بازی دگیری تاشو رقم کوز پاس نشه اکای حکیمجان اکای باتلو 100 مینوس 100 داشتی انا 10600 3200 مینوسی 500 10700 10600 نمونه اکای اکرم خود 100 مینوس بدین انا خود 100 مینوس بدی 500 دو 400 100 روبل دیگر نمونه اکای دیشود 100 مینوسی رکت هم میکنیم اکای ایشن او میشه اکای جان ما میریم کو پارت اکای حکیم جوز بس رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 12 رقم 1 20 رقم 6 و 22 شاید رقم 7 میریم آن رقم میریم اکای ایشون دو 5 پاس کرد اکای جون اکای دیشود کی جوشی اکای جون ما میریم اول اکو رقم خالی میشه اکای رقم میگه بازی کنیم اومد او اکای جون 400 پاس دو 300 دیگه میاد تو قبول کرد تا مزه میریم داشی اکای حکیم دو 5 خالی میگه اکای جون ما اکای حکیم جون دو 5 خالی کدوم شما میگه شده شارژ رقم 7 میریم اکای ایشی پول پاس کرد سه و دو گرفتم 5 خالی اکمون اکای حکیم جون 5 خالی بتون تا شده 5 همون میریم اکای حکمت الله 2600 شده 2400 شیرینار میریم اکای اکرم 5600 شیرینار اکای دیشود 400 پاسی گوش 100 دوری 100 روبل دیگه هم در رقم 3 بوده اکای ایشونجا پاس کردن پایمون خولیمون خیر خود میگیریم میرم رقمی 7 31 رقم 1 22 رقم 2 21 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 اوشا رقم 1 بده اکای دیشو هر رقم پاسور شده او اکای حبیب الله خوش آمدی سلام با همه اکای احمد 5 خوله میگیر اکای احمد رابط اختار بتون 50 رقمی 7000 میره با رقم 1 اکای دیشو هر رقم پاسور یا اکای حبیب الله تو کجوشی دیگه نه خبر تا باشه تا کجو میگه دیگه سراغ اونا میکنی کافتو تمام رکت هم میکنه اکای دیشو صد دیگه خرید اکای احمد 5 میگه همون اخیری لعنتی پیش کشه
اکا حکمتالله جان 2400 داشتی 2200 اکا اکرم 1000 شیرینر اکا دلشاد 100 راکت هفت اکا احمد 5 خوره میگیریش اکا جان اول اکا بلو خوره میشه شیرینر هم تا صبر میکنه اکا جان میشه اکا جان میگه این بعدی بعد خود معلوم میشه رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 30 رقم 7 11 رقم 6 رقم 7 میریم حالا اکا دلشاد پفتوری اکا دلشاد جان پفتوری اکا جان رقم 6 آش شامگیم رقم 7 میریم دل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد از بین باز برآمد میریم اکا دلشاد جان پفتوری اکا حبیب الله رقم چند خود است در جوزی میریم اکا دلشاد که پفتوری اکا جواب تشیده میریم سیاه جو بجو که رقم خوری رقم سچتا میره دلشی اکای 5 خوری اکا حبیب الله 5 میگی شینا میرین دلشی 5 مون خوری یای اومد اکای دلشاد رقم 2 رقم 3 اکا جان 400 خیلی نمیمونه شیرینر بیا توزا بریم ادا به قرض دارشیش اکای اکرم رقم 7 رقم 6 1000 داره 1400 اونا میرین دلشی اکای حکمتالله رقم 1 رقم 4 اکا جان ما که باشی 2000 آدونه 2200 داشت اکا میره اکا حبیب الله 5 اخیر درفتن دالشی اکا حبیب الله رقم 5 شیر رکت هم میکنه بوزه سر میکنه همین اکا پارت بوزه سر میکنه زنگیر آش را میره دالشی الحمدلله گاب نیست اکا تمام اگه ما تیار کدام میگیریم تا نه دولا که اون کنار فشتن نه وای اکا حبیب الله رکت کدام میگه تو اکا انا هم میریم دالشی میریم اکا جانو اکا امروز پارتنر شدن او میگن شیر پلنگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزنها از بین باز درآمد بر زمین او میگه میره هر کی ما رو یاد کرد از عمر دار و تو توانید دوستان گونه کنید دوستانی مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل آسان کنید کسان رو گونه کنید تا اکر بلوجام جمشین هم مختج داد و کجونا بوزد سال میکنه هم کارتو پرد میرین دلشی 1 2 3 4 5 6 7 8 9 10 15 16 17 18 19 20 یه نکو کارتای نام تپیده میرین دلشی تمام همه اکر بلو پارت که بوزد سر کنیم گل برآمد از زمین نگیم به عجب گلی نازنین دید که بعد تو تر باید گذشت حالا میرین اکر بلو جان آمد اکر بی بلون 100 روبل دیگر ماشینا رفتیم رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 8 31 میریم کارتای نام که رقمی 16 رقمی 7 رفتیم همه روز بریم و همه را پیشروی 6 و 31 اوکی دوما بو میون تشکر او اکای حکیموف جانی ما سلام علیکم اکا جان سازی کوی شینا سلام علیکم ساز پینگ همه شما اکا جان ما رقمی 16 رقمی 7 اکا جان چی کردی کم نماش در اکا حکیموف جان اکا جان ما کم نماش دای اوهو اکای حکیموف جان ایدو کشم شینا رو کشم کارترا اکای دیشو دسال اکای اکبر شیر پناجان میمونتا اکا نمیشه اکبر اکرم 1800 شیرینر
акай матло 1800 шена, акай ҳабибулло 800 шена. мерем далши рақами 7 20 рақами 1 23 зинда бош акай рақами 2 20 бо рақами холиша гавр акаҷон рақами 3 20 рақами 4 22 будай рақами 5 21 будай рақами 6 20 будай рақами 1 ошава 23 мерем рақами 2 гавр акай ҳабибуллоҷон ку холиша акай ҳабибулло акай ҷамшед пиёшуд акай ҳикматло дар ҳаминҷа буд пастаи қатима акай ҳикматло акай ҳикматло қатим бозӣ мекунад акай бархудод шери нара якум зона бошад дакида буди гуҷо бозӣ кард мерем дар клиентҳо ҳаст таи кам акай боз кам шаган масал мешавад камтар гуфтед сабр мекунед мо ҳамаш мешавад я обод кунем камтар акай дилшод оо акай акбар акрам 1600 акай ҳикматло 2200 акай ҳабибулло 700 мерем далиши рақами 2 биз акай ҳакимҷон рақами 3 21 шавона бурмаги чакаҷон ко рақами 4 10 рақами 5 11 рақами 6 10 рақами 7 12 рақами 1 бошакоима 21 варадуруҳо марҳамат 300 рафтем мерем акҳои варадурӯ марҳамат 3 рақами 4 рафтем гил барома варака рақами 3 рақами 1 варадуруҳо ку 4 ҷош дар омад 6 7 ҷош дар омад мерем акай ҳабибулло 5 дар варадури 5 варадур омад акай ҳикматло 4 акай акрам рақами 6 рақами 7 акай ҳабибулло рақами 5 мерем далши ку рақами 2 аками 2 акай дилшод дар акай адими ракета мешин 300 партишина мерем далши о акай асми нафсус сафар мерем акай ҳикматлоҷон ракета мекунем акай ҳикматло ракета мекунем мерем ҳама каса шуак ҳаҷонима дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигари бар дӯст зиндаву сарбаланд бошед мерем акай дилшодон мепартояд ва мерем далши балагира он ҷоншо 1800 гил баромад аз замин агар аҷаб гули нозамин ибтимадато васила боз дармад бар замин вазъиятҳо вазбин кори кабина ҳамин фақат дӯшусе акай акимҷон эҳтиёҷ када акаҷон садқа худо акай барори кортатия шеяд барори кортатия қуввататия дар акан садқа мерем ан акай рақами 4 акай ҳикматулло 1900 акай акбар 1000 оо акай акрам акай ҳабибулло хитамра 400 акай дилшод мемонад оо рақами 2 мерем далиши омад зарагира ошава 1800 рақами 4 рафтем 22 дод рақами 5 11 ба ҷои коро акай акимҷон рақами 6 3 туз оши чавака 7 20 10 1 акнак чӣ мешава 22 20 3 20 6 ба 3 туз ошад 200 тарака 6 рақами 7 мерем гил баромад мегем 1800 акай акрам гирифт оши ҷону шава акай мегем ҳама каса шои шепалангу зинда боша шевена 6 рақами 7 мерем далиши ҳама да буд борима ҳама да пешави шевена 500 як дате тамом 6 як 500 акагиан тамом 500 рақами 1 рӯзи рафт 2000 гу акай акрам зади акай дилшод пафтура кард акай дилшод 2 пафтура шеда билла уже каш немеша каҷои акай холид 55 шуди акай ҳабибулло идов голш мекунем акай дилшоҷон акай тамека мекунем акай акрам 1000 дошти 2500 меша 2300 рубл демонад акай ҳакиму акай ҳикматло 1900 дошти 2400 2300 демонад 2400 2200 дохтоист дуракам дорем акай ҳабибулло 300 демонад акай дилшод ракета акай холид 55 шои шена мо бо ту мефахрем мерем акай дилшоҷон ракета мекунам бозиа сар мекунем бурд бориву пеш рави ҳамада
کس همه زن آشوا رفتیم ها که تخیل کنوش لگو خاکک را اوکی گروه رفتیم اکا که جوشی رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 آخر رقمی 14 اکمه و رقمی 5 آن اکایی انا دلی چوجون با پاس و اکجون و دو سال پاس رقمی 14 اکجون میریم دارشیم همه بود دوری و همه پیش روی اوشا بالا رقمی 14 اوشا یا اکای احمد همه جای اکجون آج داره اکای برو 5 دیش میکنم اکای احمد همه جا هست که اوشا رقمی 14 رقمی 5 اکای احمد همه جای اکای اکای دیشو پافتو اوشی رکتا میریم اکای دیشو جو رکتا میکنیم اکای اکرم 7 6 10300 دوشی 10100 اکای حکیم جون اکای حکمتلو 10200 10600 اکای حبیبولو 200 میریم دارشی کاروچی 10 رقم 5 رقم 6 20 رقم 7 22 رقم 1 12 رقم 2 21 2 رقم 3 21 2 رقم 4 22 رقم 17 رقم 1 میریم اکای دیل چوجون رقم تمکن جوشی اکجون ما 17 رقم 1 رقم آن اکمه گل برام از زمین عجب گلی نوزنی دید که بعد خود تربای بود دارم از زمین شیر پالانگو میریم 7 اشوا ای زنده و سربالا موشو شیر پالانگو 5 جواب اکجون اکای دیل شد پافتور اکجون جواب تا اکای ما میریم یک رقمی 2 رفتیم بکنم اسمش کنم صوت رفتیم 5 با گولی اکجون ما تا که کنک 20 احمر ادمه انا ها اکای دیل شد 2 سه پاس کرد نستای اکو 2 سه خوری شد اکای احمد همجا اکای احمد اکای اکرم انا 2100 2500 میشه اکای حکمتلو 10400 میشه اکای حبیبولو 100 میشه اکای حبیبولو گفتی رقم دیگه بتون جلو اکجون 2 3 مرحمت 2 3 خولیای میریم اکای احمد پل پافتایم ایفیتا پیش و خیر رقم بتون شیرینار همون گاب نیست اکای حبیبولو دو که بتون او مشین شیرینار میریم سه رقم خدم گیرش میافتیم رقمی 1 12 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 11 میریم رقمی 12 رقمی 3 رفتیم اکای احمد رقمی 3 را بتون رقم پول پافتو پول پافتگی کبل پول پافتگی 2 میریم رقمی 3 جون 3 و خوله مرحمت یکی 4 گلگر اکای رقمگی باشم میدونی شد پرانگو 2 میریم رقمی 3 شیرینه ای او میریم زینه و سربران اونو آباد باشین 2 رقمی 3 میریم 3 4 5 6 7 درگین اکجون ما گولی باشه گولش بکنیم پرابلم منه گول میکنیم با آخر کارتات نپردی 10 جونم رویا اکای اکبر شیپران 10300 روبل دیگر اکای حکمت جون 2200 روبل دیگر اکای حبیبولو 400 روبل دیگر بریم 3 خولی شیرین رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 31 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 خواهش کنم رقمی 2 21 رقمی 5 اوشا رقمی 6 رفتیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از این باز برآمد بر زمین 5000 اکجون ما میریم رقمی 6 همه کسا شما شیرینه
ای دوست بیا که همدرد شویم. 15 داریم و رقم 6 oş جان شاد راجع بگیم از یکی دو دار تفاهم چو اکای خالی oysa bu takımın şeyler şaş abi gol yakın. Ya böyle zaten 15 رقم 6 میریم. شاش abi gol ya. Deliç. میریم. اکای اکبر 2300 2300 اکای مطلوب 2000 او اکای حبیب الله 800 میریم دلیشی رقم 6 30 رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 اوشا رقم 7 بریم یه اکو رقمگی مرحمه همین سه لعنتی خوله بگیرینش 6 زد رفتم رقم 7 گل برامد از زمین عجب گلی نازنین دید که وزن خود سر باید بود درآمد بر زمین بریم دلشی ای اون مدین شیرون زنده باشه تجربه اوشا رقم 6 اکی اکرم رقم مدت بود گلی بود رقم مدت پیشروی سرته همون اکا حبیب الله سه رقم تماته همون اکا حبیب الله سه رقم تماته میریم دانشی اکای اکرم 2100 2500 اکای مطلوب 1800 اکای حبیب الله 505 2 3 دقیقه میریم دانشی رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 اکادمی و رقمی 1 با این رقمی 2 و 21 правильно میرم رقمی 3 اوشا که حبیب الله میگیم میرم اکو رقمی رفتیم دلش اگر کدومش هم بگیره دو زد میرم اکو رقمی 3 گل برام از زمین عجب گلی نازنین دید که وزن ها گل باز برام از زمین میرم حجانه ما دو زد رقمی 3 رفتیم شیفانگو همه دا بود بریم همه دا پیش روی کنه سهونه میریم دلشی ای او میگیم اکای اکرم شیپران 2300 اکای 1600 که حکمت جون اکای حبیب الله 500 800 میریم دلشی کبوس کارتا دا بوزی او ادیوز کی ول خوشم اکا 12 اکای 33 خی رقم 4 11 رقم 5 20 11 رقم 7 20 شباکا رقم 1 21 رقم 2 اکادیما 11 انا اکادیما 21 و 21 правильно رقم 2 میره اکای سوش چولو کار بود نشته که رقم 1 رقم 2 میره سلامت باشی گیم یا اکا باشی که جو باشی رقم 1 میره و رقم 2 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزن خود بعد گل برآمد از زمین زنده باشه اکا یک مرتبه آش کاشینا میریم یک زد رقم 2 رفتیم شیرپلنگو زنده و سربلند خانه آباد باشین انا اکا اکرم شیرپلنگ 2100 روبل اکا یک مطلوب 1600 2000 od اکا حبیب الله 500 روبل دیگر میریم دلش رقمی 2 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 31 رقمی 7 10 رقمی 1 باشه 22 اوشا رقمی 6 رقمی 7 میره برای گای رقمی 6 زد میره برای رقمی 7 دوستان آینه یک دیگران 6 زد رقمی 7 میره زنده باشه دوست آن باشه که گیر دست دوست هر روز بر خود گیر دیگری بر دوست هر قصه خشانه هر کی ما رو یاد کرد ما هم عقل داریم که روز از دوست ها اونو یاد کنیم هر اکی 6 و 31 زد رقمی 7
دو تا چشم که شده نه اکه اکرامجا آش چوای باشه تو چخیلی کی کاماموش دگی وقتی اوکیل های ماله اکه اکرام ده 1500 اونا اکه اگمتلو 1800 اونا اکه حبیبولو 200 اونا میره دالش رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 3 توز اوشا رقمی 3 22 رقمی 4 به رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 میشه شده رقمی 11 رقمی 1 رقمی 2 با 3 توز اوشا مگه 200 تا گو 800 باکا داری میرین دالش همه دا برد بوری و همه دا پیش روی خواهانیم دو زن رفته آدم تلاش قطعی سال پدر میریم دالشی همه اکر تجمع میریم همه کساک شونشه پرانگو دوست آموزه که گیره دست دوست روز با خود گیره دیگه با دوست میریم اکور اکرگی باشه مرد رقمی 2 رقمی 3 میریم اکر 200 پدر کتیم رفتیم دالشی اما اکرم 2300 اکه گمتلو 1600 اکه حبیبولو 800 جمعی 200 هزار دو رقم تمیز میکنیم 3 رقم تمیز میکنیم 700 میلیون اکه میریم رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 22 دلار رقمی 2 12 رقمی 1 اوشا رقمی 2 اکای ماکو اوشا میرین دالش همه دا برد بوری و همه دا پیش روی خواهانه او بگیم گل بالا ما از زمین عجم گلی نازمین دیک که من خطر بای باز داره ما بر زمین اوش جانش رقمی 1 کمجا میرین رقمی 2 همه آوی 3 چکلکی вообще надо сами ами се пала ош бурсун я назар аз мен чера чуну яки ами лиш фода шо ам пад данан гавна буда падана хеп карта беномус буда да мен даши акар акбар шей пала да 1300 да 1100 рубл дигар акай масло 1600 шакагам 2000 рубл дигар акай хабибуло 700 400 рубл дигар ами ду баномус намошагар аками д да се да 4 20 هم 5 بانموسا 5 31 نگفتم رقمی 6 22 بدار رقمی 7 22 بدار رقمی 1 رقمی 1 20 بدار رقمی 5 دوما رقمی 6 میرن دالش اوشا رقمی 5 میگیم گلت رزا کس همون ناس کنه خوش میگوشم برزا میرم اکادمی ما زنده و سربلند و کامیابی بشیم تو در این خانه مبارک خانگیم او میگیم رفتیم داشتیم 5000 رقمی 6 میریم انا میتاریش شد میگیم رفتیم داشتیم انا یکی سلیگت تو هم از نسل خیلی وارا باوشه نشده سنمیدون برای چی؟ راست بگیری اکای اکرام شیپانا 76,900 اونا اکای متو 1800 اونا اکای حبیبولو 700 اونا نمیدونم برای چی بالا داشتم مخصوصا بزرگ شده رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 وقتی وراش 20 20 12 پاری 11 پاری 20 مون ای پاریده وارد صدی رفتیم وارد صدر رقمی 6 نشون داره رقمی 7 میلیم اینا وارد صدر بولی وراش رقمی 6 3 و 5 6 3 5 وارا اکرام رقمی 7 میلیم اکرام رقمی 7 صاحب رقمو یک 4 که مطلوب لك شو خليه ضعيف نبدي ده
دو نبودم اکا اکای مطمئن که چون اکای انا همین رقمی دو یا دو پرابلم بود اکا از این کار برد لیستو 25 بودم یا 28 شده فیلم بودیم اما اکا رقمی هفت می من انشالله دیگه در همین جنگ شیطان اگه دیگه بشیم همینجا جنگیدن بگه شده رقمش انا شش شده هفت می 1200 بود اگر آش جان شده گل برام از زمین عجب گلی نوزنی دید کرده تو از بینه بازنامه در زمین هر کی ما رو یاد کرد از اون برخدار بود به او میگیم سرگرمی تو شده بازی با این دل غمگین و خسته یادت نمیاد این همه خوب قرار یکی با تو بستم با این همه زار تو ببین با چجوری پایین همه خوب قرار رقمی هفت اکای اکبر اکرم جون 1900 داشته 1700 اکای حکمتلو 1800 داشته 1400 اکای حبیبولو اکای حبیبولو 500 نریم اکای زوجون سلام علیکم خوشا اکای رقمی هفت 12200 کسا داشته و رقمی یک اوکی شگه رقمی یک 20 تمام بولو اوکی شگه رقمی دو 10 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 11 مرحمت نه ورا گفتم ورا 21 21 11 پرید 11 پرید 2 پرید ورا 600 روبلی برید اکای زوجون رقمی خالی نیستن که میشه اکاجون خان تصور میکنه فعلا وراش در مرحمت اکاجون ما ورا درون مرحمت 600 روبلی رفتیم یک در اومد ورا که رقمی 3 رقمی 4 3 شده رقمی 4 رفتیم اکای مطلوب یک در وردای اکای اکرام 6 در وردای یک در اومد 6 در اومد سیلکا پارتو واتساپ اکا واتساپ اوکی برای چه اکای جون تو ورا 5 پاس داورا نمیدونه اکای زوی دابوزی هستی کو اکا خالی شود باز خانمش اکای زوی جون بیا اکای زوروز بعد همین رقم میتونه یا کسی رقم داورا نمیدونه 7 و 5 خالی اکای زوی داورا 7 و 5 خالی اکای حبیبولو رقمی در ورده اکای حبیبولو خود اکا سر خانی پارتو میرید رقمی 7 و 5 7 و 5 6 خیش داوره 5 6 اکید 5 7 کی میگیره اکای خالی میگیری 5 7 سریوز اکا میگیری بتموش میریم 5 7 داوره 600 روبل خالی بوشا مرحمت بگیرید پول که کارت شده ایش کنه دلی تریزه رزه کس همون اصلا خوشم جوش بزن کو 5 7 خواهش کنه گیری خواهی نگیری تموشه میکشیم هر طرف یکی 6 میره 800 روبلی یکی 6 رفته 800 روبلی زرگیر آشی جان شود اوکی بدن اکای زوی دوار ندارم آده کشینا در 600 روبلا میریم 3 رقمی 4 رفتیم 4 5 خوله 6 1 2 3 4 5 1 2 3 4 6 1 2 3 1 3 4 5 6 میریم دارشی رقم یک اکای حبیب حکمتلو 800 روبل میمونه اکای اکرم 1100 روبل میمونه اکای حبیبولو 500 داشتی او میشه میریم اکای داوید پیش بانومی ترینکا باز میکردیم که با شیر سهروش کردی شیر سهرو اخدا بگیرد گمشه یخماسون بگو شناختمون تو خوبه که رقم 4 یخماس خیلی رقم 4 10 رقم 6 20 1 22 2 20 3
20 یک و 22 از طریق کارت 800 رقم 6 رفت. یکی 6 رفتگی یکی 6 رفتگی میریم. آن اکه حبیب الله پافتوره کجون کو اکه حبیب الله پافتوره مال اکادمیتی پس اکه حبیب الله جون شان کجون حضور آمد کمادی بازی کردیم در برمون بیدن اکو 2 3 5 خوله 2 3 5 هو 2 3 5 خوله اکو رقمگی مرحمت 2 3 5 خوله رفتیم یک رقم دو میشه 2 3 5 2 تا گرفتم چند بود 2400 کا 2 تا گرفتم 5 2400 کا حکمتو اکای اکرم 7 6 1100 800 دبا میکنم 1900 1700 روبل میمونه اکای مطلب 800 داشتی 2400 minus 800 1600 میشه 1600 جمع 800 1400 2200 میشه نه بریم انا اکای زوجون اکای میکنیم اکای زوجون اکای 2 سه گرفته اکای میکنه یا اکو رقم 5 بو خلی مونده سای بله نمی اکای پول پافگام اکای نیست که رقمش نمیشه کنه بخلو او مگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها باز بین باز درآمد بر زمین میریم دلشیاش خطی هی لالا لالا اکای زوی 1000 پافته اما چانون اکای 1100 داشته 800 1900 شده رقم دوردم 1700 شده 1700 روبل اما اکای زوجو اختیار 800 روبل رقم 5 خوله اکای خدمت شد رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 بوشا که جمعه من 12 رقمی 3 اوشا رقمی 4 میریم اکو رقمی 5 خوله ادامو برین ارمایدون 3 اوشا میگن رقمی 4 توتا میکنین 3 بغز زن 3 زن گل از آن تا کردن کفون کفون از سال کردن رقمی 3 زن رقمی 4 رفتیم ادامو برین ارمایدون رقمی 5 خوله مرحمت اکجون رقمی 5 خولی بودای میریم دلشی بولشی میشی او اکای علی مروجون 5 خدت خشون در اکاو ساختا 5 اکای علی مرود اکای بوزیگری خصوص ما بوزیگر پیشنما خشون اکای علی مروجون شینا 5 خدت اکای تمکن شینا اکای اکرم 1700 و 1500 اکای مطلوب 2000 اکای زویر 1200 شینا انا اکای علی مرود اکای علی مرود اکای 5 کتا تو اکای پارتا بوزه تماشا کنه که کس همیزان او شود حالا پیدومش اکای گواتو جون فقط صبر کردن کنیم کنیج هفته دو هفته همش میشه با انشاءالله برازگارو کاملا کردیم رو پاکن ایو اکای لیمورو جون ما که جوشی اکای لیمورو سه پاول سه دیگه میریم دارشی 3000 رقم 4 میریم رقم 4 20 رقم 5 اکای لیمورو دیمو 11 رقم 6 22 رقم 7 22 رقم 1 10 رقم 2 21 اکای ما رقم 3 20 22 وارم دهن 300 بودی
حال همین بیا ازور اکا گازدان شم بوده سیشینا وارد مرحمت 300 روبلی وارد رقم 6 رقم یا مشوز همه شما میکنید یک 4 درومات دو 3 درومات مرین اکای زوی دو 3 درو اکای مطلو یک 4 درو اکای مروجو 5 همه دو شیدا به کا اکای مروج میگه اکای مروجو 5 همه دو شیدا شاش رقم هاف رفتیم یک گل برامت از زمین عجب گلی نازنین دید کی وقت تو این گل برامت در زمین نه گابه دکتون ما یا کلی مروجو دیگر ماسترش چرا که کارو برو هم خوبه ها یا کی میگیره شی پارو دوباره 300 روبلا همه کسا خوشونه 1500 میشه 5 نو خولیه ها کی میریم اوش جون شاک کس میزنه شرینا یک دو سه ها که زوی ختمون 600 روبل اکای مطلوب ختمون 1400 روبل 1800 زدن 1500 زدن اگر اوش رفتیم رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 22 بابا هشت کو رقمی 4 20 اگر 6 نزد رقمی 6 نه نزد 20 اکادمی ما وارا جان شده 700 روبلی سوش میکنه مرحمت وارا 700 روبلی اصلی کارتون رو بود که زمانه تو خود دارم میره وارا 700 روبلی کوز اکای حکمت چی میگه دو یک 4 درو وارد میریم وارش رقمی 2 رقمی 3 اکای حکمت یک 4 درو وارد کو اکای احمد کی بود اکای اکرام میدونی اکای اکرام رقمی 6 درو وارد 7 5 خلیمون مرحمت اکو باشه 7 5 دوباره 700 روبلا بدروریم 7 5 کی میگه شیرینا 7 5 ای 5 درو میشه و 7 توی 7 پیغام که آدمای بیرون باشه مرحمت ما باشه میره خیر ما باشه میره اگانی آدمای بیرون 7 تایش کنه میگه شیرینا دو رقم 3 میره زدگیر اوش جون شاشه پرنگو همه دا بود دوری 10900 میشه 1500 1900 ای 2900 2900 اما که ما که باشه 2900 ویش دقت کی میره اما اکا حکمت لو خود او شدی اکا احمد اکا اکرام ختا 800 روبل دیگه بود یک شش اوکی دو 4 اوکی دو 4 اکا زور اوکی شده یک شش اکا اکرام اوکی یک شش اوکی بده 800 روبل میره رقمی 3 11 رقمی 4 11 رقمی 6 22 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 6 او شده 1900 از تالی کارتون رقمی افمری همه دا بود بوری و همه دا پیش روی خوانیم ای او مگه میرین گل برامت از زمین عجب گلی نوزمین 800 روز در اکای حکمت نو میتونیم میرین 6 رقمی 7 او شده 2900 بود 2100 در اکای اکرام خیزه او شده میرین همه دا بود بوری و همه دا پیش روی گپ نیست 800 رقم یک میرم автоматик میریم دارشی اکود ابوزی پراسه 5 مقوله میریم خرید 5 دکه علی رو بگیم اکا علی مراجعون 100 روبل بمونه اکا اکرام 800 داشت جمعی 10100 میشه میمونه تا 10700 روبل دیگه اکا حکمت جون 600 روبل بمونه اکا حبیب اکا زویل 400 روبل بمونه میریم دارشی رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 22 بدای
رقم 3 22 کلیک موج خونجا یک 28 میلیون. رقم 4 11 رقم 5 10 رقم 6 موافق طرف بچه ها 21 رقم 3 باشن رقم 4 خونکو برای بچه که 4 بودن میره رقم 3 ده رقم 4 تو چشم بکن شرینا گل تریزا هی دختر بشین بنازد دخترکا و دخترها میره هی اشا رقم 3 میگه 3 جون اشجون رقم 4 جون 8 جون میره داشت گل بارما از زمین عجب گل نورانی دید که واسه پا از این بود درما دادنی 3 ده رقم 4 میره همه کسا شما ده شرینا دوست اون باشه که گیره دست دلش در پریشانی و در درماندگی او میگه شیروی نر هر کی مورد یاد کرد از عمر بر خدا و اکا علی جان او اکا اکبر اکا 10500 اکا حکمت جان 400 اکا زویر 800 میره رقم 4 20 رقم 5 12 دو کدا رقم 6 20 دو کدا رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 آن اکا کجانی ما وارد شد 20 20 20 20 ها خبره بزه بشید که 11 پاری 12 پاری 11 پاری 20 مون 20 مون دسادی اکا علی مروجان ما خشم اکا جان هزار رحمت که اومدی بازی کردی در بار بودی زنده باش اکا جان ما بخدا که دفتمات خشم در اکا تطلا وارد رقم 4 5 4 6 1 2 خوب بگیر اکا اکرم 7 درواده اکا زویر 3 درواده 5 کی میگیره 5 بگیر 1000 بگیرش کنیم 5 اکا اکرم 5 بگیریم تا تمام 1000 زگیره او شد رفتیم دلشی همه کسا خشم آدیم دوست آن باشه که گیره دست دوست یک عروف باید خود گیره دیگر در دوست او مگه میره دلشی همه دا بوری و همه دا پیش روی رقم 5 رفتیم او مگه میره osh جون شاه شرینا osh جون شاه همه دا osh شاه انا کی میریم رقمی 7 اکایی اکرم جان 7 و 5 2100 و 10500 داشته اکای زویر 800 و 600 میریم رقمی 5 5000 بگیشه 5 10 6 20 7 30 1 22 2 11 3 12 4 20 رقمی 7 باسی اوشوا که اکرم میگیم آن اکرم میریم دلشی اوشوا همه دا برد بوری او اکای سمی شما رقم 5 بودی پراسوی مرحمت خوله اکای سمی جان علیک سلام و علیک سلام شما رقم 5 بودی پراسوی خوله رقمگی باشون مرحمت میریم دلشی اوشوا چی داره برای نه اکا اکرم بکینو نمیشه این باید همیشه تا کدوش رو این بکینو نمیشه 5 بود تکو تمام اکای سمی جان 5 اکتا اکای سمی 5 اکتا اما اکی میرم اکای زوی 400 رو بودیم اکای حکیم حکمت جان 200 رو بودیم اکای اکرم 10100 جمعی 1300 10900 نمونه انا اکای سمی جان اکی تمکنه رقمی 5 همون میره دلشی همون گاب نیست رفتیم رقمی 1 اکای صدام توجدون علیک سلام 21 شان اکا جان 11 رقمی 3 23 الحمدلله اکا جان رقمی 4 20 خدا باشی خود صدف کسی در رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 21 3 و 23 و 6 رقمی 4 مستوزی نومره چه کسی دارم اینا نومره نوتا 20 نوتا رقم 6 اکای زوی او شایه اکای سمی جان کجا شدی؟ میره گل بارم از زمین اکای سمی جان کجا شدی؟ چیزا چیم تاک میره 3000 رقمی 4 رفتیم اوشوا هر کی ما یاد کنه از اون بر خدا بود
همونه دوستا رو بکنیم. بله چی مایل اکس هدا او دا اکس دم بره رقم بتون با پول پاتو خی مایل چی مایل اکس جو بره رقم بتون پول پاتو یه خیر پاپ کردم خوریش رقم بتون خوری بشه اکای اکرم جون 2700 اکای مسلو جون او اکای زوی 408 اکای سمیر کجاش اکای سمیر جون اکای سمیر ما پاس تا 400 میمونه شه 100 روبل دیگه دیم خودش میره اکای سمیر 200 من دیم خود میره من دارش رقمی 4 11 نفهم اکای سمیر جون رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 20 بی بچه فرا شد 11 12 11 ورا درو مرحمت دوسته ورا 300 روبلی نیافخ نفهمید کسی وقت بخدم ورا شد کجانی من رقمی 2 رقمی 3 کو 300 کتو لگنده کتو گانگسه میریم یکی 4 درومات 6 7 درومات میریم اکا یک مطلوجه رکتا یکی 4 اکا اکرام 6 7 5 اکای سمیر تی گیدی اکای سمیر 5 میریم یا دو نشون درسیم 5 پاس دوباره 5 پاس بدم یا بریم اکوی و ادرو مرحمت 5 دوباره خوله ایو بگیم دواج اکای سطان دواج تو تکرار باقی تو بینی کلمه برا دواج کم اکا پایستان نمیتونه اکای سطان میریم دارشی 2000 سرافیم کوتاه نایسته کنکن نبونه دکم دیگه اگه باجو نیست دو نشونه رقم میسه میریم همه دا بود رقم 5 خوریم خیلی رفتیم دارشی زدگیر اوش جون شما کجونه ما 1500 رو بود 1 2 3 رفتیم دارشی رقم یکی چون اکای مکجون اکتا میکنه انا اکایس انا اکرام جون 2700 2100 رو بود یاد اومد میریم همه دا بود بوری و همه دا پیشروی اکای مثلا اینجا بکفونمش اکای مثلا پول شما داره میریم بکفونیم اومد اکجون خدا باشکه اکجون کفون رقمی 3 خدا باشکه اکای سمی جون رقمی 3 اینجا مایده 10 جنبیده ایستین کوچیگه میشه رقمی 4 با امید 10 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 بو 10 رقمی 2 10 از طریق کارتون 6 اشما رقمی رفتیم رقمی 6 زن رقم کی سلام علیکم چی خالی شد ما میگیرم یک کارتا تمام اکا با کجا خورش رقم میشه اشما اوش رقمی 6 میره و رقمی نه اکا یک متوجه پافتوش میده اکا یک متوجه پافتوش میگیرم میکنم میکنم زنده و شکای سمجا همین سلامتتون باشه وقتی بود همش میشه گلم و شما باشن سلامت باشه 16 رقمی هفت اکا یک متوجه پافتوش میده او تمام اکا رکت بکنیم من بودم میگیرم همه دا بود دوری و همه دا پیش روی خواهانه اونجا کش اکا زوجو ایلو بلیچ میکنیم اکا سمیجون 100 روبل میمونه اکا اکرام جون 2100 جمع 1500 1600 1400 میمونه اکا یک متوجه رکت میکنه اکا زوجو 600 رو میمونه میریم رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 11 21 با وارش 300 میدویم اکای و درو رفتیم 300 روبلی کو
وارش رقم 3 و رقم 5 مرحمت برای 300 رفتیم شیر پلنگو میریم یکی زوی دو را گرفتای میریم 1 7 6 4 مرحمت کی پوی پرتو اکا یکی 4 اکا حبیبولو جان اکا حکمت جان خود حضرت اکا 800 پرتو اکا جان اکا حکمت یکی 4 اکا زوی 2 اکا اکبر رقم 7 رقم 6 میریم دالشی درگیر اوش جان شما 1800 رقمی 4 میریم شرینا همه دا برد و همه دا پیشتای کدوم کارتای پاس درست نکنیم میریم گلا دا او تا کدوم پاس کن اولی میبینیم کدوم ما یکی نمیده چانسی پاس اکا جان او میگیم گل برامد از زمین عجب گلی نازنین دید که وزد تو تر بای بود درامد بر زمین اکای حکمت جان انا خد 200 دیگه می پرتو اکا شخصا کده 200 دیگه می پرتو تمام فروز بیم کفونشان نظری بای پرتو شده خودو براد میریم گلی تریزا یک تریزا کس سایمو دوست نه خوش میجوشون برزا من اکس 3 رقم 4 میریم زدگیر اوشا 1800 رو برد بوری یک 4 اوش 200 پرتو رقم ده که زوی 300 روبل بمونن رقم 7 6 اکا اکبر 3400 2800 روبل بمونن میریم کس مثلا اوشا او اکای همه جان پولی خود با اومده که جای ما 200 پرتو باشی 100 باشی 300 روبل دیگه داشتن میریم اوشا دقت 500 کی میرم دقت 500 او چای خاموش کنم ما کی تو پالی میشم نستای اگونگا رفتیم رقم 4 دو چون اوکی میگه دو چون اوکی دو چون اوکی بدای میکفونیم رقم 4 22 رقم 5 21 رقم 6 22 رقم 7 10 بوی والا رقم 1 10 رقم 2 21 رقم 3 باشه 20 والا دروها مرحمت 900 روبلی که اگون کس هستای والا 900 اکای زویر مدروی در 900 والا شد رقم 4 رقم 6 والا 900 3 گیر اکای زویر 3 درو وارد اکای زویر 3 درو وارد دیگه هیچ کنه سای 3 درو ماد یک پاس وارد تمام یا سه خلی بدرویا تمام یا سه کافو میپارت می پارکای زوجو 600 رو شنای پارت می پارت با می کافو مخجونی ما داورا اکای خرید ممکن نیست مخجونی ما یا سوتا است نمی کافو مخجونی ما تا اکای زوجو خود 300 و 600 پارت ما کارتا کجایی زیاد بکنیم 5 پاس گابل 300 و اکای زوجو شنا 4 نشونه رقم 6 میریم 2300 میشه دیگه زدگیر اوشا گل برما از زمین عجب گلی نازنین دید که وزد تو تر باید باز برما بر زمین او نگیم هر کی ما رو جا از عمر و اقتدار بود 4 و 6 اوکیش داد میریم 6 3 4 6 3 4 6 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 آن اکی میریم اکی زوی جون خطا 400 رو بلدیم اونا 400 رو بلدیم اونا شیرنر اومد 2300 بیگشد 2 4 6 رفت تک زنش قطعی خیلی تو خمولگی خیلی زدی 2300 شمیره رقم 6 22 رقم 3 ای 21 دو دکا رقم 4
بپرید 11 6 او شبکه از همین پرتو رقمی هفت بریم آن که 500 در رقمی 4 متین 500 در رقمی 4 متین 500 رقمی یعنی 46 500 ها 500 در رقمی 4 متین برید درشید گلید رزا کس همون اصلا خوش میجوشو برزا هم وقتی سخت شما شده شما دید میره من رقمی هفت آن اکای سامی جون دستاد اکای اکرام جون 2800 داشتی جمعی آنا 1800 میشه ها کو بود رو بعد کار میکنه داشتی کالکولاتر یادگی داشتی طوری کالکولاتر برو را رو بونشه بس کالکولاتر خیلی مدرمه که یوشه یه بار کالکولاتر روشا نیست کلاشی اکا اکرام جون 2800 داشتی جمعی 1700 میکنیم میشه انا دسخه شده تا چه 3000 4500 4300 روبل نماشه 4300 اکای گاتلو جون خطا 200 minus 100 روبل نماشه اکای زو جون 200 روبل گانا اکای گاتلو دا اکای اکبر جون اکرام جون 2800 داشتی 1700 دماغ کردم یا 1800 بود کنم 1800 بود دماغ کنم میشه او چند کانکلت به مقطع خوشو خونگی نیست که 1000 میکشی با که او یافتون کانکلت ما 2800 انا 2800 جمعی 1800 4600 4400 اونا اکای زوی اکای اکرانجا 4400 میریم رقمی 5 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 22 بو سسدی وارا بو همون که توکو وارا بو وارا بولوی وارا میریم وارا شده رقمی 4 رقمی 6 4 نشون دای پام میریم کو وارا درو کیای اکای ماترو یک درو واردای میریم 5 اکای سمی درو واردای میریم 3 درو واردای اکا میریم 7 اکای 7 اکای پر بدرو اکای زویل 3 اکای اکرام 7 اکای سمیر 5 میریم دالشه همه دا بود بوری و همه دا پیش روی زرگی را اوشی جون گل دا او تا کدیم اکای 5 که خونه سا کدیم 1500 اکای میدو خوله ای چند سو شده بشی 4400 اکای اکرام اوشی 4400 اکای اکرام جون 4400 رو بشه دا میریم دالشه دوست آن باشه که دست دوست در پریشانی اکای زوجوخ تا 100 نمیرسه اکای خمیخ تا 100 نمیرسه اکای گاتوخ تا 200 نمیرسه شینا میرین دالشی زرگیر خوشا 1500 رفتیم دالشی یک دو سه نم کدوم پول پارتو بوریم اکای سمیر جون 400 روبل میمونه ای بلا ما رقم پارتو اکای سمیر 400 اکای زوجون 100 میپارتو اکای همتلو 200 میپارتو اکای اکرام 4100 مو اوبشی تمام میریم میکفونیم 5 یک 6 4 500 میریم 5 یک ای 6 چقدر گفتی یک 6 4 7 کار چه که 4 5 6 7 500 اوکی اکای اکرام اوکی اکای زوی میکفونم خیلی من پارتو ساز اکای 5 20 اکای زوی همجا اکای زوی رقمی 6 20 رقمی 7 20 یا اکای زویر همجا اکای زویر
یک 21 دو رقم 3 20 پرید 3 4 بوشا 10 رقم 1 اوشا رقم 2 میره 1500 رو بود 500 او رقم میره 1200 مینوس بود 800 بود رقم میره دارش اکای زوی 2 3 5 رقم جو اکای زوی جون 2 3 5 شنا یک رقم 2 3 5 گام اکای زوی جون ما شما رقم جو او نه مینوس نه گون شد شما 1000 آمد که اومدی بازی کنید در برمو راست بود شنا میره دارش او اکای زوی جون او همون 500 رقم 6 متر میریم دو تا اکاس همین متر دو رقم خیلی بزرگ اکاس همین جا کنن اکاس همین 2.200 روبل میمونه اکای اکرام 4100 داشتی 4400 روبل میمونه اکای حکمت جون 200 مینوس بدی 500 دو 700 800 اون دو رقم تامین کنید 600 روبل دیگه میمونه برین دالشی کای سه اخیر میگیریم برین دالشی رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 11 رقم 7 20 رقم 1 22 برادرها مرحبا برای سیصدی پر کنیم اکا خیلی بزرگ شد پلنگو برای پر میکنه و ساعت 23 ساعت چکارو خیلی روز باشه میدونم برادرها رفته او اکا یک مکانجا 4 درو آده برایش رقم 1 رقم 6 5 اکای مطلب 4 درو آده میریم اکای مطلب 4 درو آده اکای اکرام 6 7 درو اکای زوجان گفتن توگری اکو ها ملکه 1000 آمد گابر زکا 6 7 درو آمد 2 3 دواره 300 روبل خوله میریم 2 3 دواره 300 روبل خوله یای اکای همین بیا ریسک درو درو ها اکای زوجان زینده و شنا 3 مون خوله تموم شما در اکای زوجان صفقه زینده و شکر 1000 آمد کی وعلیکم جامعه اکای زوجان خدا خوبه خوش شنا رقم 3 دواره 300 روبل کی میگه شنا رقم 3 دواره 300 روبل نباشه میریم درو اکای همین درو رقم 3 نباشه رفتیم دانشی زندگی را اوش شوا 1500 روبل 3 خوله های 1 2 3 نشر خونه خوبشه گرفته ای آن اکای رقم 4 اکای حکمت الله 300 روبل اکای اکرم 4400 داشتی 3800 روبل اکای سالمو اکای ساموس انا سامیجا مثلا پارت میره اکای همیجا از میکفونمش اکای همیجا بکفونیم زراگیرا اوش شو اکای همیجا کجون او کو همیجا بکفونم میره رقم 6 لی اکا جواب تیا اکای همیجا کجون او رفت رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 4 22 5 بوشا 11 4 اوشا استانه کارتو رقم 5 اکای همیجون پاختوری شینا اکای همیجون پاختور اکور اکانگی 3 خوله مرحبا اکو 3 خوله پاختور تا اکای همیجون رقم میکنیم 400 میم 500 رقم 7 متر گرم نیست زنده و سربالا باشه همه را بود بولی و آمده پیش روی 400 رقم 5 رفتیم ای او مگه رقمی 3 رقم شو بگم مرحبا اکجون ما اکای اکبر جون 3800 بود جای 500 4300 میشه انا در رقم مینوس 4100 روبل دیگه دونا اکای حکمت الله 300 داشتی 1000 دبایل 1300 1100 در رقم مینوس
Ana akay Samir ve parta çansa partakam. Sera agam kazılat ana talabgor boşa marhamat. Canana baho şudast u kaymi oy. Vakti guluna şudast u kaymi oy. Ehe megin. Ehehehe. Ehehehe. Akay Samirjon kujosh akay Samir. Gul baramat az zamin. Acab guli nazanin. دید کی وزد هو از بین خواهی بیا خود بریم نو گرم نیست سوخان از همین رقم 5 یک خود میریم رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 رقم 3 21 دستون دارد رقم 4 12 رقم 3 و 21 زده رقم 4 میده رقم سمیجون نباشه خب پسش کنه شیر نه رقم سمیجون نباشه پس کنه شیر پرنگ چخاله که رقم سمید یا میده دلشی 3 رقم 4 میده حفیظ پس 7 6 پس شد 3 پس شد میریم 3 خولی های تمام اکرام شیر نه در دست ما دوری 4100 بنای زوی کم تاکجون 4100 میریم اکو رقمو خولی های 1 4 دبوزی های تمام افکر اکای سمینا زاگروسکاش بود نمیشه این روز سلام بدم تمام اکرام جون مساعات نه می فیس سلامت من شورو نه با نهنیما میدوریم در واتساپ دمی 60 بنای پول تاپارت مکجون اکای سمیر پول پارتوفتای 300 چمنوس کنه 700 پارت 400 روبل دیگه شونا میریم سام بنا اسمون بستا تمام اکرام یا اکرام بیاد خود دیگه برا باغنی ملا رقمو 3 رقم خولی موند اکرام 4100 اگه دور اینا من نویسم تا نگو با همین نیکل بود با دیگه نگ نداره بو اکرام 4100 روبل میرن دالشی اکای سمیجان خود 400 داری اوزی خود 100 minus بری خود گفتی برا که فوندم که که فوندمش ما ترا دون اوخی میگی نو نگی که دیگه همه اکای فی اوخیم فی بود کو فی نه آده زد فی او تمام اکال بوی بریم بدرو اکرام داره بریم 7 6 3 رقمو خلوش نکو ساعت 12 شد 7 6 3 شده 7 6 3 دسته اگه اون کس بگیره قبوز کنیم اکای مطلب خودت 1100 دوری اکای اکرام خدا نگوان شده در پنه الان خوبه خوش پگم جنگیم باشه نه یا که اکرام بیا دو کنی گابزم یا که همین 400 دورا یا دو کنبوزا یا پلش بالا میکنیم یا پایان میکنیم اگر آقا شد خیلی پاس میکنم میفیرم محکم میکنمش کنم شا اگر یکی تا 1000 خیز خیلی بطورم پاس کنم 1000 پارت کلیه پارت افتم خود اکر اکرام چی میگه تمام اکر گمتلو یا اکر گمتلو پاس کرده اکر گمتلو پاس کرده اکای واسه پاس کرد تمام اکای واسه جون در واتساپ بنویس خای اکای جون در واتساپ بنویس اکای جون من 1100 دلار پارتون شیرنا اکای واسه جون 1100 دلار پارتون بود اینم جدا بده نمیش به نمیش اکای پارتون بخیر اکای مطلوب اخدا کو گپ ندارم رحمت خمالی می خداسگیری کرد در بار من زنده و سربلند باشه ما با شما مفخرم همه طرفا روحان جسمان این اکای مطلوب 1100 تروی کدو شیرنا بگیشه اوش چاوکجون
акаи Самир аки окей шаби хуш. Хобои хуш акаи Гаматоҷон пул рафт шер паланҷон. Ҳай загрус каш буд шам мерава. Да буд шуд. Пул гузашт ака. Акаи Самирҷон ҳич канез аки дар рӯз одам намём дар шав аҷод намём. Бинавз акаҷон 400 партомуд 400 партомуд ман дром хай фон кунам аки сар ба вақти эфир сарте окей тамом худо нигаҳбони ҳаматон дар фани Аллоҳ бошед омад ошава акаи Гаматоҷон ошава хушомад акаи Гаматоҷон саҳар хай бу пага медорем чӣ гото бекор шӣ медорӣ меҷангем акаи Гаматоҷон бозиам накарди ку илтимос ям будем просто аҳволпурсӣ кинем ман ба худо ҳамин мотиватсия мешавад ки мақсад бачаҳо қатъи моем хоб акаи Гаматоҷон худо нигаҳбон қурбони фармуд хобои хуш тамом акаи Самирҷон мепартомуд шери на хидромада хабар гирифтам биги дабар мо рост бе ҳозир 400 сразу мегзарам тамом акаи Гаматоҷони ман хушомад акаҷон хобои индиски шерпаланҷон ба худо зинда бош ака ами 400 ака бирава 400 бирафт дар инҷа мемонад 4100 одам шабои хуш хобои хуш хамада эфира мекушем дар пани Аллоҳ бошен шерина